شما در کار کسا شما اشاره خنک میدونیم که جنوب ما کسا شما که جنوب میدونیم رقم گین شروع نار شما در که جنوب ها کسا شما شروع نار میدونیم که جنوب رقم گیریم اکو رقم گیم مرحمه شروع نار اهو میگیم شیر پلنگو میدونیم که جنوب رقم میگیریم بوده سار میکنیم همه کسا شما در که جنوب زنده باشین شروع نار عبود باشین میدونیم اکو رقم گیر میدونیم شروع نار اهو میگیم شیر پلنگو اهو میگیم میدونیم که جنوب میدونیم رقم میگیریم شیر پلنگو همه کسا شما که جنوب رقم گیرم مرحمت میکنیم اکو رقم گیر مرحمت میکنیم خوش آمدین خوش آمدن خوش آمدن میدونیم که جنوب ما میدونیم رقم میگیریم شیر نار اکو رقم گیر خوش آمدین همه کسا میدونیم شیر نار میدونیم می جنگیم که جنوب اکا قدردین علیک سلام خوش آمد اکا اکا قدردین جان علیک سلام خوش آمد شیر نار میدونیم اکو رقم میگیریم شیر نار اکو رقم گیر مرحمت میریم که جنوب رقم میگیریم اهو میگیم شیر پلنگو شروع نار مرحمت اکو رقم گیر میدونیم اکو رقم میگیریم بوجه سر میکنیم خوش آمدین که جنوب همه کسا خوش آمدین مرحمت اکو رقم گیر مرحمت شیر نار میدونیم رقم میگیریم شیر پلنگو میدونیم رقم میگیریم خوش آمدین همه کسا خوش آمدین کو اکو مرحمت که رقم میگیریم او اکا شاروخ سلام علیکم خوش آمد اکا شاروخ سلام علیکم خوش آمد اکا جان ما میدونیم اکا جان ما میدونیم رقم میگیریم شیر نار
Tamam akay qadam khud raqam tabii ki qadam raqam akay şoruk suya durardı merim. Akay şoruk suya durardı akay qadini khud yapılar pas raqam tabii ki oxi. Çor akay qadini durardı merim. Tamam akay qadini pul donaga akay şoruk suya akay qadini çor axıdı. Merim akay canım medrum raqam again şöyle falan go. Au again. زنده باشن شعرون همه دا برد دوره و همه دا پیشرایی خواهانه همه کسا خوش آمدین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که عادتها از بین باز درآمد بر زمین او میگه میریم خوش آمدین اکا جانب همه کسا خوش آمدین زنده و سربلند و خانه بود و شین او سلام علیکم جون خدا واشکر اکا جان شما سوال خوب اکا جان ای توغرا اکا جان ای ساعت فزا اکا جان گاز اکا جان خوب اکا جان خب نبودم اکا دینم بگه بعد ساعته چند شیش تا روز جمعه من نبودم جمعه شنبه بهم شنبه دینم خب نبودم اکا ای توغرا اکا جان ای ساعت فزا اکا جان نشیده سه چی ای tamam اکا بزا اکا اکا نه اکا جان خوب اکا جان خوب میدونم اکا جان میدونم رقم میگیرین شیر پالانگو میدونم رقم میگیریم اکا رقم گی مرحبا او اگین اکا بودا که رقم گی بودا تاکریم میرین دالشی بالشی میشه همه کسا خشان شیرنا زنده و سایبالان باشیم او میگیم هفت یک کن گیر اکای شوروجو برای یکون نگین اکا جان التماس من ادام پرشاش تو بی بوزی تومبرا یک کمگی بابا دیگه رقم پاس میکنه با خالی بام خجالت میکنه بسه کبرا رقم تومبر کنم بوزی کنه خوشینا یا کبرا بسه رقم تومبر کنم بوزی کنه یا خود میگه اکا با پاس میکنه با خالی میسه با ادام جدا میکنی لوچ بیا کبرا پرش کنه اکا بوزی کنه شینا کام تصاور اکا جان کام تصاور کنه نه افراس هاردون 8 minut yok اکا همین ادام با سه رقم بازی کنه بازی به معنی میشه دو تا خط بازی میکنه و دو تا خط میگه تو آخر بازی کن سه تا کشی بازی به معنی بازی توف میشه داوره و خول میمونه همین بازی چی داره وارا داره شیر پلانگو بازی چی داره بازی وارا داره اساسا بازی پات داوره که خالی مون بازی نیست بریم اکا میدونیم رقم میگیریم شیرینا رقم میگیریم او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیتها از بین باز درآمد بر زمین اکا رقمگی مرحمه شیرینا آخه یکم پورا نشده کسی میگیره شینه بگیم مثلا فرام که 10 تا میش 10 کن میتونم خودم فرام را کنم اینا بگم که شروع جوها فایده شینه من پرو سواری خودم میگم که کجا یک کبرا پولشم بودتون دیگه ما نشوا میریم اکو میدونیم شیر پالانگو میدرویم اکو رقم 1 2 6 5 1 2 6 5 شما در کجا ها ما کسا شما دین میدونیم اکو رقم میگیرین شیرینا
بگیم می‌دویم اکا جانوی ما می‌دویم اکا رقم میگیریم شیرپلنگو می‌دویم رقم میگیریم خوش آمدین همه کسا که همه کسا خوش آمدین او میگیم میریم دلشی گل بارم از زمین عجب گلی نازنین دید که عادتها از بین باز آمد بر زمین زنده باشین شیرپلنگو همه برد بوری و همه پیش روی خواهانیم اکا لایک هم میزنیم میریم اکا جانوی ما همه کسا خوش آمدین می‌دویم اکا جانو می‌دویم رقم میگیریم شیروی نر خوش آمدن خوش آمدن خوش آمدن مرحمت میکنیم شیرپلنگو مرحمت میکنیم مرحبا میگیم مرحبا ای یار و دوستان مرحبا بر کنار ما مرحبا می‌دویم اکا جانوی ما خوش آمدین شیرین همه کسا خوش آمدین زنده و سربلند و خاناباد باشین همه برد باری و همه پیشروی خواهانیم او میگیم اکا جانو می‌دویم شیرین نر می‌دویم رقم میگیریم اکا رقم گیر مرحمت اکا رقم گیر مرحمت میکنیم رقم میگیریم شیرین نر خوش آمدن همه کسا بیدن در اتاق کدیم کفان اکسا کدیم او میگیم می‌دویم اکا جانو شیرین نر می‌دویم اکا جانوی ما می‌دویم رقم میگیریم شیرپلنگو می‌دویم رقم میگیریم برد باری و پیشروی خواهانیم او میگیم مرحمت اکا جانوی ما مرحمت اکا رقم گیر مرحمت میکنیم رقم میگیریم ای زنده باشین شیرین نر خوش آمدین همه کسا خوش آمدین می‌جنگیم شیرپلنگو می‌دویم می‌جنگیم می‌دویم رقم میگیریم شیرین نر او خوش آمدین اکا همه کسا خوش آمدین لایک کامنت شتاب موش لغت لبوچی او میگیم گله در اتاق کدیم کفان اکسا کدیم گل بارم از زمین عجب گلی نازنین دید که عادتها از بین باز آمد بر زمین اکا رقم گیر می‌دویم اکا رقم گیر می‌دویم همه کسا خوش آمدین شیرپلنگو
زنده و سربلند خاناباد باشین. او میگیم گل برآمد از زمین، عجب گلی نازنین، دیدی که از تو از بین باز آمد بر زمین. اکای فرانگیز رجب بابا. اپای فرانگیز میدونی تو اکا بگین چان چانش پانجی یک ایخده میرین دالشی شما اپاشکایی اکاشکایی شش دو مرحمت میکنیم اکا رقمگی میدونی شد پرانگو رقموی شش دو. ای قماچه میگم وقتا نیک تا فراموش کردن که پیش دیگری تا قماچه سوزی کلا که ساعتی و سوزی پنج یک دادیم دکا شما که پنج یک دادیم دکا جون میدونم اکا رقمی شش دو میدونم اکا رقمی شش دو رقمگیرو مرحمت میکنیم بینی شدیم رقمگیرو مرحمت میکنیم او رقمگیرو مرحمت میکنیم بینی شدیم رقمگیرو مرحمت میکنیم او میگیم شما دکا ها کسا شما دین اکا جانو رقمگی مرحمت میکنیم اکا رقمگی مرحمت میکنیم او میگه مرحمت میکنیم بینی شدیم زنده و سربلند خاناباد باشین میگه که چون او اکا 800 پاف شینه خماچه اکا 800 رو مگه شینه پلو دکا اومده گیای گفتی که پو به پارو او مردم هیوشته میدونی شیر پرنگا می درویم اکا قدیم زنده و شیرینار اکا جانو رقمی دو رقمی شش می درویم رقم میگیریم شیر پرنگا می درویم رقم میگیریم همه برد باری همه پیشروی خواهیم میریم اکاوی ما میدوریم اکا رقموی دو و شش رقم میگیریم شیر پلنگو جام شوید رقم میگیریم شوش میگیم به شوش میشیم ای مرا شوخه برای کرم در دهنی پدر دوخی بگی زبلو کنم فارتا میریم اکا جانو ما میدوریم رقم میگیریم شیروی نار اکا جانو ما میدوریم رقم میگیریم او میگیم شیر پلنگو و همه برد باری همه پیشروی میریم اکا جانو ما میدوریم رقم میگیریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که از تو از بین باز آمد بر زمین اکا رقمگی مرحمت اکا رقمگیر میدوریم اکا جون رقم میگیریم شیر پلنگو میدوریم رقم میگیریم رقمی دو و شش مرحمت اکا جون ما رقمی دو و شش من خولی یای او میگیم اکا رقمگی میدوریم دو و شش خولی یای مرحمت اکا جون ما
زنده و سربلند و خاناباد باشین. همه دا بور دوری، همه دا پیشروی خواهانیم. گله دعا تر کردیم، کفان از سر کردیم. رقم 2 و 6 خالی یک شیرینر. می‌دوریم اکا ما، می‌دوریم شیرینر. گل برم از زمین، عجب گلی نازنین. دید که وز تو از بین، باز آمد بر زمین. زنده و شکرهای ما مرحمت میکنم اکا رقمگی و رقمهای 2 و 6 2 و 6 رقمها را پر میکنیم 2 و 6 باید یک خون پس هفتم خالی میشود. انا او مردم که جوش شدن. ساعت هم 9:37 شده است. می‌دورویم اکا جانوی ما. شیرپلنگو هم اکا سخت شمادیم. می‌دورویم می‌جنگیم. چانی دوشکو اگر کیف پوست چیم چیمالو. میریم اکا رقمی 2 و 6 رقمهای 2 و 6 اکا جانوی ما. مرحمت میکنیم اکای ما. همه دا بور دوری، همه دا پیشروی خواهانیم. میریم دالشی. زنده و سربلند و خاناباد باشین. همه دا بور دوری، همه دا پیشروی خواهانیم. او میگیم گل برا از زمین. دید که وزرها از بین، باز آمد بر زمین. میریم اکا جانوی ما. او میگیم می‌دورویم اکا جانو. او میگیم گل برما از زمین، عجب گلی نازنین. دید که وز تو از بین، باز آمد بر زمین. عجب گلهای ای سیکا پارچه چلیدار گیرنیکیم. ای دوروی نوخی ایجاد بگی دیگه. میریم اکا رقمگی مرحمت شیرینر. 2 و 6 میریم اکا جانوی ما. می‌دوریم رقمهای 2 و 6 دو آدم دفعه بعدی با کجای دارم و حیران. اکای شروع اکای قدیده اکای دهقامچه نبوزی. او اکا او گل از سبز و رخ از زیبا باد و سبز بناز میآیم محرم ناز میآیم و هر جایی سفر مانیم جام سبز بناز میآیم محرم ناز میآیم. رخت سبز و رخت زیبا باد و 2 و 6 خالی ای سبز بناز میآیم رقم 2 و 6 خالی ای از دل پر کردم مجنون آرام جان میآیم. از دل پر کردم مجنون آرام جان میآیم. میریم اکا جانو رقمهای 2 و رقم 6 اکا جان ما. رقمهای 2 و رقم 6 مرحمت میکنیم اکا جانو. خوش آمدین شیرینر. هم اکا سخت خوش آمدین. 2 و 6 خالی مرحمت میکنیم شیرینر.
مریم اکاجانوی ما رقمی 2 رقمی 6 رقمی 2 رقمی 6 او اکای رمز علیک سلام 2 6 اکای رمز گیرد تمام بوزه سار میکنیم اکای رمجون خوش آمد اکاجان ما سلام علیکم و علیکم و سلام اکا خوش آمدی اکاجان آمده برد بوری و آمده پیشدهی ay مریم اکاجان ما اکای رمز که آمده بشه رفتیم دلشی اکای ده قماچه رقم 5 رقم 1 800 پارتوتی 600 مریم دلشی خوش آمد اکاجان ما اکای شروع رقم 7 رقم 3 7 3 300 پارتوتی 100 مریم دلشی انا اکای قدریدین رقم 4000 پارتوتی کنه 100 اونکا مریم دلشی اکای رمز رقم 1 رقم 6 رقم 2 اکاجون ما راکت میکنیم مریم دلشی علیک سلام اکای رمجون شیرین مریم اکاجون ما اکای رمجون 600 پارتوتی 400 روی دیگهش شما در اکاجون ما هم کسا شما اکاجون ما یک تو ثواب میکنیم تو در اکاجون ما هم رقم میریم شیرین زنده و سربلند باشین اما در بور بوری همه در پیشنهایی کنید او میگه شیطانگو گل برا از دارید عجب گلی نازنین دید که وزن تو آدمی این بار دارد وزنین میرین دلشین زنده و شک کجانی ما زنده و سربلند خانه آباد باشین همه کسا شما اکاجون ما او میگه میرین دلشین بولشین تو سواد میکنیم اکاجون ما تو در اوه رقمی دو مریم دلشین رقمی دو کس میدن آن شک و شما همه کسا شیطانگو زنده و سربلند خانه آباد باشین مریم دلشین بولشین میشین او میگه گلا جواب تا کردیم که خون از تا کردیم لایک و شتاب و لغت میزنیم و کجونی ما اصلا 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 به رقمات رو اکای ده خماچه برگه 5 1 600 داری اکای شروع 7 300 اونگه اکای قدری جان رقم 4 900 اکای رمضان شرپامی 6 400 به داش رقمی 2 اکای رمز رقمی 2 دا رقمی 3 دا رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 30 رقم 1 او شاکر رقم دونه ده قماچه اکای شروع 7 500 کجوی ما رقم 1 واسه زد می داش رقم دونه همه دا بوری همه دا پیشتری خونیم او میگه شما گل دوا تا کردیم که خون از تا کردیم زنده و سربلند بوشه شیطانگو یا ازم میریم رقم دو اکای شروع رقم 7 500 کجوی ما شما در اکادمی شما بریم دلشی بولشی میشی او میگه شیرین رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 برین دلشی اکای ده خمباجه 5 گرفته هزار او نمونه شیرین اکای شروع 7 1 اون گیرتگی بود 7 مخوره که میگه اکای شروع او نمونه اکای قدیدین 800 رو دیگر نمونه اکای رمجون 200 رو دیگر نمونه اکای رقمی باشم و همه رقمی 7 مخولی یا بریم رقمی 2 31 رقمی 3 20 رقمی 4
10 رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 شای رقمی 3 اکتر شروع رقمی 3 خالی پاستور کنیم ما 2 رقمی 3 اکتر شروع جو پاستور شنا شما ده اکادون ها و کسا شما ده او میگیم اکتر شروع رقمی 3 پاستور شنا جو میتونیم اکو رقمی مرحمت شای پالانگو رقمی 7 مون خالی اگر اکتر شروع جو رقمی 3 خالی میشه بریم اکادون زنده باشه شای پالانگو گل بارم از زمین عجب گلی نازنین دید که واسه تو از بینه باز دارم از زمین او میگیم بریم زنده باشه شما اکو رقمی مرحمت رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 بریم دارش کردیم اکد کماچه شیرپانا میمونه 800 روبل دیگر اکد شو شروع نستای اکد قدیدین شیرپانا 700 روبل دیگر اکد رام شیرپانا جون 600 روبل دیگر 2 7 خولیمون گو 7 3 تویز اکو رقمی مرحمت 7 3 شیرونار اکو رقمی مرحمت لکن رقمی 7 3 اکو رقمی مرحمت رقمی 7 3 شیرونار نرسا کوی رقمی نباشه خیلی کنفرم بگیم دارشه اکو مدرن شیرپالانگو رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 10 رقمی 3 و 6 رقمی 4 اکو 7 3 خوله مرحمت میکنم اکو رقمی شیرپالانگو رقمی 7 3 مون خولی میریم همه دا برد بوری و همه دا پشتری کنونیم زنده باشه شیران شما در کجانه و همه کسر کنه لایک ها باشه تا بلغت اموش بزنیم اکادمی گل بارم آدمین عجب گلی نازنین دید که از خود باید باز دارم از بازمین میدونیم اکادمی رقمی 7 رقمی 3 مون خولی بریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 بریم دارش اکادمی اکاد کماچه شیپان 806 800 روی دیگر اکاد قدیدینجون 600 اکاد رمجون 400 اکو رقمی مدونیم شیرپالانگو اکو رقمی همه فیکو پسر هیچ کنه سای میریم اکادونوی ما 7 3 7 3 شیرون خوله مرحمت رقمی 4 رقمی 4 10 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 شیرون 21 رقمی 7 بوشک جونی ما 10 رقمی 1 رقمی 1 شیرپالانگو 31 رقمی 2 رقمی 2 12 رقمی 3 رقمی 3 22 رقمی 1 اوش چاک جونی ما بس 1 رقمی دمن اکایی به کماچه 7 3 خوله مرحمت 5 ادام اده ایفی یا رقمی بگیرین شیرپالانگو هم توش پر بشه سه ادام داره 2 ادام داره رقمی ادام رقم 2 ادام دیگه رقمی پر بشه بریم اکادمی و یک زن رقم درستیم همه کسا شو اوش رقم بگیم اکو رقمگی رفتم اکو رقمگی میدونیم اکو رقمی 3 و 7 خولی یا گل داو سر کردیم تلفن سر کردیم زنده باشین شیرپالانگو همه دا برد بوری رقم رقمی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 میرین دلش اکای کماچه 600 400 اناتولی حضور اوغد میمون کارتا زد اکای قدیدینجون 500 اکای رمجون شیرپالان 200 میرین دلش رقمی 2 21 رقمی 3
20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 21 رقم 1 20 21 21 21 ip вара 200 рубли шелпалангу акора қанги медорим 700 авози прасан хола вара медорим 200 рубли мерем акаҷонима варадуро марҳама вара 200 кукя шерuna набоша байни сакама кашем вара 200 рубли ای مغازه بزرگه همینجا اصلا کم کمی او پاو برنسه بفهم همینجا شروع هیچ کارگام تو کامنت نمیشه با خدا بزرگ اینکریس نیستی یا برنسه کویا کاس هاسا پاسا ما سر برنسه نکنه ما اکای صبر شما یاد نگیرنش گرم یا آدم درون بدون کو بدون اکاجون اکای صبر یا 700 دوازی پراسای خوله متن توزی اکای یک سوی بوش درو وارد یک درو وارد سوی بوش خادرین اکای 4 اختا کی 4 درو سه اکای خادرین اکای ده کوماچا انا 800 روبل میمونه اکای خادرین 4 درو سه هول اکاجون صبر اکای صبرجون کوم سوی بوش پرسه اکای خادرین 3 یا 4 شینا جواب اکای خادرین جون 3 یا 4 اکای 4 اختا دوازی اکای رام شش سوی بوش گرفتار سوی بر اکاون درو او شیده میریم دالشی اکای خادرین جواب اکاجون 3 یا میگیری یا 4 شینا سه باشه سه هم تو راگانی اکای جواهری شما دی رقمی سه اکای خریدی متر 500 دوشی 300 رو بیگن اونا 4 اکای صبر 200 پارتویم اکای صبر 200 پارتویم دو نشودا رقم سه رفتیم او میگیم 1200 اوش اکای جواهر علیک سلام خوش شوی چاکلو بوزی ناو کاردین نای خود رفته سمرین او میگیم شیر پلنگو سه گریفتگان اکای جواهر سه گریفتگان شده هم رقم پولش رو اول صبر که اکای جواهر یا رقم متن یا رقم اکای صبر متن بوزی کنی شیر پلنگو یا رقم تو متن دوازی پراسه بوزی کنی برین 3 4 5 6 7 1 2 سه گریفت اکای خرید افی تا پیش کاجو اکای خرید افی تا پیش اکای التماس برین دالشی برین اکای صبر اکای تا میکشینا اکای صبر اکتا گیری تو اکای خرید تا افی تا پیش کاجو و مکان میشن بعد این رقم اون خولی های یا رقم دکای جواهر میتونیم یا رقم دکای صبر میتونیم بازی بکنیم اکای سفر جوش اکای سفر اکای سفر جوش اکای سفر میریم دالشی اکام افیرا کام پیش کنی اکا و افیرا کام پیش کنی شتوی بازی براوا اکای سفر رقم 4 جوش اکا یا بانم یارو یا 207 فیلاکای صبر یا سوال شما باشه تو نمره از یاد میدونی هر روز همین کانال بازی میکنم باشه بجون دو دکای قدیم تام افیر تا پیش کن چورا kime girer? Çora da kimi neysin? Akay cavahir çora da onu bilirsin şeyler ya akay sabır ya gönül feyşası da. Bana ya pul partiye de sadece mi kami partiye akay sabır. Ne o puluşuna de sadece şoma. Ya da akay ramjon şeyler. O yüzden akay bana bugzaronu. Akay sabır ne kitara baktım sadece 2 saat güzarundi. Raftim. Rakam ise bistiyak rakam çok. Akay Ahmedjon Gabriel rakametun. 20 rakam 5 بیستیار رقم 6 30 رقم یا خولی شاکو 10 رقم 1 22 رقم 2 بیستیار اکای دوازده او شاکم دالشی
با خدا اکل صبر یا رقم رو خودم دل پارت اونا شما اکتیم تو نمره من از یاد میدونه فول با دیو گیل پارت شارزا رقم یا بگیر اکل جواهی رقم بگیری اکل جواهی رقم بگیری آز 6 دو پختا اورای آز 4 12 پرینس اکل جواهی رقم بگیری شیدار آز صبر اکل جواهی اکل صبر رقم بگیری شیفالانگو گپ شد هیچ اکل شروع مختا پاس کنیم شیدار اوشی پاس کنیم اکل بریم 7 3 انا اکل صبر رقم بگیری اکل صبر بریم علیک سلام اکل احمد رقم 7 هم گیرو سیا بریم دهقامچه شیپان 800 600 اکل قدیدین 200 اکل رمز شیپان جون انا هزار او اکا بریم دلشی 7 اکل پرینس رقم 7 اکل میکنیم گرمز اکل رمز جون گرمز پرینس رقم 7 اکل میکنیم رقم 3 کی میگیره اکل جون رقم 3 پرینس اکل میکنیم شیدار شما در اکادونوم رقم 3 کی میگیره کوی ما اکای صبر رفت برای کف نوشه رقم 6 زده جا بچه‌ها یا ساعت پلان پارت اکای صبر جون دنه پارتی رقم دیگه جوی میشه اکای بولمون 3 اخد میریم اکای بولمون رقم 3 راکت میکنیم میریم دالشی اکای بولمون جو اکای پرینس راکت میکنیم بازی میبرن شروع شما در اکو هم اتصال او میگیم آخه داورا 4 بودی رقم 6 زد برای میگم اکای صبر اکای سفر بچه یا سوال شوخ اکای صبر جون نه اکای احمد جون دو خلاص نشینا اولی خالی شامتون اکای پرینس اکای بولموجو راکت میکنه اکو پارت بوزه بارن شروع کام تا اکای صبر میکنیم بچه‌ها پول پارت هم برین دال شکا جون ما 4 بازی پراستو اختا اکای 3 داورا خالی بشینا اکای قده افی تا پیش که جون صاحب دارم اکای بولمو 300 روبل دیگه اونو برین دالشی اکای پرینس گیوش اکای کفر السلام علیکم چانسون بلد بود تلویزیون شما است کار داریم نه اکای جون ما علیک سلام اکای خوب اکای شروع اکای پرینس گیوچلی پرینس رقم 7 رقم 7 حکیمه گیر اکای جون ما اکای بولموجون پرودوم از 300 روبل دیگه نشینا رقم 7 حکیمه گیر اکای جون رقم 7 مرحمت ای برون هیچ کنستا اکای پرینس دست اکای پرینس هم شده خطایت میره تا اکای بولموجون 7 سه خد 100 روبل دیگه دون اکا برین دالش اکای بولمو 7 سه خد رقم دالشی رقم 7 ده رقم 1 ده رقم 2 شما اکا جونما 21 رقم 3 20 رقم 4 21 رقم 5 31 رقم 6 خاطی کنه رقم 5 او شاکر رقم 6 میریم شما در اکا جونما ها اکا شما زنده باشین شده لایک هم بزنید شیر پالانگو لایک هم بزنید او میگیم گل بارما از زمین عجب گلی نازنین دید کرده تو از نش باز بر زمین شما در کجانو ها اصلا شادین گل تریزه ریزه کس اما راست کنه خوش میجوش برزن او میگین شروع ها کسا شادین میره کمی شار یک دو سه چهار پنج شار یک دو سه چهار پنج شار یک دو سه چهار پنج شش دالشی اکای دهقامچه هزار اکای انا قدردین شیپاران 100 رو نمونه اکای رام شیپاران 800 رو نمونه اکای بولمون شیپاران جو آد نمونه مرین دلشی اکای یعقوب جواب دادم که اکا جون ما گفتم ندارم که اکا جون ما رقم 6 22 گفتم که اکا دوشنبه سیتی ندارم اکا جون ما الان دوشنبه سیتی داد زیر پارت رقم 7 22 رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 32 رقم 5 20 رقم 4 او شوچاکا رقم 5 میریم اکای بولموجو 7 3 پافتای شینا میریم اکادونو همه دا بول دوری همه دا پیشتری شمونیم 7 3 اکای بولموجو پافتای 14 رقم 5 او شو اکای قدیدی نگیم شما در کو همه کسا خونه 7 3 پافتای چیگه فید
7 3 خوله اکای جواهر بتون تا شینا اکای بویوجان خوشان اکجون ما 7 3 خوله مرحمت میکنیم رفتیم 3 و 7 فرخد اکای جواهر میریم دالشیم اکای جواهر 3 و 7 فرخد راکت هم میکنیم میریم همادا بود بوری اکای دهخوماچه شیپانجون 800 روبل اونا اکای قدری شیپان انا 106 800 اکای ران شیپان 600 میریم اکای جواهر رقمی 3 و 7 اکجون ما راکت هم میکنیم خوش اومده اکو هم کسا خوشون شیپانگو زنده و سربلند باشین شیرونر او میگیم لایک هم بزنیم اکای جواهر جون راکت هم میکنیم اکای جواهر جون راکت هم میکنیم بریم دارش خوش اومده اکای جون هم کسا اکای پرنسی زیواسا چی وقتی گوداکی چی بلما وقتی اون گوداک ما از سال دوم نقول رقمی 7 گرفتی یا سوالش در کنیم پول نپارتی میریم اکای جواهر 600 پارتی 400 رو بیاد میکنم میریم دارشی رقمی 5 22 رقمی 6 اومد اکای جون اکای جواهر جون 410 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 آخی رقم اگه کجا بره آخی رقمی 4 31 رقمی 14 رقمی 5 بریم او شاکه خریدیم میگم برو ما آخی رقم اگه که چون برو ما دفعه ایرون اودون دفعه اگه جاکو پلونا 14 رقمی 5 بریم همین خیلی می اول میگیم زنده و شک یعنی ها و کسا شش کنگو دوست او باشه که گیر دست دوست یک عروض باشد گیر دیگه بازو و بود باشه او شاکه خریدیم شما در خیلی ما ها و کسا شما دین یگان رقم اکای پرینج اکای نیتراز خولشا رقم پر اکای پرینج خولشا میتونه چی بنا که شکل رو خاطر میره 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 اوی خولش اکای پرینجون اکای رام شورسال اکای قلبی شه 50000 سال اکای جواهر جون 200 اکای دهقوماچه شه 50000 بریم اکای جونی ما رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 20 رقمی 7 رقمی 7 11 رقمی 1 رقمی 1 12 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 20 20 11 پاری 12 پاری 10 پاری 11 پاری 1 پاری وارا 300 روبل مرحمت اکوی برادرو وارا 300 روبل جوی جنگ جوی نانگا جوی شش جوی 7 وارا 300 روبلی میریم اکا جونی ما 1 5 اکا درو وارداک اکا 5 2 1 5 اکا ده خماچا او اوشدیم میریم 3 و 7 سوی بوش اکا رمجان علیک سلام خوشون اکا جونی ما اولی ندورن گابریز اکا جواهر اکاون تنام دور اکا جواهر 7 3 جواب تاکا جونی ما سوی بیدو کیای اکا رامز جواب میتیم اکا جونی ما اکا جواهر جواب میتیم نباشد دوستت اکا رومیتیم 7 خوریم اونا میریم اکا جونی ما اکای جواهر نباشه اگر نباشه رقمی 200 اکای رامیتون 7 مون خوریم اونا بریم یگان که رقمی 7 تنه میگه شورینا اکای رامجان خوشان شده او میگم اکای جواهر تو پارتی نباشه نه او بریم اکای جواهر ما شیر پلانگو اکای جواهر 7 3 گیرتر اکای رامجان 2 خوله میگیری شینا اکای جواهر جو رکت کلام میگن 200 انا چند میگه 400 روبل دیگه اکای روما 2 خوله میگیری شینا اکای روما جون 2 خوله میگیری 7 3 سوی بیش گیری ساکیار میریم اکای روما درا میگیری بکشمود کارترا نه بوشا رفتیم زرگی اوشا شیپالانگو 1500 روبل او میگیم 1 2 3 اکای جواهر 400 اکای کدام میگیریم میریم اکای دهخوماچه اوشتیم اکای جواهر 400 اکای میکنیم میکفونیم ویگیش 1500 روبل پرینس کارتا کسی رفت میریم در زرگی اوشا 1500 رفت رقمی 7 21 رقمی 1 20 رقمی 3
20 رقمی 4 20 رقمی 5 23 رقمی 6 20 رقمی 5 اوشا رقمی درش اکای جواهرجو پافتور رقم میکنیم 5 زل میریم رقمی 6 اوشا اکای جواهر پافتور شینا 7 3 پافتور رقم رقم کدام میگه 400 میشه 600 پافتور ها 5 زل رقمی 6 رفتیم اوشا اکای ده خماچا میگیم اکو درسه رقمو خالی میکنم بازی میکنیم فلانگو او میگیم یا رقم میتیم بازی میکنیم زنده باشین شروع 5 زل رقم 6 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 این نار تومینو اکای ده خماچا 1300 اونا اکای جون اکتا اکای قدیدین شیپان 1000 اونا اکای رمز 200 اونا میریم اکای جواهر 600 پارتوفی او بمون اکا اوش یکجون 400 میز 600 پارت رفتیم رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 4 12 رقمی 5 بوشا 11 انا که میریم 20 بو 20 20 ایپاری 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 ورد صدروله رقمی 7 میریم سویگو رقمو ورد میداریم 6 7 1 ورد کنه ورد 200 روبلا میریم اکجونه ورد رو مرحمه شیرونار هم اکساخشون اکای جواهر جون 200 رکت میکنیم اکای خدیدین نگفتای میریم 2 4 اکی میگیرم اکای انا جواهر شیفا جو 200 رکت اکای ده خماچا 1100 میره 2 4 اکای سامی جون سو بخیر اکجون ما خشم اکجون اکای رام زاورا دورم اولی بیسکی سوی بدم اینجا اکای رام 200 رو دور داورا دورم اکای رام 200 رو وار اکای رام درو اوشدیم چورا اکای درامو انا روما بتون تاکا اکای روما چوری فولیا بتون میشین اکای رام جو او میشین اکای روما چوری فولیا بتون تا زنده و شاکای سامی جون شینا او بو شون اکا گامه ما باشد اکای پرینس بتیشا اکای روما دی چوری فولیا میگی اکا جنوا درا سوی بوش گیری میریم اکا 1200 کس پیدا شو اکای رو مجان چوری فولا میگیری نگیری اکای پرینس چورا میگیری میریم اکای پرینس چورا میگیری شیدا اکای پرینس چورا میگیری اکا جون 200 پارتو اکا میریم دالشی اکای پرینس 200 پارتو میریم دالشی بولشی میشه اکای بوچ مکی دورانگ دو پاش نکرد اکای پرینس اکتا اکای جواهر جون 200 پارتو اکا جونما اکای پرینس 200 پارتو اکای راوند شیرپالان جون او اوشدین اوکی روما ده خماچا 1100 مونده میریم پرینس اکای انا جواهرجو اکتا میکنیم 1200 کس میزن اوش جون شاشدن ها کساخ شما کجونه ما اکای جواهرجو همین دو مایل اکجون دیگه خله میشه اکجون مایل دو سخان تنها میشه اکجون شتو به ایس پس گه کای خلاص نمیشه پارت اکجون ما اکای پرینس اکا می چور جوشی اکا اکا می چور اکای ده خماچا بچا کس میوه اختیاری وای خودت شوای کایسا کا دروما نه دروما هیچ گام نکنی خا کجونه میخالی odam ya خرزوروش میرسه داور نمیرسه اکا ده خماچا دیگه گپو چی دار باشه اومد اکا 400 پارتوفی 200 دیگه دونه میره دالشی رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3
4 و 3 اوکی 4 و 3 400 روبل میگه اوکی سکی اکای جواهر 4 و 3 اوکی میگه 4 و 3 اوکی میگه شیرینار اکای جواهر جان 4 و 3 اوکی میگه شیرینار ای اکای جواهر تو کارتر کفونده سامی یا مردم او اکای جواهر جان همیشه اکای جان نگو رفتیم رقمی 3 22 رقمی 4 حالا هر چیزی شد چه اکای جواهر 22 وارش شد رقمی 5 10 رقمی 6 10 وارا درو مرحمت شد پلنگو 600 روبلی شیرینار وارا میدون 600 رقمی 3 و رقمی 4 وارا کرد میرم رقمی 4 اکای جانوی ما وارا درو مرحمت شیرینار وارا باید 600 روبلا کوکیه دا برای 600 روبلا مردمی بیرون مردمی درون مردمی همه طرفا به دوروی ما کجونوی ما تمام اکای جواهرجان 400 رو اگنی پس ما دلتن رو گرد اکای رحمجان خوشون اکجان ما یک دور اومد اکای دهقامچه 500 اکای رحمجان خوشون اکجان 1000 آمد که اومده بازی کرده در برمون میشینه 7 دور اومد اکای جواهرجان 200 دیگه پارتیا میرین دالش 1 7 2 6 خوله 5 خوله کی میگیره 2 6 و 5 آدمو به ای میدون 2 6 اکای روما 2 6 1200 پارتیم 5 خولیمو اکای صبر 5 میگیری 5 خولیمو اکای صبر اکای تیگر یکم 5 نویس اکای تیگر اکای تمکن 600 رو برد دوباره یاد میرین دالشی اکای تیگر اکای صبر اکای سمیجون یکم تیگر اکای تیگر 5 نویس میرین 3600 رو برات بگیرید حالا اکای انا روماجون 1200 اکای تیگر جون شما در کدوم 600 اکای در بازی پراسو یا رقمی تومتون بازی کنه شیرپالانگو یا رقمی میتون بازی کنه همه کسا او میگن شیرپالانگو شما در کجا ما 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 برین دالشی اکای جواهر 200 میپارتویا اکای دهقامچه 500 مو اکای روما 1200 میپارتویا انا اکای تیگجون 600 میرین دالشی 4 و 5 500 اوکی گفتای تمام اکای روماجون پولش اومد او شدیم بلا شاش خاطی کی میره چانسی میو شیرپالانگو بگین کی چانس می وقتی گفتیم نقشم بگین شیرو نامه میریم 4 و 6 500 اوکی 4 و 6 4 و 6 500 اوکی اکای روما 6 7 میریم گفتای 4 و 6 500 اوکی جدا میکروفون اکای تیگرجو میکروفون اکای چشم کشینا رفت اکوز لگیر او 3600 رقمی 4 اکای جواهر همینجا اوکی اکای ما 10 رقم 5 اکای جواهر همینجا اکای جواهر جون اکای تیگر جون همینجا شیرنا اکای تیگر همینجا اکای تیگر رفت رقم 5 31 رقم 6 10 رقم 7 11 رقم 1 11 رقم 2 22 رقم 3 11 رقم 6 او شام 500 رقم 4 3100 داخل 600 2500 رو اکای تیگر جون رفت بدوی آن اکمه اکای رو ما با اون رقمات بازی میکنی اکای رو ما با رقمات بازی میکنی شیرنا میرم اوشا رقم 5 میگم رقم 6 میریم اکای رو ما با رقمات بازی میکنی شیرنا بله اکای جواهرجو پافتوریو پاس تمام اکای رو ما رقم 2 6 اخد میریم اکای جواهرجو پافتوریو پاس شیرنا میریم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 پافتور تمام اکای جواهرجو میریم در اکای ما اکای تیگرجو اکای سفر میرسه خودش بازی میکنیم دهقامچه 300 روبل اونا اکای جواهرجو 400 پارتون شیرنا
Акай Қадирдин Садумна, Акай Рома Шерпаланҷон ракета мекунем, мерем далиши. 1 2 3 4 5 7. Акай Тигр. Акай Тигр 3600 3100 500 2500 ракаҷонима. Акай ана Принц. Принц акай рақами ана 200 дошти 700 рубл обши даст мадор хайто айма 200 рубл минуси ба минус чекин. Акай Принц айма 200 минуси 500 партон ракаҷонима. Берен далиши болиши мениши. Акай Ҷавоҳирҷон 600 парта ана 200 рубл дига шуна мерен далиши. Акай рома ракета мекунем. Ҳамин Принц эбе чимчи сет 7 набуди акай ма. Перс набуди як дига дошака. Мерен. Давара дуромада буди нараси додум та 200 акай ромаҷон 200 400 парта 200 дига акай матро азиёд мудун мухакаҷон акай шорухи охи рафтем. Акай шорухи рақами 6 11 хела пеш дака рақами 7 10 рақами 1 23 рақами 2 20 рақами 3 рақами 3 20 рақами 4 10 рақами 5 22 рақами 1 ошо акай рақами 3 мерем ҳамада бурд бори ва ҳамада пешраи хоҳони шерпаланго ҳамада бурд бори ау меге мерем шояда гилада о та кардем кафона сар кардем зинда боша каҷонима бо медум дар рақамон рақам бози дошт дар рақами 4 акай Принц бози дошти шерна ба мики пешина бози дошти ё ба мики бед мерем як зан рақами 2 мерем хушомада каҷонима зинда сарбаланд хонобод шуен ҳама каса хушомада аконима ау меген шерпаланго рафтем 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 ошо бали акай Рома Шерпалан о акай Қадирдин 800 акай Ҷавоҳир о деҳқомача 700 рубл дига донака мерен далиши болиши шояда рақами 2 рақами 2 20 рақами 3 10 рақами 4 22 рақами 5 шерона 21 рақами 6 рақами 6 22 рақами 7 тамом буназ 500 ҳай партон рақами 1 20 варадро марҳама шерпаланго 2 300 рубли рақами 4 рақами 6 барака тамом буназ 500 мера акай Принц варадро марҳама шерпаланго 300 рубли рафт мако сойбой варадро медурем вараи 300 акаҷонима 2 5 5 дома 200 минус чиқи 500 пар акай Принц кайф кеси шена мерем акай Ромаҷон 300 мепартоем мерем далиши акай Ромаҷон 300 мепартоем ана акай деҳқомача шерпалан 400 рубл мемуна мерем далиши рақами 1 холе акай Тигр бутун та шена акоз се нагиран гап нест уже се заниш акай Самир Қабидиш 1 холе озиражда акай Ҷавоҳир 7 пафтора акай Ҷавоҳир 7 доллар Тигр якам 1 доллар акай Ҷавоҳирҷон 600 мепартоем акай Тигр Шерпаланҷон хитамемуна 1900 рубли дига мерем далиши акай Ҷавоҳирҷон 600 акай Тигр 1900 дмон не 1900 гуфтоиз я рақам доварде бахшиш 2200 акай Тигрҷон 2200 дмон акаҷонима бахшиш 2200 ана акай Рома 300 мепарто деҳқомача Шерпалан 400 дона мерем хушомада ако ҳама каса иу мегем мерем ана акай рақам чанд мерем 4 нишода рақами 5 мерем хушомада акоима ҳама каса хушомадем гилада о та кардем кафона сар кардем зинда боше шерена ҳамада буд бори 1800 ро ошо акоима хушомада акаҷонима ҳама каса хушомадем лайка ба шакао балака фамӯш мезанем шерена гул баромад аз замин агар гули нозанин дид ки вазакҳо аз бинаи боз даромад ба замин зинда бошем шерпаланго зинда бошем ау мегем акай Қадир ау гуфтай 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 мерем далиш ҳами яхи мардумда ҳайрон минус рафтагӣ мегирӯш ҳами якнаги чӣ хеле мегирӯш зачем так ана ки мерем якай меҳридин ки боша
мерим ако менависа ки пулпартов акай ҷавоҳирҷон акай ҷавоҳир бояд худи 600 партои шенад акай ҷавоҳирҷон бояд 600 партои 300 партои какаҷон акай саидҷон оошдем мерим акай ҷавоҳирҷон кам парто акай ҷавоҳир ҳамҷа ка акаҷонима 500 партом 200 минус буд акаҷонима мерим ягон чӣ акай падака мадака акай принс гуфтӣ ка фоме партомуд ка фонду на партотӣ гуфтӣ акаба мепардом ту хай гама баба дивай қабиди ки як хо дигаи рақамо меги надодум дакаба мерим ако вақт ҳама ча рақамто метавон аки бигирин охи пулава накини тари охи е бача чӣ ода ту пул намегзам номерота дуруст рӯй кун переведение видео параса по номеру телефон намерода яка акаам номерота набор дуруст рӯй кун абруварис намада ин номерош хатояи охи чанд номери хуша хаторо мекунад баъд тамом гап мезакка мекафонемша мерим мекафонем 1800 оша акаҷонима ҳамада бурд борӣ ҳамада пешравӣ хонем мерем дар шакаҷонима азалагира оша 1800 рафтем рақами 5 20 рақами 6 11 рақами 7 акай ҷавоҳир 12 рақами 1 21 рақами 2 10 рақами 3 11 рақами 4 10 рақами 1 ба 23 оши чавакаҷон дар акай ҷавоҳирҷон тафтори акаҷонима як зад мерем рақами 2 ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ хоҳонем акай шоруҷон 500 румса партон як зад мерем рақами 2 хушон акай тигроша ау меген шерпаранго гилада о таркадем кафона саркадем акай рома партори 26 акай рома акай ҷавоҳирҷон партори акаҷонима ҳама каса хушон акаҷонима гил баро аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо аз мин боз омад дар замин мерем ҳо яки чанд рафтаги буд акаҷонима чо 500 гузарум охи яки ду рафтаги айку 500 дуда акай ду яки ду рафтаги чӣ дати гузарум акаҷонима уҷо яки ду окешагай мерем таҳаммол мехонем акаҷонима мехонем удалилаке сабчуна илтимос як қади 500 ки меравад 5 як бор окей карагиай бо яки ду окей карагиай акай тигри қатира 5 якам окей караги кушенар акай тигрҷон қати 5 якам окей карагидай чаликин акай ҷавоҳирҷон шерпаранҷон пафтори акаҷонима акай ҷавоҳир пафтори акаҷон ҷавоб метиҳем акай қадидин 700 рубл дигар номна акай рома 300 рубл дигар номна мерем далши ана акай деҳқонбача акай тигр як ду кешагиак охи поёни 5 як окей караги акай тигрҷон 5 як окей гуфтага та поёни акаҷон окей караги шенар бо як ду як окей караги кака гамез акай ҷавоҳирҷон гамез шенар ана акай самирҷон рақами 3 мегирӣ дар бози прасой акай самир дар бози прасой рақами 3 мегирӣ гап нест акай деҳқонбача мемонад 900
500 метумун 700 рубл дигар нуна ана не якун вака насага ака ро бата насага шена тугрия якун вака насага якдия е панҷака о тамом гаве зака ҷоҷон акай тигрҷо 7 табутун бозӣ мекунӣ акай тигр обши 3000 дорӣ мерем далчи акай сами рақами 3 айхид ракета мекунем акай тигр 7 табутун бозӣ мекунӣ шена мерем акай самиҷон рақами 3 ракета акай тигр 7 қате бозӣ мекунӣ ака ҷонима о тамом акай тигри ман рақами 7 акаҷон 2900 немуна акай дехомача 700 дори шена ду рақам да бозӣ акай тигрҷон 2900 акай қалини 700 акай ромаҷон 300 акай сами рақами 3 ракета мерем ако ҳама каса хушон шерпаранго зинда боша шена рақами 2 да рақами 3 рақами 3 да рақами 4 рақами 4 11 рақами 5 5 23 рақами 6 6 31 рақами 7 11 рақами 1 гаве закай ҷавоҳиҷон акаҷони ма 20 рақами 6 за рақами авен гуфти гапо жидо ака ҷавоҳиҷон ҳами ҷаё шена рақами 6 за мерам рақами 7 ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ хоҳонем зиндаву сарбаланд бошед хушон акаҷоно ҳама каса хушон мерем 6 за кураф рақами 7 ау мегӯянд шерпаранго гул барман аз замин аҷаб гули нозанин дид кардад то азина боз замад дар замин зинда бош акаҷонима ҳама каса хушонед накунӯ шерена гилат гилит реза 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 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 пак боз мебин акай самиҷа худ рафтага акаҷонима 500 пак дада дехқомача шерпаранҷон ана 500 рубл дигар акай тигрҷон 2800 рубл дигар акай қадидинҷон 600 дигар акай ромаҷон 700 рубл дигар акай самиҷон 300 рубл дигар мерем ако хушон ҳама каса рақами 7 рақами 7 да рақами 1 рақами 1 32 рақами 2 рақами 2 20 рақами 3 рақами 3 акаҷони ман 22 рақами 4 бош акаҷони ман 11 рақами 5 шерина 20 рақами 6 шерпаранго 11 рақами 1 ошо акай рақами 2 мерем ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ хонаи шерпаранго зиндаву сарбаланд бошед гилада о такадем кафофофона сар кардем ау мегем мерем шон акаҷоно ҳама каса хушон акамаони парту перса е акай шурух беақли ма та чи шо мепардозӣ сабшино маге голос рӯйтараги 11 секунд номрота парту чи охи ту чиқара тара чоре парту ки ту ном рӯйқади номрота тутра парту 500 рубл та мерем дуза рақами 3 рафтем як зад чанд зад билин як зада акаҷонои ма ако рақам 1 зад ачакаи принц ярӯз вақти гайҷан ярӯз бисёр сара байон кард ҳамрӯз чун акай деҳқомача шерпаба ник таълиш кардӣ ку акай деҳқомача шерпаранҷон 900 рубли дигар намуна акай тигр 2700 акай қадидинҷон 500 акай рома шерпаранҷон 700 доши 500 акай самиҷон 200 рубли дигар ака мерем далчи рақами 2 21 хубуш кардам рақами 3 21 рақами 4 20 рақами 5 10 рақами 6 шерина 11 рақами 7 10 рақами 1 22 рақами 1 бо ошу чаваками дарча рақами 2 хушонади ако ҳама каса шерпаранго зиндаву сарбаланд бошед ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ хоҳонем ау мегӯянд шера гилит гилит реза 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 кас ҳаймон ноз кунад хошон ҷош реза обод бошед акаҷонима лайка ва шакар ва лағати ба муш мезанед мерем дарчи болиши менишед рақами 1 за рафтем рақами 2 акаҷонима рафтем 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 анаҳа анаҳу
دنم رقم 3 گرفتم. دهقانچه اکجان 94300 روبل دیگر. اکای تیگجان 2600. اکای قدردینجان شیرپالان 400. اکای روما شیرپالانجان 300. اکای سمیجان شیرپالان 100. دیر اویا دو شیر و اکجان. رقمی 2. رقمی 2 و 21 شد. رقمی 3 بگی داستان بخدو عزیز. رقمی 3 20. رقمی 4 20. رقمی 5 22. گام دکای تیگجان رقمی 6 12. رقمی 7 20. لیکن بجون بیو اکجان بوزیا بودن دکای. رقمی 1 21. رقمی 5 اوشو چاکای رقمی 6 میریم. تمام اکای تیگجان شنا 5000 رقم رقمی 6. تمام کساخ شما اکجان و زینده و سربالا موشین. او میگه شیرپالانگو. بریم اکوی ما لایک هم میزنیم شیرپالانگو. همه دا بور دوری و همه دا پیشداری. 7 گلی که تمام اکجان 7 گل میکنیم. اکو رقمی میرسه رقمو خودشان بازی میکنید. رقمی 5000 رقمی 6 7 3 گلی نه اکا 3 گلی. 3 گلی باشین اکا 3 گلی. اوه چی گپ میشه؟ چی گپ میشه که 20 هم نمیشه. اکای سمیر او اکای رمجان 100 روبل. اکای قدردین 300 روبل. اکای تیگجان 2500 روبل. اکای دهقانچه 1300 و 1700 روبل. بریم دالشی. رقمی 6 10. رقمی 7 10. رقمی 1 21. رقمی 2 10. رقمی 3 21. رقمی 4 11. رقمی 5 مشاکل ما 12 21 21 پرید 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 پرید. رقمی 2 میره برای 300 روبلی. برای 300 روبلا شیرپالانگو بود دفعه شده بی. برای درو مرحمت 300 5 درومات میریم. دهقانچه 5 دروان 1400. اکای روما 26 دروان. اکای روما 26 دروان اکجان ما 500 رکه تشینار. اکای تیگر 7 اکای تیگر 7 2500 و 2200. چورا کی میگه شیرپالانگو؟ رقمی چورا یگان کسا بگیره برای 300 روبلا. میره مکو ها کسا چور بالا. اکای سمی چورا درو وارد. تمام اکای سمی جون 300 رکه تا کنار میگیرین. پراستا چورا. بریم. اکای سمیجون سمی پارتون اکای رمجون 500. اکای پراستا چورا گیری تونجون. بریم. همه دا بور بوری شویدا. همه دا بور بوری همه پیشایی. همه اکای پرینس گیری تونجون. گیری تونجون رقمی چورا. بریم. خواه شیرپالانگو 1800 بگیره. اوش شما. او میگه شیرپالانگو. 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1. چورا میگم درو وارد شیرنا. اکای روما اوش دیم. اکای انا تیگر 2200. اکای دهقانچه 1400. اکای روما سمیجو با 600 پارتیم. بریم دالشی. اوکی جدا یک دو اوکی جدا. اکای سمیر همینجا میکافون با رکتش کشیدن. اکای فیداجوز خونی نسمه شاشینا. اکای رو انا سمیجو همینجا اکای سمیر. میریم کس میذاره شیرنا. اوش جون شاس 1800 رو رفتیم. اکای سمیجو همینجا شیرنا رقمی 2. اکای سمیر پول پارتی بده. دا. اکای سمیر 500 پارتی 200 روبلی دیگر ماشینا. میره دالشی. رقمی 3 11. رقمی 4 رقمی 4 همسایه 3 و رقمی 5 12. رقمی 6 21. رقمی 7 20. رقمی 1 10. اکای روما او شاشه پای 1800 میره 6000 رقمی 7 6000 رقمی 7 میره دالشی. همه دا بورد بوری و همه دا پیشایی. شما دا کدونی ما او میگه اکاو گلا دا او کار کردیم کپون کار کردیم. همه کسا خوشو شیرپالانگو لایک هم بزنیم میریم دالشی بولشی میشیم. اکای روما او شا رقمی 7 6000 رقمی 7 میره زنده و سربالا موشا کدونی ما شما دیم.
акай самиҷон 100 рубл мемона шернар, акай рома 1600, акай қадриддин 200, акай тигрҷон 2100, акай деҳқомача 1200. берем далш ҳама каса хуш омадед. рақами 7, 12, рақами 1, 20, рақами 2, 21, рақами 3, 22, рақами 4, 21, рақами 5, 10, рақами 6, 20, рақами 3 ошо акай рақами 4 меёна. акай самиҷон мо мегӯем ки рақами 3 намезанем. види рақами 3 чӣ даст бар кучиш мезанад. 3 зад мерем рақами 4 акаҷони ман ҳамада бурборӣ ва ҳамада пештавӣ хонем. ау мегӯем шерпалангу гулада ол тар кардем кафона сар кардем. мезанам залагӣ чӣ мезанам наздагӣ дига дастура бахто ларза шуд намедонам барои чӣ. холе мешавад. ҳоз холе мешавад ака. мерем холӣ шава мешавад нашава намешавад. мерем ҳоз мешавад 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3. мерем далши акай самиҷон шерпалан 600 мемона, акай рома 1400 мемона, акай қадриддин 100 мемона, акай тигр 2000 мемона, акай деҳқомача 1000. о наун холӣ шуд гап мезанем. рақами 4 акай холӣ шавад. рақами 4 20, рақами 5 21, рақами 6 гап нест 6 22, рақами 7 7 31, рақами 1 1 31, рақами 2 2 10, рақами 3 31 вара 200 рубли, рақами 7, рақами 1, рақами 3 варака рақами 1 мерем. дар 200 ки медонад шеринар 5 дуромад 6 дуромад. мерем акай рома 6 дура ки дурои 1000 од мемона. ака акай қадриддин деҳқомача шерпалан 800 рубл мемона. акай принс рақами 4 нависад 4 якум акай принс нависад ки до принс акай такун акай қадриддин намедонад акай принс акай така рақами 4 акай якум хурд нависад 1200 задагира ош шавад коима. мерем ҳамада бурборӣ ҳамада пешра ака сразу ракета мефаҳад. агар пул наймад дер кани мегирим дар акай самир метӯша онаи дуро тоҳсон ки чанд қадар аю киштим та ҷараста бурвардам меомад. ау мегам акаҷони ман лайка шерпаланго мезанем дами қинса тоҳма биёда зинда бошем шерпаланго гул баромад аз замин аҷоб гули нозанин дид кӯатаҳо аз ин боз баромад дар замин ош шавад мерем далши 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 акай принс ракета ки кушайна ман мекафонемш. аком местем ба дивара рақамо холия бозӣ мекунем шерина. акаҷони ма ба дивара рақамо холияй тамом. акай ма ба дивара 2 6 холия. принс киҷо шуди рақами 4 принс рақами 4 киҷо шуди ака. сарат сабзу рухат зебо бодо сабза ва ноз меояд. акай принс ҷавоб нади карта метавон меравад акай самир. акай принс на ҷавоб нади карта метавон акаҷон мерем далши ҳамин ако ки дама пул пафтага ҳамҷо диди пафто буд пафто пафто тира сразу пуло то меояд. омад мерем 100 рубл дига назарагира ош рафт рақами 1 11, рақами 2 20, рақами 3 22, рақами 4 11, рақами 5 ки буд 4 5 5 секунд ҷоҷа 22 бумагай 22 рақами 6 10, рақами 7 хоки хунук варадуруҳо марҳама шерпаланго 600 рубли рақами 4 мерем вара барои 600 рубла 2 нишон дод рақами 4 мерем 2 5 варака 62 дуромад 7 дуромад мерем далши акай ромаҷон акай 200 мепартем шерна сразу акаҷони ман акай тигрҷон шерпаланҷон 2000 дур акаҷон
1400 демона рақами 7 давара дуромад. Ме рақами 1-4 ки мегира. Рақами 1-4 ки мегира давари 600 рубла. Мере рақамо 1 рақами 4. Рақамо 1 рақами 4 мере далши. Ау мегем. Акай принц 4 та намедори. Деҳқомача 1 та намедори. Акай одамо акай тигроз 7 дуроварагим такаҷонима. Акай тигҷо 7 доллар 2000 доша 1400 уна. Як негуфтай. Як негуфтай. Якай акай принц доллар 4 акай тигр мерен далши. Акай тигҷон 4 ам додум тайна акаҷон 800 рубли дигар унака. Яка принц гирифтай. Ҳама пул шуд. 4 акай тигр гирифта як акай принц. Мерен принц 600 партоим. Акай ҳикматоҷон салом алейкум хушомад акаҷон. Акай ҳикматҳо дина киҷо шуди ҳамута буромади рафт дига наистоди агара ждат накади дака мерем. Акай тигҷон дра хан дора 800 дона. Акай принц 600 аката метне. Рақами 6 қати яксуми ки мерава шерфаланго. Рақами 6 қати яксомуни ки мерава. Мерем занагира ошаст 1600 рубл. Брен агайсми акаҷон ва брен мекатони ката. Ау меген шерфаланго. Шода акаҷон ва ҳама ката. Рафтем 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 5 окей меган 3 و 6 окей меган ҷавоби акай ҷдан мекунад. Акай тигҷон дар рақам дорали 800 мон акай ромаҷон дар рақам дорали 200 парс оошне шерина принц акайдан худо ва шукр акай батоҷон шерина алҳамдулилла ҳамута буромади рафт акаҷон 5 2 мерен гуфтай 3 و 6 окей 5 2 окей омадака 5 2 окей шудай 3 و 6 окей шудай 1 4 400 мерен гуфтай 1 4 400 мерен акай ами ана принц ихай нараз биги я рақам қати ҳазори бура тамом қати 5 аз 400 мери я рақам қати ҳазори бура ака зато виги ами зад мезанам дар насиб боша мезаниша ако ҷавоб тен 1 4 500 мерен 1 6 охи ти 6 даст 6 мерен 1 6 500 мерен ана бо қати ки мерака 1 4 расми мерен тахай ҳами 4 ки акай тигҷон 1 4 расми окей шена акай тигҷон 1 4 расми окей 1 4 окей 1 6 600 рубли окей 6 ки буд акай ромаҷон 1 6 окей боша мекахонем рақами 4 зарагира ошава 6 3 2 5 тамом значи 1 окей шагинеса рақами 4 да 1 3 аката қати хода рафтим картон бизанак минус мерина бара дохи гав акай шуди холиша акай принц қати қодам агар ҳо буга ту минус намери ма ҳайрон мешудам ҳафтани рақами 5 22 рақами 6 20 рақами 7 22 рақами 1 10 рақами 2 10 рақами 3 агар ами 3 назана вара мешавад вара 10 акаҷонои ма 22 22 варадуро шерпаланго 1800 рубли акои варадуро бара вараи 1800 рубла мерен далши акай шуди шонака вара медурам 1800 рубли шерода мерен акаҷонои ау ага одамои берун одамои дурун ду вара акай рома дура дуровардай ки бошад акай рома дура дуровардай мерен далши 4 пас 3 пас оака лавака александр ака акай саидин
رقمی 6 خدی بازی داره. رقمی چند خدی بازی شکر سعید جون؟ акай сай бахтидо дарёд надоне ками охир се одам пул дошт пулош арои кадо рафт бахтидо акаҷони ма охир мегӯй ба як 600 рублаш бозӣ кардам ку ака охир чӣ хел рақам доштиву бозӣ накарди ака оя ака ма эфироз эфир пакдинагия ки тамошо кунам акаҷон охир акаҷон илтимос ҳамин то рақам наги пулап ма акиҷон ки ту бозӣ карди накарди охир ма 12 одам дама бозӣ мекунам акаҷон саиҷон паи рақам то гуфтум ба пулам партон акаҷон мози намедонам ки ту дама бозӣ кардаги ё не акаҷони ма ман медонам ки ту дама бозӣ кардаги не ки недонам ки акадомиш бозӣ кардаги накард дахудо намедонам акаҷон ман акаҷон саиҷон эфироз мебинам ман бихезам дига ҳофиз мешинам ман эфира қафо мекунам ба соати дидаги мебинам ки ту чанд параги неси дар он время бозӣ кардаги боши ака тура накарда боши соб меморӣ месам акаҷон майли чекот ҳарду чекота парто акаҷон ҳарду чекота парто акаҷони ман хоб акаҷон мере рақами ду дуромад чора па гуфтес пап не чора пас ё пап акай принс пап ё пас 4 давара айхи набуд акай қадрин 4 давара дигар кас буд 4 давара пап 4 пап акай фирдавс папут бутум ё қата акай рома бутем буш мерем акай фирдавс пап мегириш ё қата акай рома бутум буш фирдавс эс эй акай рома 4 папут бутум акай рома рақами 4 папут бутум шенар 4 пап принс рақами 4 900 парто акай рома 1800 парто қати 900 даваш чанс мешава 900 га парто рақам 163 я рақами дига будуни шепаранго 163 кима га давара 1800 рубла рақам 163 давара 900 рубла кима га шепаранго 163 давара 1800 рубла охтоис неста ягон кас акаҷонима ягон кас неста шерои нар акай перса папуш 900 омад акай ромаи парто тамом мерем як 63 навша картра мекашем 5 нишон дар рақами 6 мерем як 63 акай рома 900 парто акай рома 900 парто мерем далш як 63 вара 1800 рубла рақами як 63 фолия шепаранго акаҷонима рақами як 63 фолия мерем ҳамада бур болӣ ва ҳамада пешрави хонаи шепаранго зинда бошем гул баро аз замин аҷаб гули нозанин дид ки вазъатҳо аз билай боздамад бар замин рақами як 63 ки мегӯяд шербена давараи 900 рубла пап ҳеҷ канеса рақами дури нофи пап да мерем хушомад акаҷонима нест набошам картра мекашем аз кадомишон зад оши ҷоншон шавад 5 нишон 6 холия 7 як холия ду давози буд о ду акай рома дуромад 3 холия 4 5 1 2 3 4 5 6 7 8 9 ана ака акаҷонима ки бошен исофто акай рома хид ой акай анашорух ой берен далиши вигриш 3600 ҷамъи 1800 ҷамъи 6400 касбазор шавад ошад агар 4 5 600 чанд гуфтум билак гумш кардем 6400 кас мезан оши ҷон шашепаранго мерем далиши болиши меши мерафтем 4 5 окейш да айшоти
چهار و پنج اوکی جگر هم میکفونیم زدگی آشا دو و چهار نفسدی میریم آخی دو و چهار میگه اکای روما قطعی سپیده که دو و چهار میری هفت دوی اسمی میریم اکای روما هفت دوی اسمی میریم گفتای اکای روما جواب اکارا میتیم هفت دوی اسمی میریم گفتای اکا جون هفت دو کو جوابش نتا اکای روما جون دو و هفت اوکی شده دو و هفت اوکی شده اکای تیگر قطعی رقمی دو شش صد رو بینیم قطعی رقمی دو و هفت اوکی شد تمام چهار و هفت شش صد میریم گفتای اکای تیگر جون چهار و هفت شش صد میریم گفتای اکا جون چهار و هفت اوکی رفتیم زدگی او شش پلنگو شش و چهارصد رقمی هفت بیست یک رقمی دو بیست دو رقمی سه رقمی چهار سی و دو رقمی پنج دا رقمی چهار با سی و دو اوش شوکه ششصد اکای روما را اکای تیگر درفت که از خانش دخشان و تقسیم تو میکنیم 6400 و 3200 تومن تکاروچی میرن در رقمی 4 ظرف و رقمی 5 همه بود بوری و همه پیشتری او 3200 تمام از میش خودال نکنه فهمه که دو چند گرفت اگر 4 و 5 چند سی رفتگی بود 4 و 5 600 روبل 4 و 5 600 روبل سه پاتو ها اکای روما بنویس سه سپر پاتو همین خود میرم اکا پاس شد سه سپر پاتو ببین دار تکرار 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 هولی سو تو میتونم اکا ده کماچه 800 و 600 میتونم تا 1400 میشه 1200 میمونه اکای تیگه جو 800 و 600 میتونم تا 1400 روبل میشه 1200 میمونه اکای قدید اینجا او میشیم اکای روما 3000 تومان او میشیم اکای سمیجون 500 آن اکای پیرس 3200 600 اکای 600 اکای 5200 2000 او میمونه اکای پیرس 2000 او دونیز پارتو پولتا همه کسا شما کجونی ما رقمی 5 23 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 10 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 تمام اکای روما جون دا اینا پلوز گذاشته تا کجونی ما رقمی چند زد 5000 رقمی 6 میریم آن اکا رقمگیر هستن مرحمت 2 6 خالی شد اکا رقمگیر مرحمت 2 6 مون خالی میریم اینا اکای روما جون خوشم اکا جون 1000 اماد اومدی بودی کردی در بار اومدی اکا 3000 برا اکا یک مطلب دو اخیر رقمی 6 مون خالی اکا یک مطلب جو رقم میکنیم پس رقمی اکای تیگر رقمی 6 گیرتا میریم دالشی او میگه 5000 اکای فیدا همینجا اکای تیگجون اکای فیدا همینجا اکا جو رقمی گیریم خدونی ما چگو اکای تیگجون آدم تیم شده بچه بازی کنه میریم اگر هو بگی هو نبگی اکای اکناس میتین تا میریم 5000 رقمی 6 رفتیم همه کسا خوشحال زنده باشین ها اکای فیدا رقمی 6 اخیر اکا تیم کنه همه 6 رفتیم شما در اکادمی و همه کسا خوشحال شیپارانگو زنده باشین شیرونه او میگه دارشی رفتیم اکای ده کماچه 1700 1600 اونا اکای تیگجون 1000 او اونا 1100 روبل اونا ای بی اکای تیگر مخصوصا خطا دو فسو کنم 800 داشتی جای 600 1400 میشه کارتم 1300 نه اکا 1200 اونا بخشا کجا من دو رقم میکنم اکای قدیدی 4 پافتوری پارت کنه نیستم تمام به پیش 4 قضیه باز نمیکنی اکای حکمت الله جون رقم 2 رکت میکنیم اکای سمی جون 400 من پیش با رقم 4 باز نمیکنه اکای فیدا رکت میکنه شینا من دالشی
акай фирдавс рақами 6 ракета мекунем перс рақами 4 хидод мерем 1909 рафтем далчи акай ҳикматуллоҷон шерпаланг 600 партоки рақами 2 акай ҳикматуллоҷон 500 рубли дигар унака мерем далчи тамом акай фирдавс ракета кака акай шорух ракнем 1000 бурав акай фирдавс куҷо акай фирдавс ҷон акай ҳикматуллоҷон 500 акай шорух ракнем 1000 рафта 400 рубли дигар карта дабузӣ мерем далиши хушомадан акои ман ҳама каса хушомадан шерпаланго зинда бошен шерои нар аву мегем акози ракета акай фирдавҷон хай партоти ба бузрахама метавон акай тигрҷон 6 айхил шенар акай тигр 7 6 айхил 1100 рубли дигар унака мерем далиши акай тигрҷон 6 айхтар шен акай фирдавс партоти ба рақам метавон я соат ҷад кайса кунем ракета кунем мерем рафтем рақами 6 20 рақами 7 10 рақами 1 10 рақами 2 21 рақами 3 23 рақами 4 10 рақами 5 31 5 ошам миёни 28 кал акай ошангин мерем ако ҳама касахшон шерпаланго зиндаву сарбаланд бошен аву меген шерона гила дао таркане кафон кафона сакен ҳанза мерем рақами 6 шерона гила гили треза треза реза реза касаймон осра хош миҷошон бреза аву меген накунун шерона рафте рақами 15 рақами 6 мерем 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 мерем далиши акай пер шерпаланд 400 дошти 300 рубли дигар уна акай сами 400 дошти 300 дигар уна акай гматаҷон 400 уна акай тигрҷон шерпаланҷон 100 рубли уна акай ана деҳқомача 2000 оғод унака мерем далиши хушомада акаҷони ман рақами 6 23 рақами 7 21 рақами 1 20 рақами 2 шерона 21 рақами 3 акаҷони ман 20 рақами 4 шерпаланго тринка рақами 5 шерона 11 рақами 23 бо миён шишкасан 14 ай рақами 5 мерем ҳама каса хушон акаҷони ман зиндаву сарбаланд бошад ко ҳама каса хушомадем аву мегем лайка мезанем шерпаланго лайка мезанем мерем далиши бориши миёниши аву мегем ана крафтем далиши гул бар ман аз замин аҷаб гули нозанин дид ки вазасо аз бинаи боз заромад бар замин рафтем акаҷони ман рақами 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 23 бечора ду бо бечораш ку акаҷони ман ана акай пес шерпаланд 800 рубли демона акай самир шерпаланҷон 200 рубли акай гматаҷон 300 демона акай ана тигрҷони мара 700 рубли шумона акай деҳқомача 1800 рубли шумона се гол намекунӣ голи бугӯ акаҷон голиш мекунӣ чуа гол намекунӣ акай пес самирҷон рақами 5 бо 23 бачаи 5 гапай рақами 6 20 23 чигапай хусои рақами 7 21 рақами 1 20 рақами 2 10 рақами 3 11 рақами 4 10 рақами 5 оша рақами 6 мерем голи боша акай самирҷон голиш мекунем рақами 5 оша мегем медарс ма пас акай перс бинавис пулка партон мерем ако рақами 4 холай ки мегира 500 мерем рақами 6 ҳама каса хушон акаҷони ман зиндаву сарбаланд бошед рақами 4 холия марҳамат акай фирдавҷон пула парто акаҷон ма расид рақами 4 я соат дига буҷрат кин акай фирдавс парто рақами 4 айхил рафтем акай фирдавҷон сразу парто акай 300 фирдавс дед 300 фирдавсен тамом амин аз мегум ку ранги бозиё хитада ма мешиносам да меши хеш тавоития 300 фирдавс немерем далиши ва гуфтум каме акай шиноса бозиёш монанд айта акай фирдавс рақами 4 200 рубли мемона акай самир шерпаланҷон 100 мемона акай гматло 200 мемона акай тигр шерпаланҷон 700 дошти 500 мемона акай деҳқомача 2200 рубли дигар мемона парто бинавис приз ҳоз биям охирон одам дахил пул парто 500 та парто ман мешиносум як дигаритона хеш таворотона ака 500 рафт
500 акай Фирдавс Шерпаранҷон карочи 200 шайна рафтем. Рақами 6 11 рақами 7 31 рақами 1 20 рақами 2 22 рақами 3 31 рақами 4 21 барадуро марҳама рақами 5 мемрик шойгу 20 барадуро марҳама рақами 7 рақами 3 баракат 300 рубли хушо омадан акаҷонои ма бара барои 300 рубла мерем акаҷоно бара барои 300 шерёна ау мегем беха кунуд бугон ту дига намехези ай хоб дохи мерем 2 дурома 6 дурома 5 1 дурома 4 медрой акай тигрҷони ман рақами 6 дуро вардай акай тигр 200 рубли дига дуна акай дехомача 1600 рубли дига дуна акай ҳикматоҷон 100 рубли мепартоя акай Фирдавс 100 рубли партакаҷон ба карта мекафонум акай айдими ракета 7 нишода рақами 1 мерем акай Фирдавс 100 рубли мепартоем мерем акаҷон мепартоем рафтем далши бачо ба пеш мо ҳама вақт ба пеш мегем ку ҳав рақами 1 мерем задагира ошава 1800 рубл ҳамада бурд бори ҳамада пешравӣ хонем зиндаву сарбаланду хонобод бошем дилада об тар кардем сафокофора тар кардем дил барова аз замин аҷаб гули нозанин ам принса бугу парта на парта каҷон карта зада агар каҷон 100 не 500 минус метавака он на тарсо нумия фесап не берем далши короче акай Фирдавс 100 парту шена акай макаҷон хай 100 не партоя мерем задаги ошава 1800 рубл бачаҳо ба пеш меравем ба пеш рафтем мекафонем акаҷони ман 1800 оши ҷон шуаз задаги рафтем рақами 1 10 рақами 2 рақами 2 11 рақами 3 тринка ин се чӣ халӣ шуд рақами 4 тринка рақами 5 10 рақами 6 22 рақами акай Абдулло холи ҳастай 12 рақами 3 за рақами 4 мерем акай ҳикматоҷон пафтори шеда акай ҳикматоҷон акай Фирдавс пафтори акай Фирдавс рақами 3 за мерем рақами 4 ду пафтор ана ки мерем далш акай Абдулло бо пафтор рақами 4 динангия тамагир чи акай Абдулло рақами 4 мегир акай Абду пас акай Фирдавс рақами 100 рубли парту шеда аки шумо бумрене парту дига мерем далши акай Абду 4 ахир далши шумо даку акай Абдуҷон 4 ахир ракета мекунем меҳнатам азоб кашида акай Самиҷон 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 гуфти ку чия гуфтум ку мерем далши акай дехомача 1600 дош акаҷони ма 1400 рубли дига мемона акай тигр шерпаран об мемона акай ҳикматоҷон ракета мекунем акай Самиҷон шерпаран 1800 мемона акай ана шӯхӣ кардам майли тугра акай Фирдавҷон шена мерем акай ҳикматоҷон 300 рубли дига бо ман ҳонҷа гуфтум ки ман шӯхӣ кардам ки мепартояд пулша тугра акай Фирдавҷон мерем хушон акаҷон акиш ту перску акиш мудами шумо дан куруги шумо дуо рафт агар ку дами хали коротон акай Абду рақами 4 ракета мекунем шумо хали накунед гуноҳи азим мегирем мерем ту ҳамун ҷури перси охир тамом акай Самиҷон бинавис 1000 тора мекунем шена акай Абдуҷон мепартоем мерем акаҷони ма акай Фирдавс 100 мегум ку тамун куруги ҳамун будлибо чабуба када мегирем мерем акаҷон ракета мекунем акай Абдуҷон акай Самиҷон менависем пул мерава акай Абду 1500 рубли дига дунака мерем ҳама каса хушон шерпаланго рафтем рақами 4 омадака рақами 4 22 рақами 5 рақами 5 10 рақами 6 12 рақами 7 11 рақами 1 10 рақами 2 10 рақами 3 11 ранги ту боз мекунам 14 рақами 5 мерем акай перс таърифиш кардестам мегум бозиҳош ранги бозиҳои перс аст даватан тамом акаҷон зепартем акай Тигрҷон пафтори шена 17 рақами 6 мерем
دیالیچ گامز رقم 14 رقم 5 وقتی اکای تیگرجان 76 پافتورا 76 پاس اکا اکای تیگرجان شما اکاجان ما 1000 اما اومدی بازی کردی بود دبار اومدی شینا اکا رقم 76 خوره شما اکاجان بازی من بدون تو بازی گانی و خاطر فیداج من تردم من نیک تماشن نیک نیک odam benim meşhur tutup ki akinesa شما اکا 76 خوله مرحمت اکاجان ما به اکای سمجاز یا تو زناشی پول میداوا آن کرافت ده کامباچا رقم 5 رقم 1 اکاجون 1400 داشت 1200 میرین درش 76 کی میگه اکاجون ما تمام اکای سمجا یک میلیون صبر اکاجون پول تمیزن اکای عبدو رقم 4 900 داشت 1400 روبل دیگه اون رقم میرین درشی اکای سمیر رقم 3 بلین گل فراموش کرد رقم 3 1700 روبل اون حوزه 1000 میگذره رقم میرین درشی 76 اکای ماتور رقم 2 اکاجون ما 300 داشت 200 روبل دیگه اون رقم میرین درشی اکا برین ای مردم 76 کی میگیره اکاجون ما رقم 76 کی میگیره بچه‌ها با پیج با این اکا پول آخه اکای سمیر جان انا اکا من نمره تا بگیرم ایدونم جان بریم 76 خوله مرحمت اکاجون اکاجون 1000 روبل براف اکای ما و ای بلاد مجو 1100 میخسه 1000 روبل اکای سمیر جان براف بگی اوشو چاوکا رفتیم برین درش 76 رقم خومی اکای بودیگه مرحمت رقم گیم رقم 5 22 رقم 6 اکای سمیر دیگه 7 بگی اکای سمیر جان 600 داری رقم 6 21 رقم 1 اکای سمیر جان 21 رنگ خودم رو اومدی رقم 1 11 اکای رقم مرحمت 6 خوله رقم 2 11 رقم 3 10 رقم 4 اکاجون ما 20 های آشا رقم 6 میشه پرنگو او میگه شیرا گل برام از زمین عجب گلی نازنین دید وظیفه و از بینای باز دارم بر زمین 15 میریم رقم 6 شما گل دانه یه رقم فرکده من یه خانه علا گل دانه اکا رقم مرحمت رقم 6 خوله 5 آشا اکا رقم 6 خوله رفتیم 6 1 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 برین دالشی اکای ماتوجون 100 اون اکای سمجون 600 داشت 473 اکای عبدجون 1300 ایو اکای دهقماچا 1600 برین دالشی شما اکاجون ما رقم نمیشه بعد خوله 20 رقم 7 21 بو رقم 1 22 رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 برا دروها مرحمت 300 رفتیم برای 300 که رقم 1 رقم 2 رقم 1 نشون رقم 2 بریم 5 دروما بریم رقم 5 دروما اکای دهقماچا 1300 روبل میمونه بریم 2 7 3 سویبوش اکای ماتوجون اکای سمیر جام شده اکای سمیر 3 دروانه 100 روبل دیگه ده اونا بله اکای ماتوجون اخیر 100 روبل شده بدون رقم درکا اکای سمیر 7 هم دروانه اکای سمیر جون 200 پارتون شده 7 3 بوشا اکای ماتوجون بدون تدرا مدرو بخوام پارتو اکای ماتوجون بعد 200 پارتو اکای ماتوجون بگاه دروانه 200 پارتو اکای چی گفتی رقم میشه شکی میگیره بهش اکاجون ما اکای ماتو بریم یک نشانه رقم دوم اکای ماتو بشه 6 پا ای بند 300 روبل چه پا بدروین اکای نوری رقم 6 همه گیر 300 روبل اکای نوری رقم 6 اخر 300 پا بریم دالشی اکای نوری رقم 6 اخر دکه تمکنیم بریم گیر تاشا تو پاپ پفتم میگه اکای پیرجون آدمو تو خود رو وارسان بریم اکای نوری 300 پا بریم دالشی 1800 درگیر اوش شوا بریم دالشی بله اکای نوری برای 300 روبلی 300 پارت بریم در شکا
در بازی پراسو رقم 6 هم خوله و با رقم خوله بشه بازی میکنه اگر نظر رقم یک 3 و 4 500 اوکی میگه اکای نوری جونز به پارتیوز به پیز رقم خوله بشه بازی کنه 3 و 4 اوکی شده 3 و 4 اوکی شده میریم دالشی اکای نوری جون اکای نوری جوشا اکای نوری اکای نوری جوشا اکای نوری رقم 6 رقم 6 اکا بجم خوی بازی بریم بچه ها با پیش اکای نوریک جوشی اکای نوریک 1500 700 روبل دیگهش میمونه اکا 700 رو زمین رقم 6 در بازی پراسه هم خوله همه ایخید دکا در بازی پراسه هم رقم 2 6 اگه طرف رقم 2 اکای نوریکای 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 20 رقم 6 ترینکا رقم 7 ترینکا رقم 1 11 رقم 1 اوشو چواکا با 3 تا بوچ خلیج زد 200 روبل تداکا میشه 2000 او 300 چند 200 مینوت بیده کجا 1800 داری رقم 2 خوران اکا رقم 2 کی میگه کجا ما رقم 2 مون خولیا رقم ها اکا یوجا پاس میکنه چه کجا ما 17 رقم 1 رفتیم همدا بوق گوری و همدا پیشنهاد فهمونیم او میگه اوش اکا سمیرا میگه می درس میگه شاش اختا اکا نوری جون اکا نوری درخت هم خدی موضوع میگه رقم شاش اختا اکا در بازی پراسو یا آدمو بریم باشه مرحمت بکنم تمام گرم نیست اکای نوری درخت هم خدی بازی میکشه نه ده خماچه 1300 دوش اکا 1100 روبل گرم اکای عبدو 1200 روبل گرم اکای سمیر 7 3 اختای 600 روبل دیگر دونا اکای حکمت جان خوشم اکا ما اکای نوری رقم ده اختای 700 داشتی 26 500 روبل دیگر دونا تمام اکای ما جان گرم نشه نه خوشم اکا ما بگه بعد من توروش میکنه اکا ما نه پرجوه گفتی گپو اکای نه 1000 تا بگی شینا زنده باش اکا ما اکای ما جان باش اکا جان اکا 1000 تا بگی رفتین دالشی خوشم جان ما کسا رقم 1 20 رقم 2 22 رقم 3 30 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 رقم 3 او شواکه رقم 4 می شما در کوه ها مکسه شون شیپنانگو زنده و سربلند و خانوبا بشین 3 زد می رقم 4 او میگه بچه او پاس دیگه نمیخوزی 3 زد میره رقم 4 ساعت 11 پاس ساعت 1 15 شد میره کوه شما در کجانی ما لایکه باشتا میزنه شیرین گل بارمان از زمین عجب گل نوزنی دید که عجب و از این بوزن ما بر زمین بریم چرا خودش خوش باقی اکای ختم شد ما اکا اکای نوری شیپان 300 روبل دیگر دونا اکای سمیر شیپان 600 روش 1000 اود دونا اکای عبدو 1100 روبل دونا اکای ده خماچا 900 روبل دیگر دونا اکا بله دارش رقم اینا همون 4 دادم یک موزیک پاس کردی رقم 4 برای یکم 22 رقم 5 12 رقم 6
11 4 وقتی خله میشه رقم 7 20 یک کسی که تخمه بزنه رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 14 رقم 5 4 با عملی 4 شده رقم عبدو بوزیگرش 14 میره من رقم 5 اوشا که عبدو هم بگیم میره درچه همه دا بود بولی و همه دا پیشنهایی خونه اوشا که عبدو میره همه کسا شد شد پرنگو گل برام از زمین عجب گلی نوزنی دید که وزرفا و علمه بود دارم با زمین زنده و سربلان و شک ما همه کسا شده او میگه شده نه کامینه رفتیم رقم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 برین درشی اکای نوش پلنجون 100 روبل دیگر اکای سمیر شه پلنجون 800 روبل اکای عبدو 1600 روبل اکای دهکماچا 8 انا 900 700 روبل گرم اکا میره رقم 5 11 رقم 6 اکای نوری بکشه دیگر رقم 6 10 رقم 7 23 رقم 1 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 رقم 7 و 23 گیرید شد شد رقم 1 میرید شما ده اکا جنو اکای نوری جون هر رقمات پاسوه شده 7 تا اوش هم بگیم او بگیم شوی پرنگو گلی تریزه اکا سایمون نوستونه خوش میگوشون بده 7 زد میریم رقم 1 او بود بشه اکا جنو اکای نوری بوزیدن هر رقمات بوزی باشه که مینوس 100 بشه 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 برین دالشی بولشی میشی اکای دهکماچا شه پلنجون 500 روبل میمونه اکای عبدو 1500 اکای سمیر 1200 اکای نوری مینوس 100 اکای نوری جان مینوس 100 شه رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 رقم 6 او شاکا رقم 7 بریم اکای نوریش 200 شه پلنجون کارتا زد برین 6 زد رقم 7 رفتن شده شما ده اکو همه کسا خشار شده پلنگو همه خیره میشن بسول میشن شده 6 زد رفتن رقم 5 7 برید او میگه شده پلنگو لایک هم بزنید شده لایکین میگه درشی لایکین شما ده اکا جلو بابا دو سربلند سلامت میشین او میگه شده پلنگو رفتن 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 برین درش اکای نوری چوی پلنجون نمتا 600 روبل 200 کارتا زد اکای سمیر 1000 او اکای عبدوجان 1400 اکای دهکماچا 300 برین درش شما اکا همه کسا رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 23 رقم 6 21 رقم 5 اوشا رقم میریم درچه رقم 6 او میگن شوی پلنگو همه دا بوز بولی و همه دا پیشنوی خوهونه او میگن گل دا او تا کدین سپون کفونه ساعت کدین شما دن اکا جونیما لایک هم میزنی شوی پلنگو لایک هم میزنی میرین درچه هر کما رو یا کب از امروز برخدار بود توتا این دویستا رو کمکنید او میگن شوی پلنگو هر کما رو یا کب توتا ونید باز بسون بکنید رقم 6 بین درش کارتون از زمین یک میزنم شده رو برم کارتون از زمین یک میزنم میرین دلچی اکای نور شه پلنجون 600 400 اکای سمیر شه پلنجون 800 اکای عبدوجان 1300 اکای دهکماچا 700 300 کارتا زد میرین رقم 6 22 رقم 7 10 رقم 1 10 رقم 2 10 رقم 3 31 رقم 4 12 رقم 5 21 رقم 3 او شاکر رقم شما نفس فهمید او میگه میرین درش این نر کامبینون گلی تریزا کس همه موسیقی خوش میجوشون برزا 3 زد میریم اکادمی رقم 4 او میگه میریم هر جا که سفر داری قربانی سر گردم
قربان سرت گردم. ایو میگه میریم جانانه بهار شده از تو کهی اوی گل گل دانه انا کمه دلشی کمی 4 tane şarşaf yagdı çor tane şarşaf yak çor tane şarşaf yagdı ana kimin akay nur şey falan 400 داشتید 100 روبل دیگه دونم akay همین 800 şey falan جون 1200 دیگه دونم akay عبدو 1300 داشت 1200 روبل دیگه دونم akay ده کماچا şey falan جون 500 روبل دیگه دونم برین دالش رقمی 4 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 21 21 پرید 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 ورادرو 300 روبلی شیرپرنگو میره مکاوی ورادرو ورا میدونین 300 روبلی میره مکاجونی ما ورا میدونین ورا 300 روبلی کوی ورادرو که 3 و 7 اکای سمیر درو وارداک میریم اکای سمیر 3 و 7 درو وارده 600 روبلی دیگه شما بریم 5 اکا درو وارده 5 اکای ده کماچه درو وارده 200 روبلی دیگه شما یک دو خولیون چی یک دو داورا کی بگه شرینا اکای نور رقم دو تنه بگه اکای نور دو بازی داره دو دا بازی باشه سر دیگه اکای نور بپرتیم اکای نوری بپرتیم حالا که 4 نشون رقم 5 میریم رقم یک کی میگه شیرپرنگو اکاجون ما رقم یک کی میگیره میریم مکوی ما رقم یک کی میگیره یک دواره 300 روبل اکاجون ما هر وقت سخت شده دواره 300 روبل رقم یک مون خوره اکاجون ما هر سیما رو یا از اون بحث دارو او میگیم 3 و 4 اوکی شد بیگیش که 1500 بریم یک خوری باشن رقم 5 مرتب بکشیم 5 6 7 2 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 1 2 3 انا که میریم دلشی اکای نور صاحب پارتویا اکای عبدوجون یا اکای عبدوجون اکای سامیر جون دو رقم داره 600 مون اکای ده کماچه 200 مون اکای نور همجا میکفونه میشه نه اکای نور همجا میکفونه زنگیره اوش جون شاه اکای پرینس خیلی نموند ما کارتر بوشون ما ورم برنسی اما شما کارتر داونلود کشگیم اکای نور همجا کارتر میکفونه اکای نور زنگیره اوش شاه 1500 رقمی 5 20 نوشتگی هیچی دیگه نمیاد سالی وقت میاد کجا من نبودی که رقمی 6 20 رقمی 7 11 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 11 20 20 برای شد 11 10 11 700 روبلی برای شد رقمی 3 و 7 یو پیدا این پرید میره و درو 700 کی میدره اینا بیو اکای پرینس دا 700 روبل بودو میره برای 700 روبلی رقمی 5 نشون رقمی 6 میره برای 700 روبلا که اکای عبدو جواب میتیم اکای سامیر جون جواب میتیم یا رقمی بدونه شیرپرنگو اکای که پاس میدونستین شیرنا پاس بگو پاس چو پاپ نخی سه اتوقع اکای گیری تای اکای ات رقم خیلی بگیر رقم اکای پرینس بگیره و خیلی بازی کنیم اکای عبدو چورا میگیره اکای عبدو چورا میگیری یا پاپ میگیری چورا اکای عبدو چورا اتوقع میگیری یا پاپ میگیری شیرنا هم اتوقع رقم میگیره 3000 ویدیو شوخ شیرنا یک دو نمیگیره بود
Aka abduya rakam xigi rakam aka prizga 3000 vegişi kadar togay oşton şo pap. Hay pap bu şartın pap bagani. Aka Samijon 100 me parti aka abdu aka 400 میکنیم 800 رو بودیم aka prince 300 aka şeyda. Böyle 5 nişonda rakam 6 me prince 300 aka میکنیم. Haf yak du khola kime davare 700 rubla. Haf du yak khola haf du kime davare 700 rubla. Akoy barabara باشه مرحبا 7 davare 700 rubla خالیه. Böyle makaconu var. Bunda boşa şey falan go. Havada burdu orada havada peşeri. Akoy var akşam 7 davare 700 rubla خالیه. Boşa agon kat marhamat. Ma boşa kartına mekaşa verin dalış. 7 خالیه yak ayava خالی بود. Akay prince akata mekinim verin dalış. 5 nişonda rakam 6 7 خالیه 2 خالیه 3 4 5. یک دو سه چهار پنج شش هفت هشت نه نه další. Akay prince ake taşıynar. Vigi şepango 1500 cam ya odan ro 700 cam 300 دوونیم 1000 کات مزا oşşa raftin další. Prince ake tamekin şeynar. Omad o oş demek kafon şey palango دوونیم 1000 کات مزا oşşa va. Glada o ta kadeni kafon. سه و 500 میره گفتای. نه گفتای. میکروفون مگه رفتیم. رقمی 6 20 رقمی 3 20 رقمی 4 11 رقم 5 10 با پردانده رقم با وحش شیپالانگو 1200 روبلی 1200 روبلی تا 4 و 5 رمضان تا تمام از پانی کارتور این میرین دلشینا ورادرو مرحمت چورا پاپ کو اکا سوی بشتمه اکا عبدو 1200 میشوه مدروی پاپ دا رقم 5 دواره نیستن یا چوری خلو مدرون یا نه اکای پرینس بگه پاپ دا مدرون کو اکای عبدو چی میگه 1200 میگه تو ای 600 روبلی بگیم دا اکای عبدو جواب بده اکای عبدو جو تو اکای عبدو جان جواب تشینا پاپ دا مدرون اکای جان نه چور پاپ چور خیزش تو قدرم اکای پرینس 600 راکتا اکای عبدو 600 تا میکنیم برین دالشی او میگیم اکا راکتا میکنیم میرفتیم دالشی بولشی میشی همه دا بوری همه دا پشتایی رفتیم اوکی رفتیم تا راکتا کدام میگیم شاش نشون رقمی 3 میشه پلانگو او 2500 بود 1000 تا جمع میشه 3400 میشه نمیخوام شد رفتیم همه کتا شما کدام گل بارم از زمین عجب گلی نوزنین دیک و تا وزنه بوز درم بر زمین شما در اکادمی و همه کسا خوش آمده این بابا نمیگه میره دلشی او میگه شیر پلانگو رفتیم دلشی بولشی 3 4 6 3 4 6 3 4 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 آن که میریم دلشی کو اکای براکت اکای عبدوجان 800 داشتی 200 بود اون شیدار پرینس راکت هم میکنیم برین دلشی گلت هایدی نوید با دانه دانه سبزه بناز می آید بحرم ناز می آید بیا جانان بهاران شد است یار سبزه بناز می آید
Akay Prince hakikaten öken şeyler. Akay Prince coşdu. Ne bir hakikaten var yanımda. Akay Pers coşdu Akay Prince. Prince okuyoruz. Akay Prince coşdu Akay Prince. خدا همین میگیره اوخی من سرم با من میگه کمی رقم میگه من هر چی میگوی تو بابا چاکا کی جوش اوخی اساس شنا بوج ما کاتونا پارتون میکنه آخه یه میجا نباشه کارتون پاس میکنه آکو مثلا با دنیا برای رقمو خولا شنا آکو مثلا با دیوار رقمو خولی یا پاستوی سلام علیکم سلام آقا جون علیکم سلام آقا جون ما کلی آکو این برای آقای برای اومد 3400 میشه 2500 بود جمعی چند بود ابی 1500 جمعی 700 بود 2500 جمعی نه 3400 کس داشا 46500 میرن گفتار 46500 میرن شش اکر 46 میره 500 اکر نوری اکر نوری جواب اوکی گفتار 46500 اوکی بو خاطر کی میره تست برا کجون اکر پس بو خاطر کی میری 4500 میری گفتار قاشو تاکا یا دیگه کس اکر عبدو اکر پرس رفته سر شد خش اکر پرس رفته سر اکر پرس شد خش رفته سر اکر سمیر خاطر رقمی 48 اکر پرس میری 500 روبلی اوکی چوز رفتن دالشی رقمی 3 11 آخه شما پاپناک عبدو و عایشاتی خودش خاطی همین رقمو رفت تمام رقمی 4 20 رقمی 6 دا 20 زد من دارش 1700 500 یکم تا 500 که 700 رو داخلش میمونه 1700 میشه 3400 و 1700 میشه من دارش 700 رو داخلش میمونه نه کی برای کلمه داره جا من همین آدمو حیران میشم چی برای همین کلمه درو میگه ندروخی بریم او شاه کوه میگیم رقمی 4 رقم 5 میریم اهو میگیم 700 رقم پرینت زدی یه پلی کلمه زدی در رقم پرینت من دارش 4 رقم 5 میریم اما کسا شما کدوم ما گلا داو تا کدن که خود ساکن 100 روبل زد او شش رقم پرینت 100 روبل همین بالا اینه مینوس زدی اول میگیریم برای پیشروی کانال کسا میجون نه اما کسا شما ده حالا که بریم دهقان بچه او اکر عبدالو شهر پلان کی باشی 1900 1800 روبل اونا اکر سمیر شهر پلانجا 506 انا اکر سمیر 100 روبل مینوس میدید 100 روبل دیگر اونا کجون ما اکر نور شهر پلان 100 مینوس میدید 100 روبل دیگر تا اونا کا اما چانس ما 200 داشه 1900 روبل دیگر اونا کا یا 1800 روبل اونا کارت تا بازی میدونه اکر پرینس خود 700 دوری
نه که اکای پرینس تو بدون که کارت تیم بمیر قدم میره بیت بریم رقم 5 نه سوزون قطع همه میره بیت رقم 5 10 رقم 6 دو ساعته 6 22 رقم 7 20 رقم 1 12 رقم 2 11 رقم 3 10 رقم 4 نه 4 کدوم ما 21 رقم 6 اوشان رقم 7 اکای ده کماچا پافتوری اکای ده کماچا پافتوری شینا میرین دالشی بولشی میشی چوکر اکای ده کماچا ما شینا minus nasal abdu برای چی minus nasal abdu اکای پرین اکای ده کماچا پافتوری شینا میرین دالشی اکای شوی خود میشه شینا اکای ده کماچا پافتوری شی 50 رکت هم بکنید شما دین ابو صدو 800 فرق کنم او کنه داده همون بوتا توضیحی شاش خاف یافتیم خب همون بوتا کنه اما چیکار پول میده همون در کجا بوده ثابتش بریم دالشی آن اکای عبدو 1800 دوشی 1700 روبل دیگر اکای سمیجون شیپان او دیگر اکای نور شیپان 200 دوشی 600 روبل دیگر اوشا دهقان باشه رکت هم بکن شینار اکای دهقان باشه اکای شروع شد رقم خورمش رقم میتونه یگون خواستم جنم ثابت میگم من گفت بودی اگر بتمشه اکای عبدو تا 1600 روبل بنایش پول تای پاردون پرینس میرین دالشی ای اکای پرینس بخدا تو همین کوردم بخدا با تنت میزو میکشه بازی میکنی بود اکای دهقان باشه که جوش رقم 51 51 دهقان باشه که جو پافتور شدن نباشه رقم پاس کنیم براوا اکاجو نباشه رقم پاس کنیم براوا اکا 5 خوله کی میگیره رقم 5 خوله اکای شروع 5 خوله کدوم شما گه کدوم ما تمام پول رفته تکا 5 کدوم مرحمت اکو رقمگیر 5 مون خولیای اکای شروع 800 رفت که بگیشه خریب 8000 براته بخدم اکو 5 خوله نباشه خیلی خود بگیر رفتیم دالشی رقمی 7 23 رقمی 1 10 رقمی 2 اکو رقمگیر مرحمت 21 اونکین رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 رقمی 1 میریم اکو رقمی 5 خوله مرحمت اکو رقمگیر 7 رقمی 1 همه خسخ شده شده پرانگو زنده باشین شما شما زنده باشین او مرگین شیر پلنگو گل ما از زمین عجب گلی نوزنی اندید که بعد خب ببین باز درآمد بازمی شما در تجربه ما ها مخصص شده رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 این داشتی اکای نور شیپان 400 اکای سمیر 400 اکای عبدالله 1500 آن اکای دهقان سنن این داشتی رقمی 1 12 رقمی 2 1 5 10 رقمی 3 1 5 خولی رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 اوز بعد این کنه کدوم رقمی 5 22 رقمی 6 رقمی 6 10 رقمی 7 رقمی 7 20 5 اوش رقمی 6 1 5 بگیر رقمی پولین بتونید میرین دارش رقمی 1 5 بگیر بتونید بازی کنید 5 زد میریم رقمی 6 هم وقت شما کدوم ما هم 5 اخیر رقم میکنه میریم او مگه شیر پلنگو همه نبود بوریم آمده پیشایی خونیم اکو رقم 1 خوله مرحمت اکجون من رقم 1 مون خولی بودای میریم دالشی
پرینز رقم 5 اکادون سرات رقم ترکیب میره دالشی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 برین دالشی اکای عبدو شیپانجون 1400 اکای سمیجون 200 اکای نور 200 پرینس رقم که اکای پرینس رقمی 5 یک اکی میگیره اکاجونوی ما مرحمت اکو 8 آدم شیپانگو رقم یک اکی میگیره اکای پرینس 450 300 روبل دیگه شما مرین آمد خیلی کبو خون میگیم مرین رفتیم رقمی 6 20 چون 300 دیگه هم اکای پرینس رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 آنها رقمی 3 12 رقمی 4 22 رقمی 5 20 ورادروها ما همه 300 روبلی اکو رقم یک در بازی پراسوی خوله وراد نمیداریم رقمی میریم ورادروها اکوی ورادرو 300 رفتن شروع 5 ورا اکای پرینس 5 عبدالروی او میشیم بریم 6 بازی در اکای نوری وامینو 300 میشه که بریم درشه 7 3 اکای سامیجون که اگه رقم تمام اکای سامیر 7 3 تمام گاب نیست اکای سامیر جواب اتما که جونی ما 7 3 اکای سامیر 3 و 7 دو والا که جونی ما 400 اکای میکنه یک اکی میگه شیر پالانگو رقم یک میرم اکادونو ما رقم یک اکی میگیره شروع درباره 300 رقم یک مون خوله در بازی پراسه و رقم یک مون خوله بریم همه در بور دوری و همه در پیشتری رفتیم اکی پراسه یک کنه سلطان 300 پارتین اکی پراسه 300 پارتین شروع بریم رقم یک اکی پراسه اخید 300 روی پارتین همه کسا خشوان شیر پالانگو تمام رفتیم میدونیم اکادونو ما 1800 رو آشان زدگی گل برام از زمین نگیم عجب گلی نوزنی دید که واسه تو از بین بزنم در زمین 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 بریم اکای سامیجون 600 پارتی شدن 200 نمونه اکای شروع او شدیم اکای نور 100 پارتی اکای پراسوی 300 پارتی هیچ اکای سامیجون هم مختار کرد ها اکا داره روز اگر هم اکا پراسو هم بوده گیر همون اگر دستمت مکه ما اکا داره شما بعدی برای اگر هم ما خالی میشه شینا میری اکا دونه ما صبر میکنه شیر پالانگوز خودش اکا داره جون صبر میکنه خالی شه اکا پراسو گیرش اکا پراسو بخا بخا ای اکا پراسو پارت اختاج دادم مخا جواب باشه گرفتی بجو اکا پراسو بعد کفوندن پارت شینا اکا پراسو بعد کفوندن پارت اکا جون ای اکا رقم یک دوباره 300 روبلا خوره کی میگیره اکا جونو با رقم یک دوباره 300 روبلا در نام کی بنویسمش بو کفونموش رقم یک دوباره 300 روبلا در نام کی پاک زرون پرینس یک 300 پارت اکا پرینس اخید بیا اکا فیلدا جون تو شما دیگه اکا جون ما تنویم سر ما داریم کنم پرینس 300 پارتو میریم ای بس کی پول شما دار بس پول پراسو ما دار اکا جونو تا پول اکا پراسو ما دار پراسو پول اوش نمیره 1800 و شرفتیم رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 21
21 رقمی 7 22 رقمی 1 ترینکا اوش چاکا رقمی 2 devran soyucuda رقمی 2 20 رقم 1 اوشا رقمی 2 من همه اکا دیر اومد دار اکای پلاسا رقم 1 دابودی پلاسا میگیری اکای نوری پافتوری اکای پلاسا رقم 1 میگیری اکای نوری پافتوری اکا اوشا شاکا یا رقم 2 میره زینگی باشه شترانگو اکای نوری پافتوری اکا جونی ما اکای پرنجون پولیا اکا اومد اکا جون دو دمگراف تو پول تمام پارتوی کی میره دلچی او kupula dokudum ta meri 2 3 4 5 6 7 8 pul akamo dakhil shode ra akay dale ra dakhil akay nuri paftori etu be aqli chiya ke priz ay sarkash kaypesti meri akay abdur akam 4 shepala 1300 rubl memuna akay samir shepalanjon od memuna akay nuri paftori akay priz paftori akay dale raqam 1 akajo raketa mekeme darshi پراسو پاس باشه که پول بنز پول تای پارتون اکای داره 400 روبل دیگر دونا میرین اکای نوری پافتور اکای پرینس پافتور رقم 1 رقم 2 6 ای رقم 2 6 5 او farkı şey okutuyorum da rakam da var rakam 4 گرفتی در پارتکو کارت زدی از واجد کدوم با چه kadar راکت هم کی پرینس میریم تمام اکا 2 6 اکای نوری güzel چی پاسayın 2 6 اکا جونم رقم 2 6 نه باشه یا اکای فیرداجون داخل بمون رقم نمیتونم که همین میبینید تا رقم نیست ندارم که رقم داره خود تمام 2 اکای رقم 1 6 خلیای همین اکای فیرداز تا رقم ندارم چی میگو میرم اکا رقم 1 6 خلیای شروع نه اکای همه از خم آواش نگیم اکای ای بلا خود داخل تمام اکا توغلای پرینس 300 پارت 400 پارت 300 یادم نه اکای دلر یکا بگیریم یا دو اکا جون بنویس اکا جون ما اکای دلر رقم 1 و رقم 2 اکا اکای دلر رقم 1 و رقم 2 برای که دو پرما پارت اکا جون ما میشیم تا پول تا پارت رقم تو اکای فیرداز یا باتر مردم کلونه او میشینی خط تو کلا اکای فیردال جون یک درا بگیرو دی خولیا نمیسیم دوا سواکا تمام اکای پراسو پول اساسا زبر مدوره اکای داله جوتا بود کارتا بکفونم دو значит یک پاس همین اکای داله دا اختا 400 دیگه اوناکا پارتو خاکا اکای فیرداز پارتو تمام اکا جون بخشش اکای فیرداز پارتو رقمش شایخده بیو اکای فیرداز پارتو رقمش شایخده تمام بوجم اکا اکای هم تا مثلا اکای فیرداز پول پارتو یا میگم همین اکای فیرداز پارتو یا اکای پراسو پول رفت 1800 روبل یک کیمه گیر اکا جونو ما رقم اکا اکای فیرداز رقم 6 شرکت میکنیم میرین دالشی اکای فیرداز رقم 6 شرکت میکنیم اکا جون پول تاروی کدوم اوشی چوا اکای فیرداز شیپالان 400 گل اونا میریم رقم یک کیمه گیر فیرداز 6 شرکت 400 گل اونا رقم 2 20 400 رو ما زنده باشه رقم 3 20 رقم 4 10 رقم 5 ترینکا رقم 6 20 رقم 7 12 رقم 1 خوکی خنگ رقم 5 اوشا رقم 6 میرین بعد 200 رو پداکا میرین دالشی بولشی میشه همه دا برد بوری همه دا پیشتاوی خونید او میگه شوی پلانگو اوشا اکلا میگیم 5000 میرین رقم 6 گلا دا او تا کردین کفون ها سا کردین زنده و سربران بی خونابو شوین
توی در این خانه مبارک شما او میگیم میریم اکجونو رقم یک کی میگه شیر پالانگو مرحمه 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 کی میگه اکی فیدا 300 روبل دیونا اکی دلیل شیر پالان 300 دیونا کا اکی انا سامی جون 200 دیونا کا جون اکی عبدو 1200 پرنس 2000 1000 روبل او دونا 300 دوش 1000 روبل او کارت دابوزی ولی دارش رقم 6 فیدا اوکو 31 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 23 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 اوشا رقمی 7 رقمی او میگم اکو رقمی باشم مرحمت 5 پاس ای اکی پرنس خاطر بودی کجا 16 رقمی 7 می اکو رقمی 1 5 خوله بنز اکی پرنس بود تپا کن بری دالشی میریم رقمی 16 رقمی 7 میریم رقمی 1 5 خوله رقمی 1 5 میریم اکجونی ما کام اکا گولی باشه گلش بکنیم 16 رقمی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 3 4 5 6 7 1 میریم اکی فیدا شیپالانجو 800 روبل دیگر دونا اکی دلیل 200 روبل دونا اکی سمی شیپالانس او دونا اکی عبدالله 1100 روبل دیگر دونا کام بنا از اکام پول تا پارت واکه پرینس رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 22 22 22 وراش شیپالانگو برای همین وقتا موضوع بزرگ شده بلا بچه رقم هم بگیری بیش شرکنه بگیری برای میان خودنا گیوخی میگیری پاس میگیری سرمایران موضوع خطم میره مکو وردرو 300 یکی در جون دو درو اردال میره دالشی 3 دوباره پاس کرد میریم اکی عبدو چرا نداره اکی عبدو 1 5 خوله اخدش 4 بالا اکی دلیل 100 پارتوی اکی عبدو 1100 800 رو بیلگرد اونا رقم 1 3 5 دوباره 300 روبلا کی میدونه شیر پالانگو 1 3 5 مجبور اکی پیدم تو خوبرم تو خورا خط پیدا رقم 1 3 5 خوله میریم رقم اکی خوب توش اکی پرینجو 1 3 5 خولی یا شیرنا 1 3 5 1 3 5 دوباره 300 میریم اکجونو من ایدی بکشیم کارترا 7 نشان بگیر میریم همه بود بوری و همه پشتری 1000 آسوش میشود چه 500 میریم ویگ شده 1000 اکجونو ما میریم همه کسخ شمانیم 2 داون دیگه تموم رفتیم 2 4 6 7 2 4 6 7 2 4 6 7 1 2 3 4 5 6 7 8 9 7 4 اوکی شد رفتیم رقمی 2 21 4 20 رقمی 6 برای چی خطا کشی بکنی فیلداوس این برای رقمی 7 نشون داده بود پراوی نکنی ما پیش این رقمی اکی فیلداوس داده بود ساعت فوزه رقمی 6 10 رقمی 7 22 7 اوش چواکه از سالی کارتو اکی دلیل پاختو رقمی 7 زمین داشت رقمی 7 اکی 500 رقمی 500 داخل اکی دلیل جون پاختو رقمی 2 او شا اکی میگیم زنده باشه شیپالانگو 7 نشون داده رقم 1 میرفتین پاختو کام 1 خولی با عده رفتین میریم اکی دلیل جون 100 نوشی اکی تمکنیم میریم اکی رقم 1 5 خوله مرحمه اکی رقمگی رقمی عدیم 1 دوست توی او میگه شیپالانگو رفتین دار که بورشی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 اکی همین سه رقم خیلی باز میکنه اکی
акаи Фирдавс ака гиртай. Мерем дарши. акаи Абду рақами 4 1800 ҷамъи 1200 карта дар бозӣ. акаи Самир се рақам ки боша обли 200 рубли гама 375. акаи Далел 400 рубли дигар донака. Фирдавс акаи рақами 1 600 рубли дигар донака. Мерем. акаи Далел 100 рубли 400 рубли дигар дон. рафтем. ҳама каса хушомадед. рақами 1 акаи Фирдавс 1 21. рақами 2 10. рақами 3 11. рақами 4 10. рақами 5 12. рақами 6 21. рақами 7 11. вара 300 рубли ҳар рақама ака барака. вара боз 300 рубли рақами 1 рақами 6 вара кал мерем дарша рақами 2. ҳар рақама ака барака барадору марҳамат. ку акаҷонума кто здесь? Кто легенда? Кто гангстер? Кто легенда? рақами 2 пас кард. мерем 2 пас карда боша. ку 7 3 و 5 пафту ягон рақам тамедур ака. 7 3 5 ягон рақам 7 вара акаи Самир 7 доллар сабни партуя. мерем акаи Абду 4 абдурум такалима. акаи Абду 4 доллардай 1250 100 рубли дигар дона. 2 3 5 шепаранго 2 3 5. рақами 2 3 5 акимега давай 300 рубла. мерем ако ҳама каса шо шепаранго 2 3 5. медурун шеруина. ау меген шепаранго гул бама аз замин аҷаб гули нозанин. ҳеҷ ки вазъиятҳо вазина боз омад дар замин зинда бошен шуя. ҳай шуморо ёд кард аз умр баракадор ботавоне дӯсторо шепаранго ҳама каса хушомадед. 2 3 5 холӣ бошад. як нишона рақами 4 мерем. 4 6 7 1 4 6 7 1 4 6 7 1 1 2 3 4 5 6 7 8 9. берем зага оша ҳазор. рақами 4 20 6 20 карта каши рақами 7 10 рақами 1 11 20 20 ҳар тон вара кара акаҷоно вара 500 рубли ку акаи Самир медура ё не? ҳеҷ каназа вара 500 рубли акаи Самир медурои. мерем ҳама каса хушон акаҷоно зиндаву сарбаланду хонобод бошен. ау мегем акаи Самирҷон медура акаи Самирҷон. мерем гул барма аз замин аҷаб гули нозанин диски вазъиятҳо аз бин боз омад бар замин. акаи Исфара 0 алейки салом хушон акаҷонима. акаи Самирҷон ҷавоб метем акаҷонима. зебра дар бозии пластор пафтои акаҷон о дар бозии пластор холӣ мешавад. акаи Абду акаи ана Фирдавс байнатон бикашо 500 тақсим кунем. акаи Фирдавсҷон байнатон бикашо хати акаи Абду ё 500 рубли тақсимтон кунем. бинавис акаҷон сурат зад акаҷон бирем. мерем акаи Далел дига ҳеҷ ка дуромада наметавонад. ҳеҷ ка дуромада наметавонад. то акаи вай дуромада метавонад тамом. чикиуд чай? чикиуди чай акаи Фирдавс? бё ҳамин чӣ бикашон тоно картара бахду. мерем далиши болиши менш чикиуди чӣ боша акаҷонима. мерем мекашем дорам кадо метавонад 1000 тон ош шава кӯма. мерем далиши 4 нишон дора рақами 6 мерем. намешавад акаи қабулад. акаи Абдуз даш 500 тақсим тон мекунем мерем далиши 500 рубли тақсим тон мекунем акаи Абдуҷон ош тон шава. қабул бошад 500 рубли тақсим. рафтем далиши болиши менши. акаи Далел намешавад акаи. айда акаи Самир дуромада метавонад тамом. мерем далиши болиши менши. ау меге рафтем 5 6 7 1 кало тақсим бошад 500 рубли тақсим. қабул. тамом ҳар шеш пафто бошад акаи тамекака. ана акаи Самир шепалан 300 парта об мешем.
акаи абду шепаран 1400 рубл дига 1300 дига карта да бузӣ акаи самир шепаран о мешен акаи далел шепаран 300 уна акаи фирдавс 1000 ана 600 1100 рубли дига унака мерен далиши ау меге мерем акаҷони ма рақами 5 10 рақами 6 20 рақами 7 12 рақами 1 11 рақами 2 20 рақами 3 21 рақами 4 11 рақами 3 оши чавака рақами 4 рафтем ау мегем хушомаде ҳама каса гила да ота каде рақами 3 чалиши тизана ҳа бо мегем 3 пада 3 намун медаки кайф метин 3 оши чавака ау мегем шерпаланга ҳама да бурд бори ва ҳама да пешваи хонани зинда бошен шерпалангои академия ва дил барма аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо аз миян боз намад дар замин 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 акме акаи фирдавс шерпаланҷон 700 рубли дига нуна акаи далел шерпаланҷон 200 рубли дига нуна акаи самир шерпалан 300 рубли дига акаи абду 1200 рубли дига нунака мерен далиши рақами 4 рақами 4 20 рақами 5 10 рақами 6 12 рақами 7 10 рақами 1 22 рақами 2 31 рақами 3 20 рақами 2 ака далеҷо оша рақами 2 ака рақами 3 ау мегем рақами 2 гила да ота ака рақами 2 ош шавака гил барма аз замин шид 2 рақами 3 мере хушон академи ва ҳама каса хушони зинда ва сарбаланду хонаобод бошен оша рақами 2 ака далел мегем мерен далиши болиши меншина ау мегем мерем рафтем 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 мерен далиш акаи фирдавс шепаран 600 рубли то 500 рубли дигар рақамдорӣ акаи далел 700 рубли дигар акаи самир оо акаи абду 1100 рубли дигар мерен далиш рақами 3 рақами 3 тринка рақами 4 22 рақами 5 10 рақами 6 20 рақами 7 22 1 21 рақами 2 академи ва хоким кунед рақами 3 рақами 4 рафтем ош шавакаи самира мегем ау мегем шерпаланго ош шавака мегем рафтем далиши болиши меши обод бошен академи ва ҳама каса хушонем ау саргарми ту шуде бози ба ин дили ғамгину хастам ёдаш немиёд ин ҳама хуб қарору икрибу бастам бо ин ҳамагон умимошиуи поин ҳама хуб қарор рақами 3 рақами 4 4 5 6 7 1 2 3 як рақам дашти акаи фирдавс 500 дошти 300 рубли дига мемона акаи далел шерпаланҷон 700 дошти 600 рубли дига мемона акаи самир шерпаланҷон 300 рубли дига мемона акаи абду 1000 рубли дига мемона мерен далиши рақами 4 рақами 4 акаҷони ма 20 рақами 5 рақами 5 акаҷони ма 22 рақами 6 рақами 6 20 рақами 7 рақами 7 22 рақами 1 1 11 рақами 2 2 10 рақами 3 3 21 варадуруҳо марҳамат 300 рубли рақами 57 барака мерем акои варадуру вара барои 300 57 барака медонем барои 300 рубла акаи далер дира дуру вардай акаи далер дира ки будури акаҷони ман мемонад 300 рубли дигар ака мерен далиши акаи ана абу акаи ки буд акаи фирдавс дай кадро варда оо шудем акаи фирдавс оо шудем акаи абду рақами 4 мед акаи абду 2 я акаи абду акаи самир 3 дро вардай акаи самир оо шудем мерен далиши
акай абду медура, акай абду 4, акай абду рақами 4. 5 шода рақами 6, акай абду эфира пеш мекунем шена. 700 рубл дигар дуна. акай суроб рақами 6 холя бутун такаҷон. акай суроб рақами 6 холя давара бутун шена. мерем ҳама каса шумо шефалаго 6 холя 4 союбуш гирӣ. 5 шода рақами 6 мерем. ҳама акай суробҷо рақами 6 айхил 300 рақами кешена. шумо рақами ман мерем зарагира ошта 1800 рубл. ау мегем мерем. دل برآمد از زمین عجب گلی نازنین دل تو از پا از می باز برآمد بر زمین میریم اکه سوراب پرت میریم 1800 اگر او شب 5 شد 6 6 دل 3 4 5 6 7 دل 3 4 5 6 7 1 دل 3 4 5 حالا اکه دلیجو اکه عبدجان خطا 700 اوندگی درو وارد اکه عبدو افیش پیش کشیدم چرا درو واردم اکجان افیش پیش کشیدم акай суроб 700 парф 400 рубл бошена мерем дальше больше меньше акай суроб 400 дури беха ҳам мурдем хушнида акадом микрофони задагира ошаше палаго ҳама да пул бори ҳама да пештари 1800 3 و 4 окей агар ками 6 11 рақами 7 10 рақами 1 10 рақами 2 10 рақами 3 22 рақами 4 23 рақами 5 хоки хунук оша рақами 4 рақами 5 3 و 4 500 окей агар 500 рақами 3 рафт ана акимени дарш акай фидас рақамо пафтор акай фидас ака фидас рақамо пафтор ми 14 мева рақами 5 оша рақами 4 мегем акай фидас рақамо пафтор акаҷома ҳама каса хушо шепанаго ҳама да бурд бору ҳама да пештави соним ау мегем мени дарши гул барма аз замин шак пафтор пафтор шакай фидас аката мекешеда чанд хол оли я рақамот метум акай самиҷон ами рақамо я рақамата пас кудама акай суро бутем се рақамот акай самиҷон я рақамата пас кешеда дама акатем хатимо бозика мерем дар чоз акай суро рақамете акай абду шепан 700 дошти 1900 карта да бозӣ акай самиҷон я рақамата пас 5 те тамом 5 китем 37 айфид акай 300 рубл гам акай суро 5 мегира акаҷонима акай суро рақами 5 метум да акаҷонима тамом акай суро 5 метум 400 дошти 300 дигар уна акай далер 200 рубл дигар уна акай фирдавс 500 бо партофти 300 рубли дигар уна ака мен далши 5 хидр акай ана суро 300 нуна акай фирдавс 6 агайхта 300 рубли дигар 500 партофти мерем ако ҳама каса хушоде рақами 5 акай фирдавс 21 акай суро бухи акай фирдавс оде рақами 61 акай фирдавс 61 оди кафон тамом рақами 6 10 рақами 7 30 рақами 1 10 рақами 2 21 рақами 3 22 рақами 4 20 рақами 7 ва 30 шаками дарша рақами 1 ау мегем акай самира гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазафо тирбад боз омад бар замин рақами 7 зад медем рақами оша акай мегем лайка ба шака медем шепалаго ҳама каса хушомадем гила дао сар кардем кафона сар кардем обод мешуда каҷонима ҳама каса хушомадем шепалаго ау мегем медем шерина рақами 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 мен далши акай фидал шепан 100 рубл дона акай далай шепан 100 рубл акай суроб 200 дона акай самир 700 дона акай абду 1800 рубл дона берем далши рақами 1
رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 30 رقم 5 11 رقم 6 20 رقم 7 21 رقم 4 باسی اوشا رقم 5 میره درشی همه کسا خشمان کدونی ما اکای فیرداوس هر رقم پاسورا کا 14 میره ما رقم 5 شرینا دل برام از زمین عجب گلی نازنین دید که از هوا از این باز ما در زمین میره در خشمان در کوی ما او مگین او تمام او باشه ساعت دیگه پاسورا کا میریم درشی گلشی میشی 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 akao bigirem uja kartlar kashidum akay firdavs sad parto akay daler omishim akay surub sad numara akay samir 500 numara akay abdu 2300 rupiya rakam bere darish rakam 5 5 20 rakam 6 11 rakam 7 22 bu rakam 1 20 rakam 2 20 rakam 3 20 رقم 4 خود کنید رقم 7 وش اکای فیرداوس پافتورا کا میره رقم 7 دا رقم 1 میره اکای فیرداوس اکای دلیر پافتورا شیر پالانگو میره اکای فیرداوس اوکادالر جواب بده شیرنا odamı paftor میره 7 رقم 1 میره شما ده اکادونی ما هم وقت شما ده میریم اکادونی فیرداوس هربالا مشن اکوی ما گلا دا او تا کردیم کافون تا کردیم کدومی پل پارتوف کدومی پل پارتوف رفتیم رقمی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 بریم درش اکای دلیل پافتور کدوم اکای عبدالله 2300 اکای سمیجون 500 اکای سورو او اکای فیرداوس کارتر کش یامه فیتا پکی شینار جان کاسات خان اکای دلیل پافتور اکای فیرداوس شپان 100 minus 200 ruble دیگه پیشکی گلش کنی ایدوف گل باشه ایدوف گلش میکنیم 200 ruble دیگه اون بریم رقم دوم خاله درخت ما میگیریم میریم درش اکای دلیل نیست درخت میگیره اون کس بگیرم تموش تمام اکای فیرداوس ایدوف گلش میکنیم رقم درخت میگیره کجا ما رقم درخت بتوش بازی کنه او نباشه خدمت میگیریم صافی رقم 1 11 رقم 2 30 رقم 3 11 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 2 اوش شد اخرون رقم 2 خوره اکو مرحمت میکنه رقم 2 میگین 6 1 گله رقم 2 را میگیره شیر پالانگو همه کسا خشوع کردن ما زنده باشه شیرا گلا دا او تا کردن کافون تا کردن رقم 2 را میگیم و کجون ما زنده باشیم او میگه شیر پالانگو گل برام از زمین عجب گلی نازنین اوش بله من سگه بولیس هستم میگم موارد اکو ما رقم 6 1 گله رقم 2 را میگیریم بازی میکنیم شیر پالانگو گلی بلا یا گلی کردن خیلی جالب بود رقم دل بایو میریم حالا اکای فیرداوس او اکای سورو پاسورا کجون اکای سمیر 700 اکای عبدو 2100 پرین دالشی رقمی 3 11 رقمی 4 تمام کجون 10 راکت کردن اکای سورو جون رقم 5 21 رقمی 6 22 رقمی 7 10 رقم 1 20 رقم 2 22 رقم 3 خود شده برای درست ستادی رفتیم اکای سروجا اول بود رو کدام ورم بدر oyunu da var ki bu da şey palanca bağım tabuza adimi raketakin şa mere vara درست 100 rubli ku kime da şey oyuna mere vara درست sadi raftin اکای عبدو شورا درای اکای سرو میداره پول پافتار اکای عبدو 1800 اونا اکای سرو 5 دوارا میگیره اکای سرو و اکای سمی جواب میتن شیر پالانگو جواب میتن
акай суро 5 дровади шерпала 1500 рубли гадум ака. акай самиҷон 37 ягон рақам тана мегир ака ҷони ма. акай самир ай 37 ягон тана мегир ака. акай самиҷон ҷӯшид ака ҷон. пас боши пас меяс ака ҷони ма. سه هفت یک اکای سمیر جوشی اکای سمیر بریم دایشی بولشی منشی او میگیم اکای سمیر ما کجا شده باشه اکای سمیر تی گدی گدی میگه تو بریم از بیگ تی بریم 3 7 3 7 1 3 7 1 بله خواهد چوان اکه شاش نشون هفت خوله اگ میگه خوله اگه میریم 2 3 خوله 4 5 6 ای اکه سمیر ندارم تو خروش برم چی 1 2 3 4 5 6 7 8 9 خودش بگیرش 1000 روبل اکه جونوی ما بگیرش خودش 1000 روبل دکیای او 2 4 500 اوکی اکه عبدو جون 500 اوکی اکه عبدو جون اوکی دای من اوکی من روزی تمام 2 4 500 اوکی شد کدام زد او شا 1000 رفتیم رقمی 2 20 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 20 با هر رقم ورق 500 روبلی دو ایدو با ورش 500 روبلی با دو چو ورق رقمی 3 خوله تا قچار و 5 رو مدام اکای سهراب جان 500 رو ورش 100 روبل شما اکای سهراب اکای سهراب 100 لمونا اکای عبدو 4 تا بدون اکای عبدو 4 عبدو رو شینا بریم اکای عبدو جان جواب میتین اکای همه افریا پیش کنید تیموس اکای عبدو 4 تا بدون اکای عبدو بنا است جان 4 بارا اکای عبدو افریا پیش گنده قفوی 1800 و 1300 اکای عبدو جان ویگش 1000 بود 1800 بود خاص مثلا اوشا دو نشان دو رقم 4 بریم 1800 ویگش رقم 2 4 اکای جان بریم 800 روبلی اکای عبدو جان 2 4 800 روبلی بریم اکای علی علیک سلام مردمی غریب سلام بریم او میگن شیطانگو همه کسا شیطانگو او میگن دل دا او تا کردن کفون سا کردیم اکای علی 4 دو رقم داریم ما رقمی 4 5 6 2 4 5 6 2 4 5 6 2 1 2 3 4 5 6 7 8 9 بریم اکای عبدو 2 4 بریم چی شد هیچ چیزا شکای سمیر نبودی دواره 300 رو ندارم با دواره بده با وارش بگیش 1800 بریم اکای عبدو اوکی 2 5 2 4 ای همه اکای عبدو افریقا پیش کا بچا نه باشه رفتین دارشی ای رقم دو خط کی میرم 800 روبلی رقم دو خط 800 روبلی کی میرم اکای شمشاد شما نکجون شکای شمشاد شدی اکا رقم دو خط 500 اگه خط باشه 800 باشه بنویسا نباشه کارترا میکفونم نباشه کارترا میکفونم خیلی نباشه رفتیم رقم 4 زورا میکنیم رقم 4 5 دا اکای سوراب اوکی اکا جون رقم 4 21 رقم 5 11 رقم 6 10 رقم 7 10 4 اکا 4 دو رفتی 4 زد من 10 رقم 5 اوشا رقم 4 میگه 1800 آن اکی میریم بالشی بوزه داوم بتیم خوب چیه دیجا اکی فیرداوس پافتور اکی فیرداوس پافتور رقم 2 خوله اکی میگیرم اکی فیرداوس پافتور شیدن 5 4 اکی 5 میریم او میگه شیپالانگو راکت هم اکی فیرداوس اوی کوراکت هم میکنیم
акай шорух да ахир ракета мекешена берем далиши او میگه میشه پنو 5 6 7 1 2 3 4 5 6 7 1 بریم اکو عدیم رکتا اکای شروع اکای فیدال عدیمی رکتا میشه بریم درشی آن اکای فیدال 6 1 6 فلانجا رکتا میکنیم اکای دلیر نستا اکای شروع خونسیم اکای شروع کم دو رکتا میکنیم اکای سولو او میشیم اکای سمیر 500 نمونه اکای عبدو 2000 انا 3000 او نمونه کا اکای تمام رکتا اکا فیرداوس انا اکا شروع رکتا میکنیم درشی او میگن شلپالنگو همه کسخشان شدن زنده و سربلند و خانواده شین تو در این خانه مبارک شما میگه من دلشی بازی صدربلی اکای فیرداوس اکای شروع رکتا میکنیم نباشد از خمو اکای فیرداوجون جوش اکای فیرداوجون میریم اکای فیرداوجون اکای شروع رکتا میکنیم میریم بعد دلشی یا کل قلبی نگو کتاسن حالی کوک بیره کدومش پول نمیپرتویا همش خلو بشه اوزداش اگه اکای علی جون اکای شروع 300 پارساتی 200 نمونه اکای فیرداوس 500 پارساتی 300 نمونه یعنی اوز اکای علی خلو بشه بازی میکنیم رفتیم رقم 5 اکای سهرو 5 11 رقم 6 اکای فیرداوس 11 رقم 7 20 رقم 1 اکای فیرداوس 21 رقم 2 اکای شروع 11 رقم 3 32 رقم 4 20 رقم 3 زد رقم 4 رفتیم او شاکا جنو رو بگیم سیلا او شاکا او میگه شلپانگو آمده برد گوری و آمده پیشتاوی فهونیم دل برم از زمین عجب گلی نوزنین دیک و از تو از نت باز ما بر زمین شش یک لیش تمام میده لیش گوشه لیش 5 پافتور و 5 پافتور میریم او میگه اکای زمین فیرداوس رقم تا پاس دست نیست اکای فیرداوس رقم تا پاس دست نیست 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 من دالشی اکای فیرداوس 100 روبل نمونه اکای شروع 100 روبل نمونه اکای سورو رکتا اکای سمیجو 500 و 900 دیگر اکای عبدو 2900 روبل دیگر من دالشی او جامو اکای شمشو خوری شاکاکا اکای سوروجو 500 پارسی 400 دیگر اکای جونی من میمونه من دالشی رقمی اومد خدا بخیر 4 20 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 12 رقمی 2 21 رقمی 3 10 برد رقمی 2 و 21 زد اوشا رقمی 3 بریم ارکان شروع اوشی چاکا جون بریم همه کسا شون شیطانگو همه دا برد گوری و همه دا پیشتاوی خونیم او میگن شیطانگو دل برم از زمین عجب گلی نوزنین دیک و زرپا از نت باز ما بر زمین شما در اکادونا همه کسا خیلی زنده و سربلند خانوابو باشین تو در این خانه مبارک شما او میگن شیرینان او میگن هر جا که سفر داری قربان سر گردن رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 شاش سلطان اکای فیداجون پارتا اکاجون دم به مینوس بره ولی چی که وقت همین مینوس شده چی اکای فیدا 100 پارتا میشه کارتا کشون اکای شروع شد اکای ما با فراموش میکنم اخی اکای شروع انا اکای عبدو جنون تناد بود مدار اکای شروع انا 100 داشته رقم زده 600 دیگر اونا اکای سولوجون 300 دیگر اونا اکای سمیجون 700 روبل دیگر اونا اکای عبدو 2700 روبل دیگر اونا تو 2800 روبل دیگر نه دالشی اکای سرور اکای دیشات شما در کوی ما رقمی 3 3 30 رقمی 4 4 23 رقمی 5 رقمی 5 حوض بشه اکادونا 20 رقمی 6 شما در کوی ما 20 رقمی 7 11 رقمی 1 ترینکا رقمی 2 20 رقمی 3 1 رقمی 2 بریم اکای دیشات اکای سرور حوض بشه شاشر پرنگو شما در اکادونا
یا زن میریم رقم ده زنده با اوشن شیپلانگو همه کسا شامل او شامگه میلیون سی شکست اکای رقم یک او شامگه می در زنده با اوشن شیپلانگو گل برام از زمین عجب گلی نوزانه میگه می برشید او شامل رقم یک او شامل رقمی ده زنده با اوشن شیپلانگو میریم درشید 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 میریم درشید اکای فیردا 100 میلیون 300 اونا اکای شروع 500 اونا اکای سروجون 200 اونا اکای سمیجون 500 اونا اکای عبدو 2700 روبل دیگر اونا میریم درشید رقمی 10 کویما 2 12 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 باشه که جونما 10 رقمی 7 باشه که جونما 21 رقمی 1 شیر پلنگو 11 21 پرید وارا 300 روبلی رفتیم اکوی وارا درو وارا 300 روبلا رقمی 4 نشانه رقمی 5 میریم وارا میدونیم 300 دو وارا اکای شروع جون درو وارا اکای شروع 200 روبلی دیگر نشینا میریم دارش اکای سمی درو دار اکای سمی رقمی 3 درو وارا اکای جون 200 روبل دیگر کل سوی باش نداره گپ نیست اکای سهرو میرسا اکای سروجون میرسا توره اکا او میشه اکا توره شینا میره یکی شش اکای فیرداز یک اکای ایکس تست رقمی شش اخیر اکتا بکنیم یک کسوی بشگیری شش اکای تکست گیری اکای فیرداز او اشنین شش گیری تنوجه شش گیری تگر اکای علی جون اکای تست رقمی شش اخیر اگر بگیریش نگیرید اکای علی میتونیش چون شده اکای میمون اکای تست بگیریش رقمی ششا تست رقمی شش بگیر اکا چون نشانه رقمی 5 رفتیم برد موری بود پیش دوی شمونیم او مگه شیر پلنگو ها تمام تست اکتا بکنیم واز اکای دیل شجون گیری تنشیره اکا جون تمام پول شد واز میریم درشید همه کسا شما دل شیر پلنگو درگیر او شا 1800 اکای علی جون همینجا بیر اکا موچی اکتیار خوری شا رقم میتوشنه بودی که اکا ما اکای علی جون میرسیم 5 پاس گاب نیست نزد اکای علی جون میریم او 2500 روبل کی میره شیر پلنگو درگیر اوشا 1800 روبل او میگه شیرنا اکای تست راکت هم میکنه شیرنا اکای تست راکت هم میکنه اکا جون 1800 کسی میده اوشا کی جون نکش شود 2 4 اوکی 2 4 2 4 اوکی شگای 2 4 اوکی شگای اکای تست راکت هم میکنه شیرنا اکای سوال افیا پیش شیرنا افیا پیش کارتون پورا کردیم ما اکای تست چانس پارس بیو اکا سر چور دیر کردی اکای تست کی جوش اکای تست بیو اکا کو چانس پارس شینا میره زرگی اوشا 1800 اکای تست کی جوش اکای تست میره اکا جونو زنده باشه اکا جونو ما همه دا برد بوری همه دا پیشروی خواهونی اکای تست کی جوش اکا جونی ما بچه بیو اکای تست کی جوش اکا می شش کش نگو زنی وقتا تی اومدناشون اکای تست کی جوش اکا می شش رقمی شش پولش اومدگه وقت کمی ادام پارسگه بخوی پولش اومدگه ایه اکای تست چانس پارتوفی اکای تست 1700 روبل میمونه شده رفتن دارشی پراید 700 دلار کجا رفتن 5 جواب اوکی 5 7 اوکی پیش اکا خوندم بگین شده 5 7 اوکی اوکی بدن رفتن 5 اوکی شده 22 دبل اوکی شده رفتن فهمو رفتن 6 20 رفتن 7
20 рақами 1 22 рақами 2 10 ина вара 900 мешава биҷанга рақами 2 дурума 10 рақами 3 20 агар ами 10 рақами 4 агар 30 пината 20 додур вара медонем 900 рубли рақами 5 рақами 1 варака вара барои 900 ин акои вара дурум ҳама ай рақами 6 мерем акаҷонима вара медонем 900 рубла мерем акаҷонима соҳибои рақамҳо медуроем 900 рубли кона ки биҷангем одамои дурун медуроем ду пас ҷошда я одам будура ба одами дигар бе одамои будура одамои ай берун пулиш мекунанд нама акай дишохиш то хати рақамоз мегирад одамои дурун як кас будура ки ма берун одам будурум мерем акай тест шаша намедам акай тест акай самир акай абду акай али вара 900 рубли акай алиҷон вара 900 чандорум тест 600 омад акай самир 200 акай тест шепаланҷон 200 дигар ракета мекунем акай тест рақами 200 ракета мекунем паска барада дура паска дигар акаҷонима акай али 2 900 мепартоем акай али 900 мепартоем фенар мерем далиши 37 пасай 37 пасай мерем далиши варака рақами 5 рақами 1 акай тест рақами 6 акай али рақами 7 рақами 2 тоист рақами 2 мерем 4 пап ки мегирад 4 пап акай дилшод рақам мегири акай дилшод акай дилшод 7 4 пап мерем далиши акай дилшод рақами 7 акай самир қати уҷа 4 пап дуромад акай самир қати соҳибиш 4 пап дуровардан сеи холӣ монд 4 пап дуровардан ака 4 пап биёс 4 пап 4 пап дуромад тамом 4 пап дуромад акай дилшод 4 пап акай дилшодҷон 3 пап пуд метун 7 то хам метун та рақами 4 пап қати акай ваид метун акай дилшод 3 4 пап пуд 7 то хам меша акаҷон идо 400 минус кун ҳамин довко бин қатикай 500 450 рубли ото минус мекунем та нигоҳ хафа нашашед мерем акай дилшод 7 намегир акай дилшод 7 намегир оха акай абдуҷон хай дов минус карду акай назад агар мези буд ахи 50 рубли зиёд медуду ака 7 тоха тамом 3 و 4 пап 7 тоха мерем далиши ку ако пула мепартоем акай али 2 пул домад акай али 2 пул домад акай текст 200 мепартоем акай дилшод 1800 мепартоем акай дилшод 1800 мепартоем 3 و 4 7 папи акай самир рақами 4 то қадр пап дуроварда акай самирҷон 250 рубли дигар акай самирҷон 250 рубли дигар мепартоем мерем далиши ана рақами 3 пап акай абду рақами 3 пап дуроварда акай абду кани биё акай 400 бигирим 2700 дошти 2300 рубли дигар ака меги ака до 50 рубли тама гирифташ ака ҳамрат 50 рубли кам минус кардум тамом акаҷонима мерем далиши вигиш 5400 пулои ракета мекунем ай рақами 6 мерем вигиш 5400 акай тест 200 пап акай тест пули ҳама мод агар пули хидои машина акай тест ракета мекунем не акай абду гап давонесо футбол агар нема ба худо минус мекунем ай 500 минус кунем ай ҳама 400 минус мекунем мебинем как пули кадои камтар бисор ай 50 рубли ку минус зиёдтар метавонам ака ама фақат фоида мере далиш акима вигиш 5400 мере далиш 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 мерем далиши болиш акаҷонима ана акай тест шепаланҷон 200 мепартоем акай ана
علیجان پول آقا شیرین شیرینر اکای دلشاد رقمی 7 اکاجان 7 تمدن 900 روبل گادونا اکای دلشاد 400 پاپ گرفتی آقا میشم اکاجان اکای سامیجان 500 پارت تاید 150 خاص 100 روبل اکاجان ما میمونا میریم اکای علی انا خطد اکای عبدو 2300 گادون بگیر 5400 دقت هست یاسمی اکای تست همیشه اکای تست اکای تست همیشه اکاجان گاندا اکا بخل بوزا بزنه burada اکای تست کده اکای فیرداس دخل 5 نست yok یک هم نست اکاجانی ما وارد 5 جا کردن بخشی 5 جا اوکی شد وارد 5 جا کردن بخشش کپون اکای تست جواب تو اکاجان بازیگری خنه شو کامل است که دو درجه دو کپون ما پارتون تا yo پارتان دار کرد کامل 7 یاسمی اوکی 7 اوکی شد 7 اوکی شد 5 اوکی شد خیلی کپون مثلا اگه او شب 5400 رقم 6 11 رقم 7 10 رقم 1 20 رقم 2 اکای علی 20 رقم 3 20 چند توز پارید یک توز 3 توز پارید دوجه 6 پاردگی نسن رقم 4 یا 6 موقعی چی میتا 6 مون 22 انا کی یک توزی دیگه یک توزی خول دیگه توزی خول بیا پاشا میگیم شما چی میگین اوش چواکا 21 5400 رو 1000 در رقم 1 رفت 5400 اوش 1000 در رقم 1 رفت میریم دالشی گولش میشی بازی دوام میتیم همه کسا خوش اومدین اوش چواکا میگه اکو میره بازی دوام میتیم خوش اومدین همه در جای خودش در بازی پرستور میریم دالشی ادعا کی بود در بازی اکای شروع خیلی میره دالشی اوش چواکا میگه میریم 14 رقم 5 رفتیم 16 15 رقم 6 میریم دالشی اکای کارت کلاس از رقم خولنش شیرینر صبر میکنه میشوا اکو هم صبر میکنه میشوا اکای عبدالله 2200 اونا اکای سمی شیپاران 300 دوش 100 روبل دیگه اونا اکای سوروب شیپاران جون انا 5400 بود 4300 اونا شیرینر اکای شروع 100 روبل دیگه اونا اکای فیرداس 800 روبل دیگه اونا اکا میریم دالشی رفته همه کسا شده رقم 6 21 رقم 7 باز میرسه رقم خور بشه کجا رقم 7 11 رقم 1 12 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 کجا ما رقم 5 20 21 رقم 6 او شب رقم 7 رفتیم او میگه اکای فیرداس میرن دالشی بولش میشه همه کسا شما کجا ما بل داو تا کردن کپون خورا تا کردن زنده باشه کجا ما میریم دالشی دای کمی زیر فلانگو دوستانی میزبان رو رفتیم آباد باشین اکادون آباد باشین اکای فیرداس اوشا میگیم میریم دالشی 7 گلی او میگیم شوی فلانگو گلی باشه اکادون گلش میکنیم میریم دالشی بولشی میشی انشی بیشی اکای فیرداس 800 دوشه 1200 کرده دوازی اکای شروع او اکای سورو 4200 روبل دیگر انا اکای سمیجون شیپالانجون 100 پارتی اکای ابو شیپالان 2100 روبل دیگر اکا میرین دالشی 20 رقم 1 22 رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 رقم 5 20 رقم 6 11 بناز اکا پول تای پارت رقم 11 رقم 2 میریم اکای سورو بناز پول تای پارت او شا رقم اکا میگیم او چیراد اکای همون زمین خولی شای اکای علی این کامل ساکایی بار اکای علی همیجایی اکای دلشود همیجایی اکای علی اکای دلشود همه اکا نباشن اختا گاب نیست اکای علی اکای دلشود اکای سه تست رقمی 3 و 7 خوله کدامش هم بگی شید پلانجون میریم اکای سمیجون خوشان اکا جون من چی اوکا او چی خط شید پلانجون او چیرات خطی میریم اکای تکست رقمی 3 و 7 خوله یا رقمش بگی اکای علی نباشه اکای کارت کلاس یا رقمش بگی
мерем дариш як мутанавис мекунем мерем оли акай шамшуҷо сабр ака ан ака мерем дариш акай абду рақами 4 акаҷони ма акай тес эфира пешки 37 хола кадош мегиро ака акай абду 4 2100 2000 оо мемон ака мерем дариш класс ва рақамш бигох меган рақамти метишона мегирам акай суҳроб акай суроҷон 3000 талон мекунем шерпаланҷон 1100 рубл гал ака мерем дариши рой кадам там ака ҷа тудан фирдавс акай фирдавс рақами 6 рақами 1 акай фирдавс 6 1200 1600 рубл ака мерем дариши класс рақами 7 акай класс рақами 7 шерпа и бача класс мегир рақама ё не 7 акай шамшод гисага 3 холи ака акай шамшо 7 айхед акада кишеда мере дарши акай шорухҷо акета мекунем тамом бес акай квайам дам ҷабда акай класс 3 айхед акета мекунем шеда мерем акай шорух рақами 2 акета мекунем шеда акай 3 тест биё навбат ихта рақами 7 бутун ё не набошад акай шамшо бутун акай 3 тест акай 3 тест биё ака 1 2 3 4 5 6 бала эфиротуна пешки нохи намекапону биё акай класс بریم ака да ватсап нанависай кушернар чӣ боша ака нанависай ку да ватсап акаҷонима акай суро да ватсап ҳамин 66 менавис бози ман акай сетез эфирта пешка акаҷон пули домадага рақами 7 ҳамегир акай сетест акай текс xx текс рақами 7 ҳамегир акаҷон акай xx текс рақами 7 ҳамегири кияй ако чекиш дар конес биёи хитотон донтунагарам бози акай бози мурд акай класс буҷум охи парту ян суаш охака акай класс 1500 шерпаланҷон 100 рубл акай сайдилаи пулошон омадага хишонес акай класс 900 гад уна мерем далши акай шамшо рақами 7 айхи 500 омага ка мерем акай шамшо рақами 7 айхи 500 омага 400 рубл гад ака мерем дар киши зан зесем марад охи зан назен гавс чӣ мегин акаҷонам парт мебунеса ки ман меодам тамом пул тумена акай суро о 3000 ме о акай шамшод 500 ома 400 я карта давози рафтен дарши рақами 2 акаҷонима 10 рақами 3 шерона 31 рақами 4 акаҷонима 31 рақами 5 шерона 10 рақами 6 ами акай перси бози накадесин декан берин гам мезеда 12 ами феда монди рақами 7 21 рақами 1 21 валадуро марҳама 34 марака 300 рубли мо очада акай текс эфирта пешки ҷонтагардам акаҷо дакин ҷои чумака акай текс мара фамилияси я ау бинавис шернар акай суроб айхи тинкоф аян шернар акай суробҷо айхи тинкоф аян шернар мерем 2 дуромад оли бестин 5 дуромад 6 сои буш дуровард айхи душ тамом акай 3000 брафт оли мерем акы акай шорух 400 мепартоем акай суроб 5 дуроварди 800 рубл гадона акай фидал 6 дуроварди 1300 рубл гадона 71 акай текс рақами 1 айхидид 1000 партофти акаҷонима 200 минус буди 500 рубл гадона акай шамшод рақами 7 тамаду акай шамшод мере 100 партофти тамом акай 100 рубл гад партагани
بریم دالشی اکای شامشو رقم 7 داوران داره چند چانجا برکت بار پدرش نالات رقم 3 و رقم 4 تمام اکای صاحب همین خلوش هایخی خلی باشه 7 میتونه آماده که 100 روز دیگه میرسه تمام میره دالش اکای شروع سال دیگه میشه تمام آن اکای ما کوش اکای شامشو نگه اکای صاحب 7 میتونه اکای شامشو نمیگه رقم 7 داوران بریم او میگه شیرپالانگو چور شاپ یا اکای صاحب 300 پاک اکای صاحب 300 پارت میریم دالشی برای احتیاج هفت اکای رقم 2 اکای شروجون مینوتی 100 میشه که ما اکای کلاس رقم داورا اکای فیدا 6 وارد 1300 اکای سروب 800 اکای سه تیز رقم 1 500 مون اکای سرور 300 پارتیم میریم دالش اکای شامشو افیل تا پیش کشینا اکای سروب پول گذاشت پلانجون 1800 زدگیر او شوا میریم اکو افیرا پیش میکنیم 1800 زدگیر شوا اکای سرورجون رقم 7 حقیقت میکنیم چانی 300 روبلی اکای سرورجون یک ساعت 300 روبلی بریم اکو تست پارت بریم بخدو واشگان اکای سروب واشاک گلات سبزو اکای سرورجون که جور شدی شیر نار میریم دالش یوش قطعی اکا جونی ما دالش اکای تست بر اکام خلوش های دو نابات اختار دبوزی پراسو اکا جونی خلوش نابات اختار اکای سرور جون که جوش اکای سرور رقمی 7 اکای سرور 300 پاسوتی او میشیم میریم زدگیر او شا 1800 رقمی 4 هفته رقمی 4 11 رقمی 5 23 رقمی 6 21 کلا چیزی نه پرنس چیزی نه پرنس چیزی نه که خونشا 10 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 5 اوش چاکا میریم دالش رقمی 6 او میگیم 1800 روبل میریم دالش همه دا برد وری با همه دا پشتوی کنیم زنده باشین شیرپالانگو هوا کسا شادی اکتی میره شیرپالانگو دالش بازی پراسو همه دا بازی پراسو جوش دار اکای شروع پافتوی رقمی 2 اکای شروع دو رقمی 2 پافتوی شینا میریم دالش اکای شروع پافتوی راکت قدر بگیریم میریم دالش پافتو باشه زنده و سربلند اونو باشین هوا کسا شاد اکادونی ما رفتیم اکای شامشو رقمی 7 300 روبل دیگر اکای شروع مینوتی 200 اکای کلاس هرکجان 800 روبل دیگر اکای 61 شیرپالان اکای 61 1300 داشت اکادونی ما 1100 روبل اکای انا فیداس اکای سروب 800 داشت 2800 داشت 2500 روبل دیگر اکای عبدو 1900 روبل دیگر اکای شروجو راکت کدام میگیریم آن اکیم بریم اکای شروجون 400 روبل دیگر دونلا کجونی ما میریم همه کسا شما دیم او میگه رفت رقمی 6 11 رقمی 7 اکادونی ما 20 رقمی 1 شروینا 20 رقمی 2 اکای شروع 400 روبل دیگر دوری رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 23 با اوش چاواکا میریم دالشی بولشی میش او میگه اکای سهروبا اکای سهروجون تارتا بوغوز بودا سینا میریم رقمی 15 رقمی 6 اوش چاواکا میگه بیل بارمان از زمین عجب گلی نوزنین دید که وزدها آبینه باز در ما بر زمین زنده و سربلند خانوبا باشه اکادونی ما همه کسا شانه او میگه میریم دالشی این هر تومی شده لایک باشتا همه کافی شاف یک دو سه چهار پنج شاف یک دو سه شاف یک دو سه چهار پنج میریم دالشی اکای شامشو شیرپالان 300 داشت اکادونی ما 200 روبل دیگر اکای شروع 300 روبل دیگر اکای کلاس 700 روبل دیگر اکای فیرداس 900 روبل دیگر اکای فیرداس اکای رقمی 61 900 روبل دیگر اکای سروب 2500 داشت 2000 انا تا 3000 او دیگر اکای عبدوجان 1800 روبل دیگر
بریم دل شکای ما همه برد بریم و همه پیشروی رفتیم. رقم 6 20 رقم 7 ترینکا رقم 1 23 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 7 اوشای رقم 1 میریم. رقم شانشو اوش شاشینا بود بوری پیشروی خونیم او میگه شیپالانگو گلا دا او تا کردیم کپون تا کردیم. رقم 7 زد رفتیم رقم 1 همه کسا شوی شیپالانگو او بود دوشنا کردیم گلی تریزا کس همون نوسته خوش میجوشو برزا کردیم زنده باشین شدنا او میگه کردیم. آنا کمی دارش رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 بازداشت چالش تو کجا کجا اکای شانشو رقم 700 روبل دیگه دونه اکای شروع شه پلنجون 200 روبل دیگه دونه اکای کلا شه پلن 600 روبل دیگه اکای دونه اکای انا 6 1 700 روبل دیگه دونه کجا اکای سورو 3200 اکای عبدالله 1700 روبل دیگه دونه کا من داشت کنیاس رقم 1 20 خولین بشه کجا رقم 2 21 رقم 3 20 رقم 4 صبر میکنیم بشه کجا 11 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 20 21 20 11 رقم 2 او شاکای شروع رقم 3 میریم او میگیم کجا او شاکای شروع میگیم بود بوری بود پیش روی خونیم گلا داو تا کردیم کپون تا کردیم میریم دالش اکای شروع او شاکا شما در کجا ما همه کسا شدیم گلا تریزا کسا همون نکنه خوش میجوشون بریدن زنده باشین. یک کنسه زد مکنسه زد باره مکنسه زد در کجا ما رقمی 2 زد میره رقمی 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 آره که میره دارش اکای شروع شوی پنجون اکای شمشو 600 اونا اکای شروع جون 700 روبل اونا اکای کلاس 500 روبل اونا اکای 7 6 1 500 روبل اونا اکای سروب 2800 روبل دیگه اونا کجا ما اکای عبدجون 1600 روبل دیگه اونا میرن دارش رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 21 رقم 7 11 رقم 1 12 رقم 2 20 اکا بور رقمی 4 اوش رقم میگه رقم 5 میلیون همه کسا خشن شفاگو زنده و سربلند و خانوابه این تو در این خونه مبارک شما میگه او میگه میره درشی اوش رقمی 4 میگه رقم 5 رفتیم گلا داو تا کردن کپون تا کردیم اوش رقم ابو میریم همه کسا خشن شده تا اون دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکلات اوش جنوش بروش شید تخون میره و کجونوی ما گلا داو تا کردیم رقم 4 جنوش میبریم اینا 4 برو اون تا برا حالا که میره خاکی خنوی شد ککن رقم هم اکای شمشود 500 روبل دیگر اکای شروع 600 روبل دیگر اکای کلاس 400 روبل دیگر اکای 6 1 شپانجون 300 روبل دیگر اکای فیدال انا اکای فیدال اکای سورو شپانجون 2700 روبل دیگر اکای عبدجون 2100 روبل دیگر 1600 زد کاکا دو رقم 5 انا ها 10 رقم 6 اکای ما 20 رقم 7 اکای ما 21 رقم 1 شرینا 22 نه 4 زد پشمی رقم 2 11 نه 4 زد رقم 3 خوکی خنوی 10 رقم اینی خوکی خنوی کار 4 رقم 11 رقم 2 میره 1600 شده 1100 کار رقم جو میره رقم درافت شرینا همه کسا شدین گلا داو تا کردین کپون سا کردین زنده باشه اکادمی ما هر کی ما رو یا از اون جانشدار بود تا اون دوستان رو نکنه دوستان مهربان رو نکنه جهان به دوست بودن مشکلات خیلی کفار کنید حالا اگر رقم 1 بره و رقم 2 شیپالانگو رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 انا کمی دالشی اکای شروع شیپالان 400 رو اکای اتود اکای شمشو 400 اکای شروع 500 اکای کلاس
شیرپلنجون 300 اکای فیردوس اکای 300 700 کارتا زد اکای سورب 2600 اکای عبدوجان 2000 او بریم دارش اکادمی ما رقمی 2 20 رقمی 3 31 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 3 او شاکر رقمی 4 رفتیم او میگن شیرپلنگو گل تریزه کس همون نوست کنه خوشم جوشم برده زینده و شاکر او شا رقمی 3 میره درش 5 گلی جا میزن 5 گلی بتا 5000 میکشیم 3000 میره رقمی 4 اکای کلاس او شوا مکنه سر رقمی 3 boya boza اکای کلاس نومی پیشنش نومی سوزد گریت نومادا درش ری نوکی تو نومی سایدی را گریت کلاس ونیا اکای سایدی مترا چی بگو موقع اکای سایدیون گازا اکای شامشول 300 روبل دیگر اکای شروع 400 روبل دیگر اکای کلاس 800 روبل دیگر 300 دوشی اکای فیردوس 700 دوشی 500 روبل دیگر اکای سورب 2500 روبل دیگر اکای عبدو 1900 روبل دیگر بریم دلشی رقمی 4 11 رقمی 5 12 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 22 انا هسه او شاکا رقمی 4 میریم گل تریزه کس همون نصف خوش میجوشون برزه زینده باشه شیرپلنگو همه دا بوریم همه دا پشتوی خونیم 3000 میریم رقمی 4 او شاکا میگیم هر گرمی تو شده بادی و این دل غمگین و خستم یادش نمیاد این همه خور و قرار و اکیب و تو بستم با این همه زار تو ببین باز چجوری پایین ششگولی همین تو کالتابان دروز میکنم اکادمی ما اکای شروجون کالتابان دروز اکای شروجون ما کالتاو دروز نسیار اکای شامشو 200 اکای شروع 300 اکای کلاس 1300 اکای فیردوس 300 اکای سورب 2400 اکای عبدوجان 1800 شاعر نیستم استاد شعرم دولینگت بر هوا جانون از گل سنجید ببری روی تو گل سنجید ببری روی تو رقمی 4 رفتیم 10 رقمی 5 31 رقمی 6 30 بعد نه رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 21 رقمی 3 20 اکای سروبجو اوش رقمی 5 رقمی 6 میریم او میگه شیرپلنگو گلاد های می خودت های می گلاد های سبزه بنات می یا بحرم ناز می یا 5000 میریم رقمی 6 شیرپلنگو همه کسا چشونه گلاد آتا کردیم کتان تا کردیم زنده و سربلند و خانابوشیم لایک هم بزنید شیرپلنگو لایک هم بزنید نرمومی رفتیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم اکای شروع شیرپلنگ 100 روبل اکای شورا 200 روبل اکای شامشو 100 اکای شروع 200 اکای کلاس 1200 روبل دیگر اکای فاروق 100 روبل دیگر اکای سورب 2900 روبل دیگر اکای عبدوجان شیرپلنگ 1700 روبل دیگر بریم دالشی گلش میشه رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 boş akademi ma خوکی خنک وارد رو مرحمت 21 200 روبلی وارد بدون شیرپلنگو رقمی 1 رقمی 3 رقمی 4 رقمی 2 بریم 200 رفتن سویبو رقمو 2 اکای شروع او اکای شروع او 7 6 5 7 6 5 6 اکای فیردوس صد پارتویا به دلشید اکای سورب 5 اکای سورب 2900 2700 7 خورش اکای تکس داخل میتون 7 اکای شامشد خوش درو vardı اکای شامشد 100 رکتا بریم اکای شامشد اکای فیردوس صدیم پارتویا به دلشید
یا رقم پوش گودا بوزی سلام میرم عدیم راکتا اکای شامشو اکای فیلداز عدیم راکتا شیرزا ما تو کارت کشی اکای تست هم درو ماشه پارانگو هم آدمو درو همه میگو خولشا پیرگو چاک تک درما میرم دلاگی او شو 1200 شما در کدومی ما هوا کسا شما زنده و سربلند خانواده‌شون توی در این خونه مبارک شاشه پارو گلا دا تا کده کفون کفون سر کده او بگین اکای شانسا اکای فیداجون پارت کو دو خانبا دیوار کیابور صادو بلا پارتی من عصبیش لگیدم به در چی به ماکورا کتابه که اکای شانسا جو تیز دسیلی پاس لیبرات کوجی یا نمو تاشتم اون که وقت دوای گازنی را اکای شانسا همجا اکای شانسا اکای 300 پارت تا اکای شانسا 200 روبل گرم همه مرزن زگیرا او شو 1200 روبل همدا برد بوری و همدا پیشروی خونیم رفتیم رقمی 2 33 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 خب کنه 20 اکای فیرداز پافتور رقمی 6 1 رقمی 10 اکای شروع شد اکای فیرداز 6 1 پافتور شینا میریم همدا برد باری و پیش روید او میگه اکای شروع میگیم نکنه سبال اکای فیرداز 6 1 پافتور کجا ما همه کسا شده رقمی 2000 میریم رقمی 3 زنده باشه شکارو گلا دا اوت کردن کفن ما سا کردیم پافتور اکای فیرداز رکت کدام میگه شینا 100 نیست اکا 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 بریم دانشی بولش منشی اکای شامشو 109 اکای شروع شپا 1109 اکای کلاس 1109 اکای فیرداز اکتا اکای سروب 2609 اکای عبدالله 1600 میگم اکای فیرداز اکتا اکای فیرداز بریم اکای فیرداز اکتا اکای فیرداز بخواه که ناکو خیلی بوشی ساعت 6 دوخی بیونجا ama kartoplar yok da o pozisyon ne bir şey kestim. Bak bir şey hoş görmüşsün mü ya? Verin. Au megen şey palango. Akafidas pansal parti şey palangon de sadr bilgan na şeyna. Verin dalişi. Akay Firdavs de sadr bilgan na. Verin hama kasada bur boy rafin. رقمی 3 رقمی 3 21 رقمی 4 رقمی 4 21 رقمی 5 رقمی 5 31 رقمی 6 12 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 10 اکادون بور رقمی کی بور رقمی 5 رقمی 6 میریم او مگن شیر پالاگو همه کسا شما اکادون گولاد تاب زورو خزه بو دو از ها 15 رقمی 6 میریم دالشی او مگن شیر پالاگو شما اکادون ما همه کسا شما 15 میریم رقمی 6 شما گلوب رزا کسا همون نسخه خوش میجوشون برزا زنده باشین شیر پالاگو بره دالشی او مگه من شیر رقمی 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 6 گودی گولی بگو همین میگه من میشه گودی میگه
акаи шамшод оо акаи шорух ҳазори оо акаи келас ҳазори оо акаи фирдавс оо акаи суроб 3100 акаи абду 1500 акаи рақами 6 12 буда рақами 7 11 ҳамин рақами 1 20 ин голам беголам фарқ шуд рақами 2 21 назар намезанад рақами 3 11 рақами 4 21 рақами 5 бо барашре 20 21 21 парид вара 300 рубли соҳибо рақамо мерем вара 300 рубли соҳибо рақамо газаро ҷихем соҳибо рақамо мерем акаи суро 5 дрома ай рақами 3 мерем акаи суро 5 кило шерпалан 2800 рубл мерем келас 3 7 паска акаи ана 7 якада акаи вай бутун тест ҳамиҷаи келас акаи келас 700 рубли дигар рақами 6 акаи фирдавс 300 акаи рақами мекунем ба мекафонем уша акаи тест ҳамиҷа акаи тест акаи фирдавҷон 300 партуем мерем далиши акаи келас 700 акаи суроба 2800 акаи 300 партуя акаи тест ҳамиҷа акаи тест рақами 17 давара холияй мерем акаҷонума рақами 17 17 шерпаланго рақамо 17 ау мегем акаҷонума рақамо рақами 7 давара 300 рубла холияй мерем акаҷонума 7 ки мегем акаи тест нест рақам тӯки давара ин вақт нест диди вақт ҳай рақам холи баша акон нест вақт холи нест акон амҷа мегем ки чанстин парту акаи тест 7 айхе акаи тест 7 айхе 200 рубли дигар мена вара акаҷонума 300 рубли 200 рубли дигар мена акаҷонума мерем дараштераса 500 дошти дараги рақам оша 1500 рубли 3 4 5 6 7 тамом акаи фирдавс 200 дигар дори шена акаи фирдавс 200 дори 1 2 3 ана ки мерем акаи фирдавс 200 дори акаи тест дастма 200 дори ҳар каси зад 1500 рубли оша рақами 3 рафтем рақами 3 малахшон ака алексалон 31 рақами 4 да 1500 рубли рақами 5 як холия да рақами 6 маламо 20 ҷингиламо ҷингила рақами 7 22 буда рақами 1 11 рақами 3 ошака 1500 3 و 4 500 рафтагиай ана 1000 ошава маламо ҷингила сеза рақами 4 ошамага ака акаи тест бе қариб рақамо холиш қариб рақамо холишара нага баъбат мисал маласа кадом сеза рақами 4 мерим ҳамада бур гориба ҳамада пешави хони ау мегем 6 як голи тамом акаи фирдавҷон 6 як голи мекешонад сеза рақами 4 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 мерем дарши акаи шамшод ой ёфтем пафтор акаи шамшод мерем акаи шорух шерпаланҷон 900 рубл акаи келас 1600 рубл акаи фирдавс шерпаланҷон 1000 акаи фирдавс 1000 не ки 200 доши шудем акаи суроб 2800 доши шена 2700 акаи абду 1500 доши 1900 мен дарш бес исоя акаи келас ака буҷума мес ҳиҷ ҷаноб акаи сайҷон била ҷа 5 4 кебда бе бахшиш акаи абду шумо 5 4 рафтагена ҷоадо 600 рубл бахшиш бесе 5 4 рафтаги бдениё бесе акаи абду хта 1400 демуна 1400 ака келас 700 ҷами 1800 2500 2000 бесе ки хато шуҷа ҳамиш 3 و 4 рафтаги буд ё не 1600 ҷами 500 700 ҷами 500 1500 2100 демуна
اکای کلاجون 2100 روبل ما بخشش من 500 اخیر مینوس کنم اکای عبدالله زبدو کی نه با مینوس کنم اکای عبدالله جان شما 5 4 افغانی بدین انختا 1400 رو اکای کلاجون 2100 برین درشی رفتیم رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 1 10 رقم 2 10 رقم 3 اکادمی ما خوکی کنید ولادرو مرحمت 300 رقم 5 رقم 7 بخشا که کلاجو ما بخشو خیو کم 3 و 4 افغان 500 گرفتم میره ولادرو رفتیم 300 روبلی دو درآمد اکای شروع دو درو ولادرو 906 روبل دیگه میره دلشی او میگین 3 6 1 سویبوش مرحمت اکای فیرداس 1 درو ورده اکای فیرداس 300 راکت میکشیدن اکای فیرداس 300 راکت میکشیدن میره دلشی اکای کلاس 3 درو ورده اکای کلاس 2100 میلیون دلشی این چکر عبدالجان بعدی برای یک خداف 1400 دلار شدن میریم اونجا من خیلی قدی 5 4 از من خیلی 3 و 4 قدی دبا بزنم با مینوس کردم وراش اگر 4 برا اکای عبدو 1400 دلار 1100 رو بگم نه رقم 6 کی میگیره رقم 6 5 نشون 6 میریم او میگه اکای تست 6 میگیره اکای تست همیشه اکادمی ما همه دا بوری همه دا پیشتری کنیم اکای تست شش اکاد صد به پاره تمام شش اکای تست گیرید اکای تست رقم 6 گیرید شش اکای تست گیرید من دلش همه دا بوری همه دا پیشتری او شما 1800 شما اکای میلادی رقم 6 گیرید تنفیدا مالا جینگیلا 1800 او شما رفتیم 6 7 1 2 3 4 5 6 7 1 اکای فیرداس پاک اکای فیرداس اکای فیرداس پاک با میتونه من دالشی او میگیم اکای فیرداس سر اکای کلاس 1800 مون اکای انا ابو جون 1100 مون اکای تکس 100 مون اکای شروع 600 مون ما موضوع شور عملی میکنیم اکای فیرداس 200 روبل دیگه دونه اکای ما میریم خزرگیر او شما 1800 اکای فیرداس مون اکای فیرداس اکای فیرداس مون اکای جون کافون رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 رقم 4 23 رقم 5 20 رقم 4 آشا 4 دو خش تا قبل من دلشی رقم 4 آشا میگین همه کسا خشون شپرنگو زنده و سربلند و خانه آباد شد همه دا بوری آشا رقم 4 میگین شما دا اکادمی ما 22 هم میون شکست آشا اکا میگین همه دا بوری همه دا پیشتری خونه گل بارم از زمین عجب گل نوزنی بیت و آدم ها بینای بود دارم در زمین آباد و شا اکادمی ما رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 حالا کیمه دارچی اکای تست رقم 7 میگی در بازی پراسوی اکای تست رقم 7 در بازی پراسو میگیری اکای شروع 500 نمره اکای کلاس 1700 نمره اکای فیرداس او میشیم اکای سوروب شوی پرانجون 2600 اکای عبدو 2900 2800 نمره اکای تست رقم 7 در بازی پراسو میگیری شینا 7 در بازی پراسوی خوله اکای تست میگیری آدما برن میدان کی میگه شیرونا 7 مون خولی شد
نباشه رفتیم 5 20 رقم 6 اکه عبدو گفته یک کن بگیر یک کن بگیریم 10700 مکه رقم 6 12 رقم 7 باشه که جان ما 22 رقم 1 باشه که ما 20 رقم 2 باشه که جان ما 21 رقم 3 باشه که جان ما 20 رقم 4 باشه که ما 10 رقم 7 باشه که رقم 1 بریم اکه عبدو گیرتانش گیرا پس کن 7 زن بریم رقم 1 خشون رقم جان ما همه که سخت شده زینده باشه شکرانگو جلو با او تا کردیم که خود کلا تا کردیم بریم 7 تا باشه رقم 1 بریم هر کی مولو یو اکای فیرداز یک شش پافتو اکا پاس اکای فیرداز یک شش پافتو اکا رقم 7 کوله مرحمت میکنیم و کجونه و زنده باشین شکرانگو او میگیم 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم درچ اکای عبدالله شیپان 10700 داشتی 3200 روبل دیگر نکرد اکای سروب شیپان 10500 روبل دیگر نکرد اکای فیرداز شیپان جون 6 یک پافتو نکرد اکای کلاس 1700 و 1600 شینا اکای شروع 400 اکای ما بریم دلشی اکای ما یک 6 7 یا رقم تبیبرک ما اکای فیرداز هر شنه یا رقم تبیبرک اشش یک تبیبرک برای کی روز وقت در پدرکا دکم تکا یا رقم تبیبرک اکای فیرداز جون یا اکای ششاکا اکای فیرداز جون یا رقم تبیبرک برای کی روز یا رقم پدرکا دکم اکا دوباره درو مدبی مینوس بدی پول نپافتی همراه گفتم خیر او اوشین یا رقم تاکا ویبرات که میرین دالشی گام نیست نه اکای فیرداز جون هم گیریم شکن اکا جون ما میگیریم اکای شروع خواهد تو دستان میگیریم یا قپای میگو کی آخری در دیر رقم دور مینوس 300 بشه میبرو میگو اکای شروع 100 فوز اکو اکای عبدو 3100 روبل دیگر دونا ولی اکای شروع خواهد تو ما میرم خاله میکنم آخری در 100 بشه دیر رقم تا میکفون میگو اکای میگو شروع هم 100 فوز اکو آقای مینوس نیستی میریم اکای فیرداز جون بیو که دیدی اونجا هم جلو کاکا جون یگان رقم اکنا تخفنش چیدا یا کشش ایستول دیدی اکای فیرداز اینجا هم میخره که ده اودام دادی مگم تو آخر دیگه رو میتی اکا جون تاکس تو بخشا اکا جون رقم 1 میریم رقم 1 22 رقم 2 20 رقم 3 ترینکا رقم 4 انا ها 10 رقم 5 10 رقم 6 خاک خنک بسیار رقم 7 خاک خنک اکا 3 رقم خالی رقم 1 6 7 خاله بریم دالشی 3 رقم 4 میریم 3 رقم خاله اکا جونم 3 رقم خاله 1 6 7 ای میزن بده دوشا هم 1 6 میزن بده دوشا نزن 3 و 4 1 6 7 خاله اکا 3 رقم خاله او خانش دستا پلاکا دو کاکا کراجون автомати мегзарад 1 6 7 мо холи я шеридан акай шуруғ гуфта яка биги тамом акай шуруғ як ахид мери акай фидаҷон хушон акаҷон бахда акай фидаҷ мезад ахид сӯша кадам мерен дарши нешути акам нашути акам раҳма акай фидаҷон раҳма хоб нешути шуша نشوتی رو نشیدم اکا چی نرسگی داجا جای کامنت خونده شما میتونید یک گام چی برس با بالا بروی بریم اکای عبدالله رقم 4 3000 آقاد نمونه اکای سورو شیپان 2400 نمونه اکا اکای انا کلاس شیپان 1600 جمع 800 10400 2300 بگم اکا اکای شروع 400 300 بگم اکا ادی رقم رو آوردیم 200 رو بگم اکای شروع 3 ساعت بازی کردم نشد خیلی خیلی کیفی داشته میشه نمیشه کجوری ما این بازی هم میاد یا دست میاد یا دست نمیاد کجوری ما اخدا کیفی داشته همه اخیر مثلا داخل فروش میکردم رقم 4 11 خیلی خیلی رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1
20 رقمی 2 22 رقمی 3 22 برای 300 روبلی رقمی 2 رقمی 3 برای برای درو مرحمه برای 300 روبل اکا جونیما میدونیم اکو 6 7 دواره در بزرگ پارتا مکن خوله اکای سورو 5 اکای سورو 2100 روبل دیگر دونا 1 4 اکای شروع 100 پارتویاوو انا اکای عبدو شیپرانجون 2700 6 7 مو خوری یای دو نشون رو رقمی سمیم 6 7 تا کی میگه دواره 300 روبلا مرحمه اکا جونیما رقمی 6 7 6 7 اکای فیدا و 6 گیر 300 پارتوی شیدار 7 تا کی میگه اکای فیدا و 300 پارتوی رقمی 7 تا کی میگه شیپرانجون دو نشون رو رقمی سمیم رقمی 7 تا کی میگه میریم همه دا بول بولی و همه دا پشتایی عرو میگیم میریم اکای فیدا جون پارتوی با میکفرشم همه کسا خوش اومدین گل برم از زمین عجب گل نوزنی دید که واسه تو از این 3 4 5 6 1500 بیگ رقم یا خوله یک دو سه اکای فیدا پارتا میکفرم شو میریم همه دا بول بولی و همه دا پشتایی خونیم او کجانو راکت تا میکنیم او کجانو ما راکت تا میکنیم اکای فیدا چسب سای چی اکای جون چسب سازی سازش میکنیم کار کسی کاکا جون ما اومد 100 فوزا اکای فیدا 200 روبل داری میریم اکا همه دا برد بوری پیش روی سوزا 1500 او شارع کمی 3 20 4 21 5 12 6 20 ای هفت خوله هی 1 22 2 20 رقم 1 او شاکا از تالی کارتوب میرین دارش رقم 2 اکای شروع او شو شاکا اکای فیدا 6 7 1 خود بدون 200 روبل داری اکای فیدا 6 7 1 خود بدون 200 داری رقم 1 داد میریم رقم 2 او شاکا میریم گل برام از زمین عجب گلی نوزنی دید که واسه تو از بودن از زمین شش هم اکای فیدا آخر 200 داشت او میشه میریم دارشی همه دا برد بوری و همه دا پشتایی خونه او میگم اکادمی ما او شاکای شروع 1500 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 3 آن اکیمه اکای عبدو شوی پرانجو 2700 2600 اکای سروب 2100 2000 او اکای فیدا شوی پران او ماشین اکای کلاس شوی پران 2200 اکای شروع 1500 روبل دونک ایده 1500 زدی ترا کام داری 1200 ما 100 مینوس بیاکا 1200 رقمی 2 ایدوف گلش میکاکا 21 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 12 21 21 پری ورادرو 200 رفتیم رقمی 2 5 7 ورکا اکوی ورادرو 2 5 7 میری ورادرو مرحمت رقمی 3 میری 200 روبلی میریم اکاجونو برا چهار درومم 200 دا اکای عبدو 2400 دونا شدن میریم 2 1 3 6 سوی boş ورادرو یک برا اکای شروع 1000 od نمونه کا اکای کلاس کی جوشی اکای کلاس کارتا کشوگه کارتا باز کمکشون شکل توگه 6 3 نمیدونی 6 3 اکای کلاس رقمی 3 توگروش میگه پرابلم نیست اکای کلاس 2000 od نمونه میریم 6 اکا نمیگی دوباره شیدا رقمی 6 دوباره نمیگه کجونی ما
چند وارکار یک 7 5 aydı oge sen şaş meri dedi Hasan çandiya du sadiya ka ve şaş akar fidakar da sa şoli akay fida zakhan tamam ya kamış da sadullah mere akay dedi Hasan şaka mere zage o şaga kadar mesela mere akacını bak bege biha hat nemiyor mere hava kasak şoş kaldı o zinde o sarbalandı Ama باشه رقم 6 تا صدروا که میگیره اکای سورو بتر 6 دماغی تمام اکای سورو 6 اخیر اکای سورو بیشتر اکای فیدا سوز داره 300 200 پاپین اکای فیدا استراد 200 پاپین شهر برین در اکای فیدا یک ساعت برای فیدا اکای فیدا جو پاپین میگیره یک گلا کارت شده دولت شده بود برین اینجا پاپشل تو میگه کارت نه نسا کازان کیا که عبدالجون من نستم میزنم که عبدالجون من نستم بعد وقت دیگه افت میزنم خود بیا بشنا مرد نمیشنا گیدا به اکای فیلدا ساکتا نه اکای پارتی ما میکفون شده اکا دوباره مینوسم اکادون التماس پارتی ما کفونم همه اخی خود چی حوزی پارتی چی بدی برای پارتی اکا وارای اکادون ما وزی چس نگذاره اون یه از یه تنادر کی میزنی نه پارتی چه کارتی تو بزن با همین آوری مارکه نه پوسکا هم پرشا زده اوشتون شو کس میزنه اکادون ما شتای بازی چس نگذاره اکادون ما من نمیفرکم اودام به پول بده که سولچای کارتاش بزنه چه تو پولانو کارتی خمارده پول دارن ve partiyonu tınay parti kartı tümeden bir mera iyi ki neymiş ya ne seriyoz da bak hani bozi haramane ki bozi mardaki çesnik zamanında kore bozi ya dar kurut bu harp göbi ha va tabiyo viski çiuşa اینا میشه که 500 پرده با سراز 300 دادم اونو خوب نسه باید یه خدایی داده میدی رفت بخوا بخوای نمیشنی یک بلا اصحار خستگی اکای فیداز برای اون نمیگم من میدونم که تو میلیون داری تو معلومه که میلیون داره که بازی ادا که رقم 6 11 رقم 7 رقم برای پول داری 20 دیدی رقم اگر میگی پول نداری ممکن 20 ببرم 20 رقم 2 32 رقم 3 22 رقم 4 10 رقم 5 21 رقم 2 او شبکه رقم 3 میره 1200 روبل او شکوه رقم میره اکا که کارتا نه کن این کارتا اینا اکادمی ما بیا میمون بویایشو میگیرم بیا میگیریم مسلمونه کارتا نه رقم دلشی 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 رفتیم دو تا رقم سه میره اکادمی ما همه کسا چون شیپالانگو دوست اون باشه که عدد دوست یک عروس بر خود بیان دیگری بر دوست زنده باشه شیپالانگو رقم دو تا میره 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میره در شکای شو رقمی 7 رقمی 7 7 7 اکای شروع اکای 7 نیست اکای بسی اکای شروع شیپالانجون رقمی 2 رقم 1 اکای 1000 دوش 2000 اود نمونه اکای کلاس 1900 اونا رقم 6 1 اکادمی ما 100 روبل گل اونا اتوی 6 7 6 100 اونا اکای سوروب 2000 دوش اکادمی ما 1900 اونا اکای ادیب ابو اکای عبدوجون 2300 گل اونا اکای یا تو دیگه حافظ نباشی بنویس ها یا رو تاگ میرسن شروع بریم بنویس یک بود اکادمی ما مدروی شیپالانگو مدروی اکای عبدو بنویس رقم 4 2300 روبل گشت رو نویستی اکای سهروب رقم 5 اکای سهروب رقم 5 1900 روبل دیگه
نویسید. další. برای چه اسم میکشید بریم؟ اکای ششاب، اکای فیردوس. اکای فیردوس 100 روبلش میمونه. بریم داشت. اکای کلاس رقم 3 1900 روبلش میمونه. Další. To se čoupám. اکای شروع رقم 21 2000 فهمیدی؟ اکای فیردوس دوباره کارگرش شما چقدر رقم 3 میکشی؟ رقم 5 شده رقم 6 میری. دوباره دانا بود دو درمادگی بود بازی 5 7 1 برای کارگری بود اکا جونی ما اکا شروع 2 1 2000 شما نویسی تمام انا کل بی یا امتحان اکا جونی ما 3600 دیوید هم روز میشدگی های تینگه موندگی بود من درش 2300 2300 مینوسی 1100 مینوسی 100 مینوسی 1900 شم که کلاس 1900 مینوسی 2000 2000 правильно مینوسی 600 در اینجا 14600 اکای کلاس رقم دو خرج دوباره در اومد چیکار می‌کنی میکشی مخی دو خرج دوباره در اومد اکادون اکی شدگی هم باشه اکادون ما و پیش اکاف سلام علیکم اکادون ما بدون شرپنگو رقم 3 میکنم کدوم میزنه او شاکه شروع سازی 22 رقم 4 بلاگو و اولی مازان زدم نبوده 23 11 رقم 5 11 رقم 6 اکو چیزی بود رفت 11 رقم 7 20 رقم 1 31 رقم 2 20 او شام گیم رقم 1 با 31 اکر او شام گیم میریم رقم 2 همه کنده بود بوری پیش رایی او میگیم میریم گل بر اومد در زمین عجب گلی نازنین دید که وضعیت ورد ورزین باز در اومد در زمین شما در کویمان شما در کویمان شیرونه علا هم کنم سال کنیم زاشتیم نمیجا گفتیم که یا بودرم خیلی دفعه گب کنیم شما در کویمان همه تونده بود بوده او دیگه ندارم کی او گفت که تو فیلم میکنی شا بعد بوزیگای میا اون بوزیگای پیشینه ما های همه گیری رقم بیدره فهمیدی یک چول پام و 500 دولی پارتوف نزد فهمیدی دیوونه شی اکای شروع جان 2400 میمونه اکا اکای کلاس 1800 میمونه اکای فیردوس پافتوری اوه اکای فیردوس پافتوری اکای عبدو آیس پاس گل میکشون رقم اکای فیردوس 100 دیگه راکت پافتور بود اکای سورو 1800 میمونه اکا جونی ما اکای عبدو 2200 میمونه اکا جونی ما همه تونده بود اکای فیردوس پافتوری شیرپلنگ پافتور باشی پافتور مینویسیم اکای فیردوس یک کمک شویم دیگه رقموشو پاس میدیم رقم 2 رقم 12 رقم 3 20 رقم 4 اکای ما 11 رقم 5 شیرپلنگو 21 رقم 6 اکای ما 10 رقم 7 21 رقم 1 باشه اکادمی ما خاک خنک 21 و 21 شیرپلنگو وارا 300 روبلی صاحبو رقمو مرحمت وارا 300 روبلی اکادمی ما وارا 300 روبلی شما اکای ما صاحبو رقمو اکای شروع یک دو وارا تمام اکای یک دو باشه یک دو وارا اکای عبدلو اکای کلاس بوکی چورشار
4 вара 3 6 акай фирдавс ҳамиҷа акай фирдавс акай картакелас рақами 3 рақами 6 холӣ акай шорух 1800 меона акаҷон акай келас 1500 меона акай абдулло 1900 меона рақами 6 амедирори ака варадах минуси 100 акай фирдавсҷон рақами 6 дирори букумедирору марҳамат акай абду гуфта 34500 о 34500 о ка шерпаланг ака фирдавсҷон рақами 6 ки мегира акои ма акай фирдавс тамом рақами 6 холия шерпаланго рақами 5 шанзиондо 6 dabozines ай 7 мерем нест мегадако бла чи шумой гизала доштам оли кубиоя зам мудунам рақами 6 ешка намегира акаҷонои ман нагира мерем вигиши якни мазор кадои медана ошава якни эс ва алейкум салом акай ҷавоҳир ва алейкум салом рақами 6 300 рубла вара дамегири акай ҷавоҳирҷон 300 рубла вара 1900 тамом акай ҷавоҳир рақами 6 айқиди 300 рубл ракета ҳаматонда бурд бори ай рақами 6 мерем шерпаланго рақами 6 гирифтан акор ай рақами 6 мерем акай абдуҷон 1900 рубл да дасти мо дори ака ҳаматонда бурд бори пешави гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо вазбин бо кия кадоми занзадаи мо надидем занзадагиша несе час 4 5 6 акай абдуллоҷон вара да диромади акаҷон 2200 дошти вара да диромади 1900 мондака акай абдуллоҷон 2300 дошти ман шиштим картҳо да бозӣ будака якон рафтум 2200 мондаги будака бо ина вара да дировардимад 1900 мондака о акай киам сумуш омад акай ҷавоҳир худиш 600 партов 300иш дорад акай ҷавоҳир омади тамом ҳичка чанд 34 рафтагай 500 о 34 500 о мерем ай рақами 6 20 рақами 7 акои ма 11 рақами 21 акай абдуллоҷон ягон нофаҳмӣ ҳаста акаҷони ма 2 22 3 20 рақами 4 21 рақами 5 ки боша акои ма 21 ау мегем мерем оша мегем акай шоруха ба 22 акаҷони ма 1800 рубл оши шава акаҷон мерем дарси гул баромад акай фирдавс пафторӣ рақами ҳоли ҳаст ҳоли акаҷон холӣ бишава акай ҷавоҳир очира тихта я лаҳза меснем акай фирдавс пафтор набоши полни рақамота пас метим акай фирдавс картара кия охи о акай фирдавс ва алейкум салом акаҷон охи акау вақти кафондан охи вақти ака кафондан охи акаи ҳами хелаки ҳами 2-3 бор биганад ака ҳами сумуд омад уже мекафонам варара неозӣ ҷовид биё қатӣ гавза
من نمیدونم آج بیا اکا خودش میاد خطی که آزا من نمیدونم پافتوره رقم آدیانه اکا پارتو اکا ساعت مینوسی اولی میاد زنگ میزنم اول چه اکا چیزی گذاشت رفت باخ دو قسم چی میگم میرم 3 4 5 6 7 6 7 1 2 3 4 5 6 7 1 اونا شو برا همه خکونا زدی اکا همه تو باید حاجی بزنی 1800 1800 اکا شروع 1800 را اول به ما بیای فیداس از همزا چیزی میگه اکا ما هم خیلی داده 3400 میمونه اکا شروع اوز کسی دارم اکا کلاس 1400 میمونه فیرداس گفت حاجی می پارتون 300 میشه سهرو تو پارتون کفون شد 700 روبل میمونه اکا جانی ما اکا عبدالله جان 1800 روبل دیگر میمونه ها تو اوندا بود موری حاجی اما اخیران زنده اکوی ما یا لحظه همی اکر اجداد میکنه میریم شیر پلانگو تمام اکا فیرداس بگو بیا سون پارتون با کادو اکا جون بر اکا تو دا کجا که آمد من کارتا تو پرینت نمیدم اکا فوندام ما گفتم کارتا تو پول نمیکفون کشیدنش ما کشیدن میگیریم اکا اومدیم ما کارتا کفون پرابین اکا حالا و هیچ گاه آشش هم بکنم که همون خودم پرتین ندارم و هیچ گاه همون پول بودی سر اکا خیلی تو 200 روبل سوخته باشی 100 گوش که 200 روبل تو ما در بازی رو آورده بودی پرابین اکا رفتم تمام 100 روبل مینوس بودی 100 دیگه بسید اکا داود ما 100 با 100 دیگه مینوس میشه ای ما 100 روبل نیست اکا مینوس 100 روبل که داوران ندارم از که گفتی کلاس پارتی گفتی نوم پارتاکو پرنس kim بود که رقم 4 خط بازی کردی 100 روبل دیگه مینوس بدی کما گفتم دیگه نه پارتو من مینوس میکنم 100 دیگه اشتباه 100 دیگه بلنش تمام 100 دیگه دورا 100 مینوس اخده خیلی 100 خیلی اکا گوش همون قدم روزیه تو روزی ما پرینت دادم تمام اوخی ولی رقم خیلی در بازی بود اوخی بچه کدار بگو اکا گوش که چرا؟ نامه که فهمو دا که پرابینا خال همه ایمینه تا کو ایمینه تا اگر ما کارتا را کشیم که میشیم نمیدگی که داود برای اکومو کنیم موضوع تا اگر ضرورت کایسان گفته که همه خطو آمدی ما کفوندم گوش کاکا تو آمدی ما کفوندم پرابینا تا نه تو آمدی با ما کفوندم اکا ای بچه بیا بازی بودم به کارتا پاس نمیکنه بازی تمام اخی اکا جواهی 6 7 همه گیری بازی میکنه ما پولش پارت با تو یار نیمه آدم نده پوکر کارچا نکن اول به اکا ای جواهی را ایتی چند مینوسا مگه دایا دونه سکن اکا جواهی چند مینوس بودی 200 مینوس بودی چند سیم بودی دایا دونه بخیر اکا فیدا سونش بیاد اوکنه بود شده 100 مینوس ها اوش کن اکا فیدا اوش دگی کرو چی شد بالا سوما میپارته اکا جواهی خود 300 بود دست ما داری جواهی 300 بود ولی شما اکا مو چرا تخته شما ده اکوی نمی یا ملی چیکور اکا 7 کسی دیگر اکا کورشا کایفشا میکپاد اکا ها همونجا ما افراد دیدم خطا کرده بودم ریالی همین قدام بازی تماشا داشت من دیدم کارتا چند کشیدگی و به پیش کارتا کشی باش من میگفتن که اکا همین خیشه ها لبو آدم خطا میکنه که همین قدام روزیا یا همین آدمی رقم 6 پریتنز کلیسا اکا فیرداس پول تا پارت همین 2 سکوند داد نکه کارتا پاس کن همون فیرداس اکا فیدا سوما پارتو
Акай Фирдавс шума мепарто ё неохи ака Фирдавс и акай 6-7 кас хта нигодор ака. А бача барои 200 рубл мардума кайфаро нака ака. Ҳамун 200 рублта додем ака уна минусуд накаде. Некем о шава задаги ака. Ҳамин ака ака и ягон кас бехатоги дар зиндагӣ раҳ нама е зиндагӣ худаш хатоги ака. Баи ту мели чӣ кори очашо бара одамо ака як сумои бой метан хато мекунад. Хай ҳамун тайни бойдодагӣ дака. ҳамун бой додӣ ҳичи нагуфти ака 200 рубл дига дамо бой додӣ ака дига ака бароям 200 рубл заёбда рафта. Акай Фирдавс 500 рӯй кади 300 дигар мемуна ака. Ҳаматонда бурд бори шер паланго. О! Эше мегем дака таш мегузарона ҳо мегам. Чо? 11 5 не ака ман нос маузи соза састаяни мака ман носа намекашам. Носа марет киретка мекашам 21. Пул ма ака хидим немгештам созу. Да. Рақами я. Да, рақами не просто охи ака нами и ака о ша мегем рақами 7 6 ба 21. Рақами 6 ба 21 о шучава ака ҷон ай рақами 7 медем. Хай ака я хатоги чӣ дохи дига мешинидим ямоаш даст када одамо мурда рафтестан ака. Ма бача ту чӣ гуфтест падар ҷон як бор хатоги шид ака карат хатоги шуад дига ту метавонӣ занг бизанӣ лӯбои чӣ буди барои ки ту моро як бор огоҳӣ додагӣ буди ака. хуш омаде ака дил баромад аз ҳамин ها؟ ای ها؟ نمیدونم جون زنگ بزنم دل برآمد از زمین شما امیدیم شد پنگاه همتون دا بوری آقا مگه میریم نه کن بینون زنده و سربلند ای بچه بکی ای همه اکا جغیر شد دست گفت نگیدی دیگه اکا یک درخت دیگه زنکونه کده کنه یک پاید چیزه دوشته کشیده کنه همه اکا جون ما هم خطاگی همه شده باشه اکا بخشیش میشه اکا خیلی بخشیش اکا همه اکا اسپاس دارشی دوام میشه میریم شما در کوی ما جیندو سری پاورو چی دیم رنگ خدم قربون مارده بوری هفت یک دو سه چور پنج شش چور پنج شش هفت یک دو سه چور پنج شش میریم دارشی اکا شروع 3200 میمونه اکا کلاس 1300 میمونه اکا فیردوس 700 روبل میمونه اکا جانی ما اکا سهرو 1600 روبل میمونه اکا عبدو 1700 روبل میمونه اکا جان او شوا زدگی را میریم رقمی ها 20 1 11 2 20 سه شیر پلنگو 12 4 21 5 شیر پلنگو 10 شش بوشک اویما 11 او شوا میگیم رقمی 4 با 21 اکا جد ما او شوا بریم رقمی 5 دل برآمد از زمین عجب گلی نازنین دیستی وضعیت ها هم تربای باز برآمد از زمین او شوا میگیم رقمی 4 میریم رقمی 5 داشتی همه تونده بود بوری شوی پانگو او شوا اکای ما شما در کجا ما همه تونده بود بوری پیش او میگیم میریم نه تون بینم شما در کجا میریم داشتی شوی پانگو میریم داشتی
رقم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 بریم داشتی اکای شروع 3000 میمونه اکا جون 3000 اکای کلاس رقم 3200 میمونه اکا جونی ما اکای فیردوس 500 روبل دیگر میمونه اکا اکای سهرو 1500 میمونه اکا جونی ما 1500 میمونه او اکا اکای عبدو 1700 داشتی اکا جون 2300 میشه 2200 میمونه اکا 2200 میمونه همتون دا بوری شرپنگا میریم با سوی پیش 22 رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 باشه اکوی ما خاک خنده او شا میگیم رقمی 5 و 22 اکا جونی ما اوشو شوا 5 و 22 زده اشراش میریم همه تونده بوری پیش روی او میگیم میریم نه تونده شما در اکوی ما شما در اکوی ما زنده باشه اکای شروع 6 و 7 گولی تمام اکا دیگه او رقمی داره دیدی چی میگه اکا میگه بچه ها بازی نکنه این ماشینی که میگه فهمیدی این بازی شیطان ها میگه فهمیدی 5 گل تمام ما خیلی ما استاد وظیفه را سپوریدم ما میبینیم در این بازی که داشته فهمیدی اوه واه تو حیوان 6 و 7 گلی 5 گلی 6 گلی 7 گلی 1 2 3 اکا بیا به همین گلی بازی کنه بخش دو ما دکرم نه نمیفورم گلی اکا اکای شروع 2800 میمونه اکا جونی ما اکای کلاس 1100 میمونه اکا اکای فیردوس 300 میمونه اکا جونی ما اکای سهرو 1500 داشتی 2200 میشه اکا جونی ما 2100 میمونه سومون اکای عبدو 200 میمونه اکا ختم همه تونده پیش باری بوری رقمی 6 12 رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 اکوی ما 30 رقمی 3 اکوی ما 21 رقمی 4 خاک خنک 11 رقمی 5 11 اوش همه گیم 4 باسی اکا جونی ما اوشش درا باسی اکای شروف اوشش و رقمی 2 باسی اوشش و همه خونده بوری پیش روی گل برموند از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزین باز در اومد در زمین شما در کل ما شما در کجونه ما همه خونده بوری پیش روی شرفن و آو میگیم میریم نرتون شما در میریم در شرفن همه خونده بوری 3 4 5 6 7 1 5 میریم در اکای شروع 2500 3300 میمونه اکا 3300 میمونه اکای شروع اکای کلاس 1000 روبل میمونه اکای فیردوس 100 روبل دیگر میمونه راکت اکا پافتور باشی اکای سهرو 2000 او میمونه 2000 او اکای 2000 او میمونه ختم اکا همه تونده پیش های بوری آهو میگه میریم نرتون بینم 3 با 10 4 12 رقم 5 اکوی ما 20 رقم 6 22 رقم 7 اکوی ما 10 رقم 1
11 رقم 2 11 او شام میگیم رقم 6 و 22 آخر ما شام میریم رقم 7 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت پول میکشه دای باز برآمد از زمین همتون دا پول بری پیش روی شیطان شما 7 کلاس بنویس رقم 3 را کی میگیره اکای ما رقم 3 ای اکای جواهیر همین جای به کی اکای جواهیر تیزدست اکای جواهیر رقم 3 کده اکای دادا سیمو 300 روبل دوری همتون دا بول دوری پیش روی شیطان شما دا اکای ما 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 میریم دالشی اکای شروع 300 میمونه اکای جانی ما اکای کلاس 1000 روبل دورا رفت جواهی را مینیسیم در جوی کلی اکای فیرداو جون 100 روبل داشتی 700 500 روبل میمونه اکای جانی ما اکای سهراب 2000 داشتی 1900 میمونه اکای عبدو 1900 ختم میمونه اکای جواهی رقم 3 کلاس کنی بنویسون تمام پارتون رقم 3 اکای 200 روبل میمونه کنی کو نویسونده مال اکای همی خولی شوا نوبت اکای امید فهمیدی اکای امید نوبت اختار اکای امید جو نوبت اختار میکفونو ما رقم 7 تمام اکای اختار بنویس 1900 تمام پارتون 12 رقم 1 اکای ما 11 رقم 2 اکای جونوی ما خولی شید اکای امید 22 رقم 3 اکای ما 10 رقم 4 3 تا 10 ترینکا رقم 5 10 رقم 6 20 او شما میگیم رقم 4 با 3 تا ترینکا انا اکای رقم 4 اکای امید بگی سون تا پارتو اکای امید سون تا پارتو سرازا راکت اکای امید اکای امید جون سوما پارتو اکای عبدالله جون با خدا قسمی اکای را گوشتی ما کردن اکای همین تمام موزی اکای امید اکوز بکی با خودش گیرش کرده شما در اکای ما اکای جون همی رفتنی بگو کی میرم نرفتنی اکای جون بگو دانشی سرش دو دان بگی تو نیسو کنه که ما چند خیلی نسونم جواهی رقم 3 شیر پلان 100 روبل میمونه شروع 2900 میمونه اکای کلاس رفت اکای فیرداوس 300 میمونه اکای سهراب 1800 میمونه عبدالله 1400 میمونه 2700 واه خود 200 روبل دیگه داری و اکای شروع 2700 راکت هد کنه یا لحظه که جنوی ما یا لحظه خونه زن زده چند ما یا مینوت این همی 11 12 می همه ما بچه داو زیمیستان ما چه خیلی زن بگیرون تاقو بچه این همی آخری ما دا نماندش 11 12 باید ای بچه شما دوری بدش گرفته نه با ما این خدرش داد کردیم نه با خود دیگه ماهی دیگه را تقا بدونی چه خیلی میگذاره
سی دقیقه Olsun şunun kor haftasından taksici daha doğru bu kustun kaçışma lazım. Oxi ders mi? Mal tabu kanal tomakta. Akacunoi mame kafunum şepango aka şoru xta da sadr bulud mondaga. Aka Abdullo dubu 400 mondaga akajuno bakhshish. Ya laza khati khuna suhbat kardem aka raqami 7 21 raqam 20 akajuno man khair zan mezanan kam 2 11 3 şerpango 22 4 boşa koyma 11 o şam gem raqam 3 ra be 22 akajuno man o şava akoyma Akay ki rakam 3 ra ki giriştak bud akay Javohirjon o şu çava akay ma akay Umedjon sumud omadagi akajon raqam kholi shava o chira tixta Tamam akajon ses 400 rubl khudi dori akajon nima kholi shava khudi dametim akajon nima akay Abdullo pas guf pas shnakad akay chikh shinem raqam bizar pas nakad Hamatonda bu dori şerpango akay shoru khudi 100 dori akajon nima 2700 roid kadim akajon nima 2700 roid kadim 200 rubli mondagi kad Hamatonda bu dori akajon nima bakhshish yakam tara raqam Pauza kadim. Tamam şerpango pa nazad pas. Ana akay Javohir 600 rubl meuna. Akay şorux o şidem şerpalan raket hamekinem ki digar gufkuna kafun. Akay kelas sum tabnavis raket hamekinum. Akay kelas. Oximayna ida kia bu parton kelas ka man adonum kia koyma. نه akajon imama ba khido qasam aka Abdullo ami gapor ama guftam akay Firdavs 300 doshti 300 doshti 100 rubli digar memuna raket akay Suhrovjon 1700 rubli digar memuna akajon ima akay Abdullojon 1300 rubli memuna hama shuma koymay meren darshi Akok şomade akoyma. Ne aka Abdullo prosta khudit gufti aka man kharuz bozimeni makhta yagon tumetun 20 raqami 6 22 raqami 7 buna aka qarib bizanan onku ba amedi raqami ko zadan 12 raqami 1 11 raqami 2 şerpanando 10 raqami 3 Da. O şam eger raqami 6 ba 22 akajon ma o shava. Raqami chanda suro pas. Raqami 5 pas aka bunavi sunta roy mekinum 1700 rubl. Ana akmeren dashi akay Umedjon raqami 5 akta khide 400 rubl diga dori. Gul banomad az zamin ajab guli nozanin Tamam aka suma raket hamekinum. Badi kon 1 dram Xoliya şerpango badi kon 1 dram xoliya akoy raqamgi boshayna marhama Ya badi ham raqdi xoli akay suro bozina mepatnum sunta haf yagd se shash haf yagd se chorpan shash haf chorpan shash merem dalshi
анакы далчи акай ҷавоҳирҷон 500 рубл меона. Акай Шорух ракета. Акаи ки Фирдавс 700-500 рубли хида меона. 500 рубл меона. Акай Суҳроб рафта ки додем. Ки буди ака Умедҷон. Акай Умедҷон 400 дошти 300 меона. Акай Абдуллоҷон 1200 меона ака. Ма ака суми ҳама акара партон. Ака тамом ака. Инам рӯи кади ака айдами кори хитм ака. Ма исчи ҳисоб китоб исчи ака кори хидед. Рақами 7 шерпаланго 20. Рақами 1 акой ма 22. Рақами 2 20. Рақами 3 ака ҷунои ма 20. Рақами 4 21. Рақами 5 10. Рақами 6 11. Оша мегем ба 22 рақами 1. Рақами 1 ба 22 ош шавад. Гул баромад аз замин. Аҷаб гули нозанин дид ки вазъиятҳо аз бин боз даромад дар замин. Хушомаде акои ма, хушомаде шерпаланго. Хушомаде ҳаматонда бурборӣ. Ҳаво мегем мерем наҳатон ҳанӯз зиндаву сарбаланду хунҳовор бошед. Хушомаде акои ма. 6-7 лич тамом. 6-7 лич. 6-7 лич боша акои ма 6-7 лич мекунем. Тамом мерем далши. Мерем далши шерпаланго. 1 2 3 4 5 7 4 5 6 7 1 2 3 6 7 1. Ана ака мерем далши акай ҷавоҳир 400 рубл меона. Акай ҷавоҳир акай Шорух 200 рубл меона. ҳазору чанд сум дора акай ки Суҳроб 1700 ака ракеташи 1700 ака ракетат када. Мерем далши акай Шорух 200 рубл меона. Акай Фирдавс 300 рубл меона. Акай Умедҷон 200 рубл меона. Акай Абдуллоҷон 1000 рубли 1100 рубл меона. 1100. ҳаматонда бурборӣ. Акай Фирдавсун тапартофтун гузашт. Акай Фирдавсун тапартофтун гузашт. Рақами 2 22. Рақами 3 20 20. Рақами 4 10 5 2000 чанд будам я? Ака гӯш ку мара ака. Ака 2000 будӣ 2100 будӣ ака 2000 будӣ акай ки акай Шорух 2000 будӣ гуфтӣ назана па 2100 будӣ акай гуфтӣ назана пас ҳамихе гуфтӣ акай Шорух акай Абду гуфтӣ назана пас ба акаҷон картат зад гуфтӣ мерем далши гуфтум ака 2700 дорӣ да дасти ман гуфтум дамхе 2700 гуфтум чанд гуфтум баъд ю ака дукон рафтум ина сеюм куна ака 2400 ака аёдум буромад ака мерем далши рақами 1 ма ака 22 300 рубли бара ма просто ака нихта 1000 чӣ нависондам рафтам фаҳмидӣ 2400 дорӣ 2400 дорӣ
22 вара 300 рубли акои варадро марҳамат вара 300 рубли 4 вара 4 вара чӣ гап вара 300 рубли акои ҷавоҳир 300 рубли вара охи бинавис ака мада чӣ бипартумуд ака ин оҷ мепартумуд тамом ака тамом акай ҷавоҳир 3 вара 765 765 неста 300 рубли вара 765 акоишка намедрора надрора шерпаланго мерем келас 1000 рубл дори ака келас 1000 рубл дори худуд ака чӣ хеле 1500 партумуд 1000 рубл дори ака 1000 рубл дори ака рақами 6 акай фирдавс рақами 5 акай ҷавоҳир рақами 7 акай келас худуд 1000 рубл дори да дасти ман мерем далчи акай ҷавоҳир 35 гирифти акаҷон 200 рубл ракетая акай хато намешава вообще и кори не пул ҷои шӯхӣ нест ҷои хато нест ака 7 ки мегира акои ман 7 акай ҷавоҳир 200 дигар ракета сразу бо ки дировар акай фирдавсҷон ошидем бо ки дировар акай абдуллоҷон 2100 меона ака бо ки дировар 7 ки мегира 300 7 ки мегира 7 300 7 даишка неста тамом ака 7 ракета ки сумша 300 рубл акай ҷавоҳир ракета ака бача акай келас беохият на акай келас се меброя се меброя мерем даши рақами 3 мекашум кадой мезана ошаки ҷону шава акай ҷавоҳир 36 ай худуд 7 ай акай самир 4 ай акай абдулло ҳаматонда буз бори мерем даши шерпаланго се меброя ака акай ман се меброя тамом ака сумуд гузашт уже сум таби гузашт ака яво телефон таби гирон яво перезагрузка сарте ака 4 хати ки мерава 500 рубли 4 хати ки мерава акай фирдавс бура охи акай фирдавс бура ки вазъиятот вазбина акай фирдавсҷон ҷавоҳир сум та парто 200 рубл ба ман мекафонум ҷавоҳир о акай самир омад рақами 7 ай худуд акай самири ман ҷавоҳир мерем далши акай ҷавоҳир сум та парто 74 500 о акай ҷавоҳир охи ба ман ина чӣ кор кунам қати инами ако ба худо инами ако хушон виноватам бо чӣ кор кунем мо ака чӣ бигем охи ина рақамошона накафонем чӣ кор кунем ака да ҳаёт 200 рубл намераса ака акай ҷавоҳир шерпаланг ҳозир як рақамта пас мекунам ака акай ҷавоҳир шерпаланг издиватса кадести одамора акай ҷавоҳир 400 рубли дигар мемона ака мекафонум 1800 рубл о шавад тамом ака ҳадааш бука ака хела аждат истадем рақами 3
20 7 4 هفتگه 500 21 5 31 6 ayakay javohi 10 7 ayakay samir 20 1 11 2 21 او شود اکای 5 با 31,800 روبل او شک جانو شود کردیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت پانی تر بای رقم 5 او شک شود کردیم 1800 روبل ما همه یک شنه فهمیدم فیردوس 5 گرفت و 6 حال به مکان بولو را یا بولبین مکان اکا جواری که خودت 3 و 5 گرفتی یا 3 و 6 اکا 6 7 1 جواری 5 گرفته اکا فیردوس چنده 6 7 لیگ باشه نرسم لیگ چید میکنه تمام اکا جواری جون اگرنه او شد شود اکا فیردوس راکت هم میکنیم که او شده اکای فیردوس راکت اکای جواهیر 2100 نمونه اکای جواهیر 2100 روبل نمونه اکای شاروخ او شیدیم شیر پالانگا که اکای فیردوس راکت هم میکنیم اوی کلاسکا سونشا پارت افتون اکای امید 100 روبل نمونه اکای عبدو 2000 او نمونه اکا همدسته اکا جنوی ما فیردوس راکت هم میکنیم میکفونم فیردوس راکت هم میکنی فیردوس گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین نه اکا تینکوف ندارم اکا ما اکایم زبربانک داریم تمام تینکوف نداریم اکا جان راکت شیرپلنگو راکت گل برآمد از زمین عجب گلی نازنین اکای فیردوس جان رقم 3 اکای جواهی رقم 3 توقع اختار اکا خواهی پاس میکنم رقم تا شیرپلنگ رقم 6 7 کی میگیره اکا توغری شد با مدروید نمیدونم اکا خواهی پاس میکنم رقم 6 7 کی میگیره اکوی ما رقم 6 7 کی میگیره شیرپلنگو ما دگیر چنده بگیرم دکا 6 7 کدامشا بگیرم اکای عبدالله 6 7 کدامشا گیرم 6 7 هر دشا اکا عبدالله 6 7 خود دکا 2000 داشتی اکا جان 1800 روبل دیگه میمونه میریم داشتی هر دشا هوی شدگی میشه با اکا عبدالله هر دش گولی اکا میشه با اکا عبدالله هر دش گولی میشه با واه چه وقتا اکا عبدالله توی از ایو بدرفتی که نه ما میکفونیم یا گلکمو میگیریم رقم 6 12 رقم 7 20 ما برای اکای سر میکنیم رقم 1 10 رقم 2 21 رقم 3 6 هم
رقم 6 اکای جواهیر اولی به اکای جواهری و اکا گفتگه 22 ها 21 او شوا 4 و 22 اینه اکا او اکا سخن کرد اکا گفتمش با کارت کرد کاس کرد خیلی کردی اکا عبدالله 6 7 قدمشو میگیری اکا عبدالله 4 5 پول نیپاسی اکا پول نیپاسی 6 اکای جواهیر دمتن 7 4 کی میگیره 7 4 اکای جواهیر 4 بگی جواهیر 4 3 6 7 کی میگیره 6 7 کی میگیره شیرخانانگو اکای یوسف جون قدیرو 6 7 اخید راکت اکا راکت هم میکنیم 6 7 اخید اکا میریم دالشی شیرخانانگو میریم دالشی میریم اکای کی بناوی سونتا روی میگه اکای جواهیر 4 و 3 اکا جانی ما اخته 10,000 ول به ما 10,100 و 1900 نمونه ما یا اکو ندارم آبید کنیم تمام اکا جانی ما بناویس 10,600 راکت اد میکنم اکای فیردوس نیست رفت شد انا اکی رقمو را می نویسم اکا جانی ما یا لحظه اکای جواهیر تمام 2,600 روبل می نویسمت میستی اکای فیردوس ای اکای عبدو 2,600 روبل اکا جانی ما تصیف حاج بیز یا لحظه ما اکا رقمو را می نویسم اکای جواهیر اکای شوروخ پافتوری جواهیر 4 3 اکا جانی ما 1,900 روبل داری شوروخ پافتوری امید رفت امید اکای امید رقم 5 شیرپانا او میشیم اکای که بویجدا اکای یوسف اوی اکای اگونسون پول نداری اکا راکت اکی با میکفونم اکا پولنی راکت اکی که اکای خیلی شید اما خولی شید وقت اکا تا کدام جلو کی پارت افتم اکا اکای یوسف رقمی چندن 6 7 اکای یوسف جون 6 7 چند پارتوف 1000 پارتوف اکای ما یابون 1000 پارتوف چه اکا جون 800 میمونه اکای شروع راکت هم میکنیم شیر فلان 1 2 3 4 5 6 7 همه تونده بود بوری شیر فلانگو پیش میریم شیر فلانگو رقمی 5 11 رقمی 6 شیر فلانگو 20 رقمی 7 20 رقمی 10 رقمی 2 22 رقمی 3 شیر فلانگو 20 رقمی 4 22 وردرو مرحمت 300 روبلی رقمی 2 نشانو دگه اسه میریم وردرو اکای شروع رقم 300 روبلی وردرو مرحمت اکای یوسف اکای شروع اکای امید رقمی 5 خولی های ورده 6 7 اکای یوسف جون 6 7 اکای یوسف رقمی 5 خولی های ورده رقم 1 وره رقمی 3 اکای جواهیر اکای شروع 500 میپرتوی با ما میکفونیم 3 رقمی 5 هیچ کنه میگیره 300 روبلی وره شیر پلنگو رقمی 5 هیچ کنه گیره میریم شیر پلنگو رقمی 5 خولیه
رقم 5 هیچ نگیره ریگ دیشه یکنی مزور میمونه میریم شیرپرنگو همتون دا برد باری پیش روید گل برآمد از زمین عجب گلی نازنین دید که رقم 5 خوله رقم 5 300 روبلی برای دهش کنه میگیره اکای امید پفتار باشی سونتا راکت هم میکنی اکای امید 400 پرت افتی اکا جنوما اکای شروع خودت 500 میپرتی اکا با ما میکفونی اکای شروع 500 میپرتی با ما میکفونی شیرپرنگ میپرتیم با ما میکفونی 5 6 7 اکای امید جون اکای یوسف 5 هم گیر گفته چیا میگیری اکا 5 6 7 اکای یوسف جون خودت اکا 100 دیگر راکت هم میکنی اکای یوسف جون خودت 100 دیگر راکت هم میکنی رقم 5 هم گرفت اکای یوسف 100 دیگر راکت هم 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 در بازی پرستای اخی اکا در بازی پرستای رقم 5 گرفته اکا 600 پاند افتی اکای شروع سونتا میپرتوی شروع 600 پاند افتی اکا جانی ما 600 داری انا اکا میریم قسمی حساب کتاب شروع 500 میپرتوی اکای یوسف 100 دیگر راکت هم میکنی یوسف جون 100 دیگر راکت هم میکنی اکای امید جون 600 داره اکای جواهیر 1900 داره یا رقم دروار 1600 ش میمونه اکا جون شروع راکت هم میکنیم یوسف گرفتن اکا اونجا سون شد گرفتگی اکای امید جون اکای امید جون وارد در گرفتگی رقم تا اکا جون ما تو گفتی که نمیدرم و اکا گرفتی اکا اونجا پوز نشید اگر کشیدگی مکا بتمش تمام شروع 500 میپرته تا اکای امید جون اگه 300 روبل دیگر میمونه امید رقم 5 اخته 300 روبل میمونه میشم امید شروع پرت سوما تمام اکا او اکای امید جون میگیری رقم 5 تا اکای شروع جون 500 روبل پرت افتی او شده ای اکای امید اوه تمام میکفونم 1800 روبل کدوم دازنه او شوا اکای کی خود 200 روبل دیگه داری میریم داشی 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 11 رقم 7 3 تا ترینکا رقم 1 21 رقم 2 22 او شام میگیم 3 تا دم بعد رقم 7 او شچوا اکای کی اکای یوسف او شچوا 1800 روبل انا اکای شروع پافتوری شما در کوی ما رقم گیروز یا لازم هستیم رقمش اکای شروع پافتوری اکای شروع پافتوری 4 3 پافتور تمام اکای 4 3 اکتا اکا پافتور हो تمام اکای شروع راکت هم میریم دالشی اکای شروع راکت هم میریم دالش اکا ما خطا میدونم که خود نمیتونی برونه داکا سون تمه بروری نه که مامو سونی برواده اکسا اکا خیلی میدوریش خود نمیدونی مانوش بست و اکا تو وقتی که مقصد میرم میگوی اکا تو آنمو چنم شما در کوی ما اکای شروع جون 200 اکای یوسف 200 داشتی اکا جون 2800 اکای امید جون 100 روبل اکای جواهیر جون 1400 روبل اوچا جون وقتی ما کار برومدم با شما زنگ میزنی ولی ما کار دارم گام زدن نمیتونم با زنگ تو میزنم شما در کوی ما شما در اکای خواهد 200 گفتم چند گفتم اکا
رقم 3 200 گفتم دکه اومد 20 نه 200 گفتم 300 داری 200 بمونه آکا یا آکا بیا دروغم اونا بگو آکا بچه آکا خواهم خودت میدونی که چانسون داری کلیک راست نفه 12 رقم 6 11 رقم 7 آکا جونه ما 20 رقم 1 21 رقم 10 آکا جونه ما 20 21 و 21 300 روبل ورادروها مرحمت 20 300 روبل ورادروها مرحمت گل برآمد از زمین عجب گلین او آکا بختیار بازی چانسمای 100 روبلا آکا ورادرو 6 7 آکا یوسف 6 7 آکا یوسف 6 7 شیر پلنگو 2 3 5 3 ورا درو آکا شروع 5 5 آکای اومیجون تمام آکای اومیجون رقم 5 خود آکا 100 روبل دیگر رکت همه کنیم میریم داشت شروع 500 آکای یوسف جون 1800 داشتی 1200 آکای اومیجون 100 دیگر رکت همه کنیم آکای جواهر جون 1100 روبل دیگر میمونه همه تونده بود بوری کدو میزد اوشاد جون رقم 4 نشان رو در 5 میکشیم شیر پلنگو 1800 روبل او شود آکای شروع 500 میپرتای آکای اومیجون 100 روبل تمام آکا جونه ما همه تونده بود دوری کدوم میزنه 1800 روبل او شود گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزین باز درآمد در زمین نه رو بینه شما در کوی ما شما ده شیرفانه گو همه تونده بود بوری پیش های او میگه میرین زنده و سربلند و خانوباد بکنیم آکای اومد 300 پارت افتی 200 دیگه داری آکای اومد جون هم چک شم روی نکنی میشه آکای اومد جون چک شم روی نکنی میشه آکای ما میریم رقم 5 6 7 1 2 3 4 5 میریم داشت شیرفانه گو آکای شروع او شدیم آکای یوسف جون مینوس کردم آکای اومد جون 300 پارت افتی 200 دیگر موندگه 1800 روبل کدوی میزنه آش شما اوه 200 روبلی دیگه داری 20 31 رقم 5 رقم 6 آکا جونه ما 20 رقم 7 آکای ما 20 رقم 1 20 رقم 2 این به هوا آمه میزد اکا 20 خودت میدونی اکا پریکراس نمی چیزا 21 رقم 4 22 اوش 4 رقم 5 آکای 5 با 31 اوش 4 اینا 31 اوش 4 رقم 6 میریم همه تونده بود بوری آکای شروع جان خوش اومده آکا جانی ما خوش اومده آکای ما یک درا کی میگیره آکای بوزینگار یک درا کی میگیره شیر پلنگو یک در خولی مرحمت میکنیم با سوی رقم یک درا کی میگیره آکا جانی ما خوش اومده گام نیست گام ده 1700 گیری تیکه با هم 1700 راه شما ده اکوی ما شما ده یک در کی میگیره اکوی ما یک در ایش کنه میگیره اکا جونه ما رقم ها یک در 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 اکا جواهیر 4 5 1 3 2 و 4 کی میگیره اکوی ما 4 در کی میگیره 4 2 شیر پلنگو 4 2
هیچ کنه گیرش یک کن خمون برین شیپانگو باید یا مینوس کنم اکای شروع شماده اکای یوسف جون 1000 روبل میمونه اکای جونی ما اکای امید جون 200 داشتی 1900 دیگر میمونه اکای جونی ما اکای امید اکای جواهیر یک سه اخته اکای جون 900 روبل میمونه میریم داشی دو چورا هیچ کنه گیره یک کن خمون نگیریم 20 دو چور خولی اکای جونی ما 7 11 یک 21 دو 22 3 دو چهار خولی اکجانه ما یکان کس میگیرم مرحمت 10 3 20 4 5 4 25 خاک خنک رقم در آش هم اگیم با 22 زد رقم دو چهار کی میگیره اکجانه ما دو چهار با 22 چهار کی میگیره اکجانه ما رقم دو چهار خوله همه تون دا بود بوری پیش اوی اون میگیم میریم نه کن بینو شما درخت جنوی من دو چهار کی میگیره اکوی بازینگر باشم و همه رقم های دو چهار شد کننگو دو چهار کی میگیره اکوی من گل برا ما در زمین عجب گلی نوزن اکای امید در نمیگیره آخی اکای امید در نمیگیره شما در اکوی ما شما ده شد کننگو دو چهار یکم کس نمیگیره دو چهار دو چهار دو چهار سه چهار پنج شش هفت تمام اکای امید چهار اخته دو خولی هست اکای امید چهار و پنج اخته اکا جانی من چهار و پنج اخته اکای یوسف جون 1000 روبل داشتی اکا جانی من 800 روبل میمونه انا اکا میریم دالچی اکای امید جون 5 4 اخته اکا جان من 1900 داشتی 1700 میمونه اکای جواهیر جون 900 داشتی 700 میمونه 3 و 1 رقم دو خولی یکم اکا بگیرم مرحمت رقم دو 10 3 4 شیر کننگو اکای امید 22 5 شیر کننگو 10 6 شیر کننگو 11 7 21 1 10 11 رقم دو 21 22 4 آش هم میگیم و 22 میریم رقم 5 4 آش شواد نجانی ما شما در کوی ما رقم دو را هیچ که نمیگیره کوی بازینگا رقم دو را هیچ که نمیگیره نجانی ما و همه هم میکنیم شیر کنم رقم دو شما در کوی ما شما در همه تون در بود بوری پیش او میگه میره بین نکن بگیم زنده و سربلند و خانواد باشه کوی ما شما در کوی ما رقم دو را هیچ که نمیگیره رقم درش که نگیرم میریم داشی شیر کنم اون میریم داشی رقم 5 6 7 تمام اکای جواهی میریم داشی اکای جواهیر جون 1 2 3 اخته اکا جانی ما 1 2 3 اخته اکا جانی ما 400 روبلت میمونه اکای امید اکای امید جون 5 4 اخته اکا جانی ما 1700 داشتی 2100 میمونه 2100 میمونه اکا جانی ما اکای یوسف جون 600 روبل میمونه رقم دو اکای کی 1 2 3 اکای جواهیر ها میریم دالچی رقم 5 شیر کننگو 10 رقم 6 اکا جانی ما 20 رقم 7 20 رقم 1 اکای جواهیر 21 رقم 2 اکای جواهیر 10 رقم 3 اکای جواهیر
12 رقم 4 اینه یکایمو 21 вара 300 рубли 300 рубли вара акой варадро аста 21 вара 300 рубли 300 рубли вара акай шор умед шашаҳаф акай усубҷон шашаҳаф 235 акай умед медро рақамта 235 вара 300 рубли акаҷонои ма соҳибои рақам гавзани охи акаҳои ма акай ҷавоҳир пастай паст намисоз бе 5 бозӣ мекунам 5 2 акай ҷавоҳир 2 ҳама соҳибои рақамошона дрова акай юсуф 67 акаҷон шидем акай умеҷон 1800 рубл меона акай ҷавоҳир 200 дигар ракета акаҳо ҳама соҳибои рақамошона гирифтам акай ҷавоҳир ракета 200 дигар рақами 1 нишон дод ай рақами 2 мерем ҳаматонда боз бори шерпаранго 1800 рубл акаҷонои ма як лаҳза сабр мекунем ҳозир мешава ҳамаи чи ҳозир мешава гул баромад аз замин акай якум очирад акай азиҷай ба акай бахтиёр агар бозӣ кунам ҳозир холӣ мешавад нав чанд рақам холӣ буд мумкин аи компас рақами 2 натури холӣ ай рақами 2 мегири ака рақами 2 ягон кас бигирай наву акара бугай се рақам бора бутатона рақами 2 бигирай сунча паакай мақсад бигире акай азиҷай акай бахтиёр ягон ки бигири сунча парто айчон бозӣ прастоида рақами 2 битема 2 3 4 5 6 7 1 5 6 7 1 2 3 4 5 6 7 1 мерем далши акай муҷоҳида бинем акай ҷавоҳирҷон каниши 300 дигар мемона акаҷони ма 1800 рубл ошаки ҷону шава задагия рақами 2 рақами 3 акай ҷавоҳир 10 рақами 4 акай умед 20 рақами 5 акай умед 10 рақами 6 акай ки 23 рақами 7 акай ма 21 рақами 1 боша 11 оши шава ака ба 23 рақами 6 акай юсуф оштон шавака ау меге мереме наатон бинёну зиндаву сарбаланд боша 1800 рубл акай юсуф оши шава ҳаматонда буд бори пешави ау меге мерем далши боши ба пеш 1800 рубл ош шава акай юсуф ҳаматонда буд бори шерпанангу бори пешави ау меге мерем наатон бинёну шомаде акои ма шомаде ҳаматонда буд бори пешави акай ҷавоҳир рақами 2 ягон пазавте бозӣ кунам рақами 2 та рақам нормални ашида акай ҷавоҳир ё як 2 биги ака ё 2 ё як 2 биги ё 2 мерем далши намирастам акай юсуфҷон 1600 рубл мемона акай умеҷон 1800 рубл дошти 1600 рубл мемона акай ҷавоҳирҷон 300 дошти шидем акай сурох ҳозираш зане ака надорум ҷои хубе ҳозир ака очиратай 20 рақами 1 22 11 3 2 кас ба фикрам 22 4 21 5 11 6 20 оша меге 3 ба 22 акай мара ошава 3 ба 22 ошавата
Акаҷон як лаҳза бесто хоз мебинӣ ки як ягон ака пас гуфт рафт. Оли ӯ акора номушона мегирим ака набошан худода мекунад. Набошан ака худода мекунад. Яка як лаҳза сабр мекунам мешинем. Шумода акаи суроб дира мегирӣ? Акаи суроб дира мегирӣ? 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 суроб дира мегирӣ? Суроб дира мегирӣ? Суроб мерем далши. Акаи Юсуфҷон 1400 рубл меонад. Акаи Умедҷон 1400 рубл меонад. Акаи Ҷавоҳирҷон буди акаҷони ман 400 рубл меонад. дира акаи Ҷавоҳир 300 рубли дигар меонад ака. ҳеҷ кам нест ака. Рақам мепурсанд меравад. 10 рақами 5 20 я рақами 2 хӯрда тамом 6 рақами 2 21 7 20 акаи Сорбон чӣ хелияй бозӣ ака. нами ака як рақам мегирӣ сум партофтан мегирӣ ака. ҳамин рақамат картаи бисоб роя задан мегирӣ. агар пас бура бой додан мегирӣ. 22 22 як ду вара кадай шедпаланго 300 рубли марҳамат. 22 22 акаҷонои ман 22 22 як карта 100 рубл ака. агар картат рақами баланд буромадай ҳама картода 600 рубл мезани. агар пас буромад ака бой мети бо мепарду. инам хеле накохи ака. ҳамин бозӣ агар накада боши акаҷони ман нак. варадроҳо акаи Юсуфи ман акаи Юсуфҷон чо кади вара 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 300 300 вараи шерпаланго 300 вара. гул баромад аз замин 300 вара соҳибои рақамо. акаи Умедҷон 4 бозӣ 5 не 4 бозӣ 5 не. акаи Юсуф акои ман марҳамат мекунем шерпаланго марҳамат мекунем. гул баромад аз замин. акаи Юсуф нестӣ? ако намедроре пас бинависе 5 полни 5 тамом полни пас бошад тамом. акои ман акаи Юсуф о 929 сета 1 60 бача нестай шерпаланго як нишон дод айду мерем далши вигришн 800 рубл ошава қойма ҳаматонда буд боди пешави аву мегеме. акаи Юсуф бача барвақт ҷавоб намети ака 6 7 ав ака дровар рақами 3 2 холия 3 4 холия 3 5 ака бозӣ накард акаҷони ман. акаи Суробҷон бозӣ нак шерпаланги ка бозӣ ам нест ака. бозӣ накарда бошӣ бозӣ накард акаҷони ман. бозӣ накард ака. бозӣ накард акаҷони ман. чӣ омади акои ман. рақами 3 5 холи акарочи шерпаланго рақами 3 5 холи озина наоварашид ака нао рақам мекашим ака. мо хитоиш да доштим ака наомадим. хитоиш да дорим ака. вара худат задаги буди ака дукони дигар рафтим ака.
вара ра хурди задаги дию вараи 1800 ра 2 4 6 7 1 2 4 6 7 1 6 7 1 بگیریش یکنیم هزار کدامی نوزنی او شما 3 و 5 دلار نیست انا اکو میریم دالشی اکا یوسف جون 800 روبلی دیگه میمونه اکا جونی ما اکای کی اومه جون 1400 داری 1300 دیگه 1100 دیگه میمونه اکا 1400 داری 1100 میمونه رقم 4 تا برادر دواردگیم 1200 روبل او شما رقم 2 10 رقم 4 20 رقم 5 اکای یوسف 11 رقم 6 20 رقم 1 جواهی 11 انا اکا جنوی ما 600 روبلی براش دیگه 20 600 روبلی مدروی اکا جواهی اکا جواهی مدروی 600 روبلی اکوی ما 600 روبلی 600 روبلی محمد رقم 2 1 6 کی میگیره 2 1 6 600 روبلی 2 1 6 هیچ کنه میگیره اکای جواهیر کدومشو میدروری اکای جواهیر جون اکای جواهیر رقم 5 در بازی نبود اکا 5 در بازی نبود 1 2 6 میشوه 1 2 6 1 2 6 کدومشو میدروری 6 600 روبلی میدروری اکای اومه جون 600 روبلی بی اکای کی خود رقم خطا گرفته میتونی اگر نزنچی رقم 6 اکا جونا چوا نمینویسی اکا وقتی خودمو میدرم با میدروی مینویسی اکا 600 روبلی تمام جواهیر یک درگیدی اکا خود در رقم نرسید اکای جواهیر 900 روبل راکت هم میکنی اکای یوسف جون خود 100 روبل راکت هم میکنی اکای جواهیر 900 روبل راکت هم میکنی اکای یوسف جون خود 200 روبلی دیگر میمونه اکای یوسف جون خود 205 میگیرم اکا روزی 5 بوتیمش اکا جون ما روزی رقم 5 در 600 روبل بوتیمش اکای امید اکای جواهیر فیگریش 2400 روبل بوتیش اکای امید روزی تو اکای جواهیر روزی حال بکن چی میگه اکا اکای کی جواهیر چی گفتنی ها داری اکای جواهیر جون خودت 300 روبل دیگه دارید اما اکای جواهیر او اکای جواهیر اکای جواهیر روزی رقم 5 دکی بتونیم حال بیو واه اینا یا کرم رفت بیو گوش که اکای اگون کازده اگون چینا بته این بازی موزیکی بوده و رقم 4 نشان دو در رقم 6 میره مکا همی اکا کدو میزنی اوشو شوا همی اکون در ندرواردگی بودی شکر زناشی ندرواردی 2400 روبل او شوا 35 شولیا بیو اکا همی چیست نیبودیش نیم اکا جنه ما همی کدومی همو رقم ادروار زناشی همو یکون درومادگی اکوی ما هیچ خیلی اکی ندروری باید وارشی با بدروری میریم اکا نه تو بیدی نهی کدومی میزنی او شوا همو 2400 روبل 2400 روبل او شوا زدگی دسته همه تونده بود بوری
او میگه میریم نردون بینون زینده و سربلند و خونابود بود شکلی من 6 7 1 2 4 6 7 1 2 4 1 2 4 شیرپرنگا داشتی رقمایی که دوازی نیست هزار کامیرای چی اکا کامیرای چیکو کنم اکای اومد 1000 تا راکت کنم اکا جونو میکفونو شیرپرنگا 2400 او شوا هزاری کی میروا قطی رقمی 4 یاسمی قطی رقمی 4 کی میروا شیرپرنگا یاسم راو یاسمی اکای جواهیر اکای اومد یاسمی میری اکای یوسف یاسمی کی میروا قطی رقمی اکای جواهیر 2 قطی 2 یاگا یوخی قطی 2 یا کی میروا یوسف رقم 6 اکای یوسف اکای جواهیر 6 با 1 میری یا با 2 جواهیر 6 با 1 میری یا با 2 جواهیر 6 یاسمی با 1 میری یا با 2 با 2 تمام 6 دی یاسمی او رقم 6 شیرپرنگو سه تا دما رقم ها 11 رقم یا 21 رقم 2 11 رقم 3 11 او شام میگه مکجونی مرا سه تا دما اوش چوا کجون شما در کجون ما میریم داشت رقم 5 کی میگیره اکوی ما رقم 5 کجون ما کی میگیره گل بارومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز در اومد در زمین 1 2 3 پفتور رقم 5 کی میگیره اکوی ما 2400 بود اوش چوا اکای کجون گل بارومد از زمین یوسف 5 گیر جواهی رقم 5 کی میگیره اکا جونه ما هیچ که نگیره میریم دالشی برشی رقم 7 1 2 3 4 5 6 4 5 6 1 2 3 4 5 6 1 میریم دالشی اکا یوسف جون 5 6 7 اخته اکا جونی ما 5 6 7 اخته اکا 200 داشتی 1400 1400 دیگه زدی 1600 1300 نمونه اکای اومی جون رقمی 4 اخته شیرپالان رقمی 4 اخته شیرپالان 1000 روبلی دیگه نمونه اکای جواهیر جون 300 داشتی 1000 روبلی دیگه نمونه همه تون دا پیش یاوی بوری میرین دالچی باشی با پیش رقمی 7 12 رقم 11 رقم 2 شیرپالانگو 10 رقم 3 22 رقم 4 3 تا دما رقم 5 اکوی ما 20 رقم 6 کی باشه 20 او شما میگیم چرا با 3 تا دما او شچوا اکای کی اومد دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز در اومد در زمین همه توندا بود بوری پیش او میگه میریم این نتون بینی هستیم شما ده کجونه ما شما ده همه توندا بود بوری پیش او میگه میریم این نتون دل بر اومد در زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز در اومد در زمین همه توندا بود بوری پیش 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 شما در اکوی ما شما ده
گل برآمد از زمین میریم داشتی آقا یوسف جان 1000 میمونه آقا امید جان 1500 آقا جواهیر 700 همتون دا پیش ای بوری رقم 5 11 رقم 6 21 رقم 7 20 رقم 1 10 رقم 2 10 رقم 3 21 رقم 4 11 کشر پانانگو 21 20 10 10 11 11 شیر پانانگو 300 روبلی وارا شیر پانانگو 300 روبلی وارا آقای سجل جان میشه خودت سوزی آقای ما شیر پانانگو 300 روبلی وارا سویبوی رقمو 300 روبلی وارا آقای جواهر جان یک دو 7 5 4 مدر امید مدروری چورا آقای امید چورا مدروری وارا 300 روبلا امید 4 بازی باشه میریم دالچی امید شیرپالان 1200 روبل میمونه آقای یوسف جان 1000 روبل داشتی 400 روبل میمونه آقای جواهیر 100 روبل میمونه همتون دا بوری پیش اوی شیرپانگو رقم 6 نشون داد رقم 7 میرم 1800 روبل او شام میزنه 4 بازی میریم دالشی بولشی با پیش شیرپانگو دالشی بولشی با پیش او میگه میریم این نهاتون بینون زنده و سربلند خانه بود گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و عظیم بال درآمد در زمین شما در کوی مخشانده شیرپانگو همتون در بوی پیش او میگه میریم این نهاتون بینون شما در کوی شما گل برآمد از زمین عجب گلی نازنین میریم 7 1 2 3 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 میریم داشته رقم 7 10 رقم 1 20 2 22 3 21 4 25 26 که باشه 20 او شام میگیم رقم دره با 22800 روبل اوست شود گل برآمد از زمین عجب گل این آنزنین دید که وضعیت ها وزبین باز درآمد در زمین همتون دا بوری پیش اوی شیطان بوری پیش اوی او میگه میریم این نهاتون بینون زنده و سربلند و خانواد باشید شما او میگه میریم این نهاتون بینون شما ده شیطانگو شما در کوی ما او میگه میریم این نهاتون بینون خش قلایسیز اکجونه ما خش قلایسیز 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 میریم دال شیشه کنن آقای یوسف جان 100 روبل میمونه آقای امید 1100 روبل میمونه آقای جواهیر 100 روبل داشتی 1800 زده 1600 روبل میمونه 1600 روبل میمونه آقای جواهیر همتون دا بوری پیش اوی او میگه میریم این نهارتون بینون
زنده و سربلند و خانواد باشه. رقم 3 21 4 22 5 20 6 10 7 20 11 11 2 22 و 22 شرپلنگو 300 روبلی با ورشید با ورای 300 روبلا شد شرپلنگو 5 6 7 اکه اصول 5 6 7 اکه اصول 1 3 اکه جواهیر 1 3 تمام میریم در شرپا اکه اصول 100 روبل داری راکت هم میکنی اکه اصول جون راکت هم اکه اصول 100 روبل داری اکه جانی ما 800 روبل راکت هم میکنی اکه اومه جون وارده اکه جواهیر جون 1600 داری اکه جانی ما 1000 روبلت میمونه همه تون دا برد باری پیش یاوی اکه یوسف اجداد میکنه میریم شرپانگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت پانی تربای باز در اومد در زمین نه تون بینم اکه جانای من نه تون بینم کو اکه یوسف جان 1000 روبل اومد اکه جانی من 100 روبلت میمونه دست اکه یوسف جان 200 روبل داری دست ما میریم داشتیم او میگه میریم نه تون بینیم اکه من رقم 4 خشا نشون دادگه رقم 5 میریم رقم 4 نشون دادگه رقم 5 میریم گل برآمد در زمین عجب گلی نازنین دید که وضعیت پانی وزی باز در اومد در زمین شما در ما شما ده شما در ما همه تون دا بود باری پیش روی شما در ما شما ده 1800 روبل او شام زدگی دا 1800 روبل او شد شما کبینی میزدگی میریم داشتی رقم 5 11 رقم 6 11 رقم 7 20 رقم 1 11 رقم 2 11 رقم 3 32 رقم 4 20 او شام میگیم 3 را بسیده اکه جواهی 1800 او شام اکه فیضا جان هر 3 رقم تاختورا او شام اکه جان من 1800 بول اکه جواهی اکه فیضا جان پاختوری همه تون دا بود باری پیش اوی او میگیم میریم نه تون بینیم تمام اکه جان ما پاختور باشی میریم داشتی باشی میریم داشت اکه جان ما راکت هم اکنی اکه 100 روبل دیگه 100 دیگه راکت اکه جان ما شما در کوی ما شما ده 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 شرپلنگو میریم داشتی اکه یوسف جان مینوسی 100 مینوسی 100
акай умеҷон 1000 рубл меонад. акай ҷавоҳирҷон шерпалан 2500 меонад. 2500 рубл меонад. акои ма акай фидавс 18 мекунем. Я лаҳза акама қатем хонагӣ 2 минут гавзар макам. Я лаҳза академӣ ма. Я лаҳза ако зу камакишон хати хонагӣ гавзар. Шумо дар кадимаи ма акай Юсуф ракета мерем дашти рақами 4 11 рақами 5 20 рақами 6 22 рақами 7 12 рақами 1 тамом навис роид мекунам. рақами 1 10 рақами 2 1 се хок хунук. тамом акои ма ракета мекунам. ош ҳам мегем 6 ба 22 акаҷон ма ош чава 6 ба 22 ош чава акай суҷон. ана ака ако дурақами бигире иха ака одамора ижад мекунем дурақами бигире ака интересни нест дига ба худо. ҳама рақамора хутон гирифтаги дурақами бигире акои ма дурақами бигире. дурақами бигире акаҷонои ма акай ҷавоҳир 2 дурақам. алло ассалому алайкум. ту дар куҷо ҳастӣ? дода бира ҳаму точка ин акай ҷавоҳирам пас гуфт полни. акай ҷавоҳирам пас гуфт. тамом акай шоруҷон акай юсуфҷон худи дохирон чанд сум партофти ака? 2500 акай ҷавоҳир ракета ҳози аввал аялав ҳама рақамо холия шерпаланго ҳама рақамо холи дил баромад аз замин. хушомаде акои ма хушомаде марҳамат мекунем. чӣ мегӯӣ ман намефаҳмам обишиам. акай Юсуф худи дохирон 600 партофти акаҷони ма. акай Юсуф
شیر پلنگ اکجونوی من مرحمت میکنی رقمای خیلی شیر پلنگو مرحمت میکنی خیلی اکجونو سوموی همت گذاشت سایبای سومو تون گذاشت سایبای سومو تون گذاشت زنده باشه اکای من زنده باشه رقمای خیلی مرحمت میکنیم اکجون اکای من خوش آمده شیر پلنگو خوش آمده همه تونده بود باری پیش اوی او میگیم میریم نه تون بینم زنده و سربلند و خانواباد باشه 25 800 مینوسی 19 اکای من اگم اکای بازینگر نیسته شما در اکای من خوش آمده شیر پلنگو همه تونده بود باری پیش اوی او میگیم میریم اکجونوی من خوش آمده همه کسا اکو همون دو کسومو تون گذاشته باشه افیر ساعت 5 با گیرون میشه خوش آمده اکجونوی من 2 ساعت پس گیرون میشه اکجونوی من